شما ده مرحمان میکنیم رقم میگیریم شیر برانگو مرحمان میکنیم رقم میگیریم شما در کوی شما ده شیر برانگو مرحمان میکنیم رقم میگیریم اگه جنوی ما مرحمان میکنیم رقم میگیریم شیر برانگو مرحمان میکنیم همه تون ده پیش روی بوری اکوی ما مرحمان میکنیم آو میگه میریم بسوی رقم ها شیر برانگو آو میگه میریم بسوی رقم ها مرحمان میکنیم شیر برانگو مرحمان میکنیم همه تون ده بوری پیش روی بوری پیش روی شیر برانگو شما در کوی ما شما ده شیر برانگو شما در کوی ما شما ده مرحمان میکنیم شیر برانگو رقم میگیریم مرحمان میکنیم رقم میگیریم همه تون ده بوری پیش روی آو میگه میریم شیر برانگو میریم بسوی رقم ها میریم بسوی رقم ها آقا جونوی ما میریم بسوی رقم ها شما در کوی ما شما ده شیر برانگو شما در کوی ما شما ده شیر برانگو شما ده شیر برانگو مرحمان میکنیم نهارتون بینیم نهارتون بینیم شما ده آقا جونوی ما شما ده شیر برانگو شما ده همه تون ده بوری پیش روی شیر برانگو بوری پیش روی آو میگه میریم بسوی رقم ها زنده و سربلند و خانواد و تنسیت باشید خش قلایسیز شیر برانگو شما ده خوش شما ده همه کسا شما ده آقا جونوی ما مرحمان میکنیم میریم بسوی رقم ها میریم بسوی رقم ها شما ده آقا ما شما ده شیر برانگو شما ده همه کسا شما ده آقا ما شما ده شیر برانگو شما ده همه تون ده بوری پیش روی شیر برانگو بوری پیش روی آو میگه میریم نهارتون بینیم زنده باشید آقا جونوی ما زنده باشید شما ده آقا ما شما ده شیر برانگو آو میگه میریم بسوی رقم ها همه تون ده سلام علیک آقا امری بیگ و علیکم سلام آقا جون شما ده آقا ما شما ده شیر برانگو شما ده آقا جون شما ده آقا جون ما مرحمان میکنیم شیر برانگو رقم میگیریم مرحمان میکنیم آقا جون رقم میگیریم شما ده آقا ما شما ده شیر برانگو شما ده آقا جونوی ما همه کسا شما ده آقا جونوی ما مرحمان میکنیم شیر برانگو بسوی رقم ها مرحمان میکنیم شیر برانگو بسوی رقم ها نهارتون بینیم شیر برانگو یک پنج آقا امری بیگ یک پنج آقا جون آقا جون نیما یا لحظه میشنیم آقا جون ادامو بیان آقا سیلکه تقسیم دورم آقا جون یا لحظه میشنیم آقا جون نیما یا لحظه ها آو میگه میریم نهارتون بینیم یا لحظه میشنیم آقا جون تو دیگه اکو بیان بوریا پیش بریم یا لحظه میشنیم آقا جون نیما یا لحظه صبر میکنیم آقا جون یا لحظه ها شما ده آقا ما شما ده شیر برانگو همه تون ده بوری پیش روی بوری پیش روی آقا جونوی ما
خوش اومده خوش اومده خوش اومده اکوی ما زنده باشه شیرپلنگا زنده باشه خوش اومده اکوی ما همه کسا خوش اومده مرحمت میکنیم رقمای خولی مرحمت میکنیم شیرپلنگا رقمای خولی خوش اومده شیرپلنگا خوش اومده همه کسا همه تونده بوری شیرپلنگا بوری پیش روی بوری پیش روی همه تونده بوری پیش روی شیرپلنگا خوش اومده شما در کوی ما مرحمت میکنیم رقمای خولی خوش اومده اخی جون ما خوش اومده شیرپلنگا خوش اومده مرحمت میکنیم شیرپلنگا رقمای خولی مرحمت میکنیم شیرپلنگا همه تونده بوری پیش روی او میگه میریم این نرتون بینیم شما در کوی ما شیرپلنگا خوش اومده یا لحظه صبر میکنیم اخی جون بوزی اخی جون رقمو را پر کنیم بوزی هم میدوانیم رقمو را پر کنیم بوزی هم میدوانیم اخی جون ما یا لحظه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتهای کانال وازبین باز در اومد در زمین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتهای جوازبین باز در اومد در زمین خوش اومده اکوی ما خوش اومده شیرپلنگا خوش اومده همه تونده بوری پیش روی شیرپلنگا خوش اومده اکوی ما خوش اومده همه تونده بوری شیرپلنگا بوری پیش روی نرتون بینم زنده و سربلند و خانواده و تنسیت باشه او میگه میره واسوی رقمو خوش قلایسیز اکا جونای من خوش قلایسیز خوش اومده اخوی ما خوش اومده شیرپلنگا خوش اومده همه تونده بوری پیش روی بیایتون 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 خوش اومده اخوی ما خوش اومده مرحمت میکنیم شیرپلنگا مرحمت میکنیم شیرپلنگا او میگه میریم واسوی رقمو او میگه میریم واسوی رقمو خوش اومده اکوی ما خوش اومده اکوی ما خوش اومده شیرپلنگا رقمای خولی او اکای شاروخ جان و علیکم سلام سازی خوبی اکا جون ما سلامتی و سازی خوبی اکای شاروخ باشیش که دینا بلاد بازی کیف برام شدیم اکا اونلاین همی از سسه دا بگم وای فای بزنم چی بزنم تسیزن سیم اینی ما را کانال پارک بودن شمانه اکای شاروخ دو سه را بگیرم اکای شاروخ دو سه را بگیرم اکای شاروخ جان دو سه را بگیرم اکا شمانه اکای من او بگیر دو سه اکای شاروخ یک زنی در اک دو سه قطی بازی کنم چی هم یا لحظه میشینیم اکا جان اینم سیلکه را تقسیم کنم اکای شاروخ یا سه اکای دیگه بشه میدیم یا لحظه میشینیم اکای شاروخ جان یا لحظه صبر میکنیم اکا جان ما یا لحظه صبر میکنیم همه تونده بوری کاب نیست اکا زنده باشه اکا جان ما
شماده اکای ما شماده شرپلانگو اونا شبون وای فای اکد نمیزای بچته مای وای فای چسبونی را باز заявка мепарто якай ксиочо заявкаетра кай мебинам қабул менам дин агане ака гирмид мешид ша шумо акои мо марҳамат мекунем рақамои 764 764 шерпаланго рақамои 764 рақамои 764 шерпаланго акои бозингар боша марҳамат рақамои 764 рақамои 764 шерпаланго рақамои 764 акои бозингар боша марҳамат рақамои 764 ин нартон бинем акои ма зиндаву сарбаланд хонобод боша акои ма гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки рақамои 764 холиай боз даромад дар замин шумоде акои ма шумоде шерпалангу аҳо мегем мерем шерпалангу шумоде як лаҳза мешинем ва як об биёрам шумоде акои ма шумоде марҳамат мекунем аҳо мегем мерем акай насим хушомадед акай насимҷон хушомадед 764 холиа акай насим рақамои 764 холиа рақамои 764 ягон ака ҳастад 764 акои бозингар марҳамат мекунем шерпаланго аҳо мегем мерем нартон бинем зиндаву сарбаланду хонобод бошед олаба шумоде ако шерпаланго хушомаде акаҷон акай самир хушомаде акаҷон ва алайкум салом бахши қатӣ муқдар гавза десавде акаҷон сонди хаб кадем акаҷонои ма марҳамат мекунем 76 акаҷонои ма марҳамат мекунем рақамои 76 рақамои 76 акаҷонои ма 76 акои як лаҳза месенем силкара пардохтесам ака акҳо биёям мерем
اکو یا لحظه صبر میکنین سیلکه را تقسیم کردیم اکو بیان میریم 7 شهر اکوی بازینگر مرحمت بر رقمای 7 شهر اکوی بازینگر مرحمت میکنیم بر رقمای 7 شهر هسته اگه مکن رقمای 7 شهر اکا جونای ما مرحمت میکنیم اکو میگیم که چند سن پارتو شما ده اکوی ما شما ده 7 شهر اکا جونای ما اکای امری بگ همجی اکای امری بگ لبا چون لبا حالا با شیرپلنگو خوش آمده اکو یا لحظه میسیم نمی اکو سوسه درماده سم بخشش اکو کانپیل مدار زن زد اکا جون خطی هم بکنم طرف صحبت کده او سلام علیکم و علیکم سلام چی اکا جون پس کدگی مکا گاز زن بیا اکا
هفت شاش شرپلنگو هفت شاش هفت شاش شون وقت دار کنه که اوجی نمیرم اکای odam tanışık geçtim önce odam گفتشتیم هفت شاش شام شما شام شام همو اکای کیا می نویسیم که شرپلنگو هفت شاش هفت شاش اکوی ما هفت شاش رقم هفت شاش ها او با فکرم همینو شرپلنگو رقم هفت شاش هفت شاش کی میگیره که جنوی ما نمیدونم آخه یکی چند خشیده میکنه شرپلنگو رقم هفت شاش باشیدم نه آخه جو ما بخدم آرم کولگرم اونجا کنم او واقعا شبا میشینه در اونجا شبا نه آخه او سمین همی تلفن های سمین هایی ساعت تا بگم همشین تو ساعت 5 ساعت 5 تا سهر رو او اکای دیخون بچه شما دی شش هفت اکای دیخون بچه خود شما دی اکای جانی من ها نموش اکای نموجه دا بدروخ دا کمتر بنویس خیلی چخ اکای دیخون بچه اکای نا شروع اکای امیر بیگ سمورا راکت همیک نمیریم اکای سمیر شما دی اکای ما شما دی اکای ما اکو سمورا راکت همیک نمیریم سمورا راکت همیک نمیریم یا اکا سون پارتوفتگی میگه که کی سون پارتوفتگی میگه پنج اکای دمید اکای دیخون بچه اکای دیخون بچه شش هفت حاجی اومد میبینیم اکا همینجا چیزی اومده اسمس رو اکای شروع 400 پرداخته 200 میمونه اکای مرا اکای شروع اومدگی اسمی خود 400 اومده که 200 میمونه رقم ها دا بازی اکای سمیر همینجا اکای سمیر شیرپلنگو سویبوی رقم ها اکای سمیر اکای امیر بیک اکای جنو او مگه میپرسیم اکای شروع رفت اومده خود اکا 400 پارتofتی دو سه اخته اکا جان دو سه دیگه میمونه اپای فرانگیس اکای دیخون بچه هفت شش اکا شما دی اکا جانی مخ شما دی اکا 300 کی پارتفتگی میگیم که 300 کی پارتفتگی اکا دیخون بچه سوما راکت هم میکنی سوی بوی رقمو اوه اکای امیر بیک اکای امیر بیک 400 پرداختی 200 میمونه اکای سمیر اکای سمیر همینجایی اکای سمیر 1800 او اکای دیخون بچه جون 1600 دوند اکا جونی ما 1800 دوند اکا شما دی اکای ما لبا اکای سمیر هو اکا چه بودی چی کارش من نه کدومش نتونستمش اکا من نمیتونم
Aka Samir chansı part of olacak. Aka Samir John chansı part of Aka Samir. Ne aka Munjon var ne bozuya ne sardı demiş şaşagi. Sesat aka Samir John rakami şaş rakami çora aka Munjon ya lazım esin خولمش اوزی شش aka soyul aka Samir John dışsadı memuna. Havada bu boru peşabi aka Munjon ya lazım esin aka John ma. aka John ma. Hol ya lazım esin aka John ma. شما در کمک شما شیرپلنگو شما ده همتون دا بود بودی کارتور یا جوبجو میکنه و کوی ما میدین کارتور یا جوبجو میکنه میدین شیرپلنگو کارتوی نوا یا کجون یا جوبجوش کنه همتون دا بود بودی پیشه ولی برات کارتر فریدانده Gavnes aka. Ne ya çıkınım akacağım. Akay şorulcum tamamını kartı ranavknem tamam balana mı barbarım buridan. Şoma da koyma, şoma da şey, mango şoma da. Ama tonda buri peş abi. Şoma da koyma, şoma da şey, mango şoma da. Auma gebereme naton bilme aklıma naton bilme zinda bu sarbalandı konu oldu şey falan bu. Ama tonda buraya naton bilme aklıma naton bilme. Gıl baromat azamin acab gıli nozamin dit ki vaziyatı vazbin boz daromat azamin. O akay kalonti ve aleyküm salam kholi me şavaz ya kacun hoz ya lazza kacun. Sabır mekne kholi me şavaz şey falan bu. Ya lahza sabır mekne mere ayar tuzavar mekne. Tuz dakika biyo ayhamı mekşin. Tuz dakika biyo ayhamı. Ay rakam iddim mekşin şey falan bu. Ay rakam iddim ne nakum inu. Alo. Aka. Da devol rasidagi aka. Şimdi bolo. Olha akam ki saat boyunca kamera didesyan akam. Seni kadar mı olacağını solatı bu kumara? این هم خبی میشه و اولیا برکدگی مش بابین و بگو اکوی ما شف زن زده میگه کامera بزه با شف زن زده میگه کامera بزه با همه تون دا بود بوره نه تمام سوسی یکا با فکرم سوسی دوزی که با شف مونگا میره مایده کمی دو شف فرانگو همه تون دا بود بوره نه تون بینو زنده و سال بلا موشه شف زن زده که کامera بزه بای رقم یک مکه رقم دو مکه همه تون دا بود بوری رقم دو 20 اکو یکم بزه باشا بگه مو اکا اسلام کنه 20 رقم 3 رقم 4 شد فلانگو 22 رقم 5 همه تون دا بود بوری شد فلانگو 10 رقم 6 نارتون بینو اکوی ما 20 رقم 7 که باشا اکوی ما 20 رقم 1 که باشا اکا جنوی ما خاک خنل بردی رقم 4 اکر او شما میگیم 4 و 22 اوشو شاشر falan او میگه میریم ناتون بینوه شد falan رو همتون دا بود بوری فش داری او شما اکر سمیرا
Ҳаматонда буд бори шерпаланго акҳои он ки радаи алаҳза мешем ҳози акҳо рақаму холӣ мешавад. Зиндаву сарбаланд бошед. Пафтор. Акай амирбек пафтор боша пафтор ака. Тамом. Боша амирбек. Ҳаматонда буд бори шерпаланго буд бори пеш равӣ. Акай амирбек хиди ба фикрам 200 дига буд шерпаланг. 200 дига акаҷон нима хиди да даст нима дор шерпаланг. Зиндаву сарбаланд боша акҳои ман. Боша мегем мерем аз рақами 5 мерем. Дил баромад аз замин аҷаб диди нозанин дид ки вазъиятҳо вазмин боз даромад дар замин мерем. Акай Самирҷон 700 рубли дигар мемона ака. Акай Дамирбек акай Дехонбача 1400 рубли дигар мемона. Акай Дамирбек 200 дори оо мешем. Акай Шорух оо мешем шерпаланг. Мерем аз рақами 5 шерпаланго ҳаматонда буд бори пеш равӣ. Рақами 5. Да. Дар вақти бридан акай хелӣ кадан. Рақами 6. 22. Акай Шорухҷон занг бизан рақами 7. Да. Рақами 1. Занг бизан акай Шорухҷон. Рақами 2. 21. Рақами 3. 22. Рақами 4. Акай Шорухҷон занг бизан 21. Акҳои Варадро марҳамат мерем бара Варадро. Рақами 3. Рақами 6. Акҳои Варадро. Акай Шорухҷон занг бизан 4 бара. Акай Самирҷон 4 бара. Акай Шорухҷон занг бизан қатинга оза. Рақами 4 бара. Соҳибои рақамо 157. Акай Дехонбача. Акай Дехонбача 7 медрори. Алло, о акаҷон. Алло, акаш. Яга будрорем, яга медрорем, набай акаҷон. Ҳа. Ама паст кунуму? Ҳа. Шида акаҷон, тамом. Хоб ака, давай. Рақами 2 ки медрора вара? Рақами 2 7 5. Соҳибои рақамо акай Дехонбача 2 7 5. Вара 300 рубли акаҷонои ман. Вара шида 300 рубли. Соҳибои рақам марҳамат мекунем 300 рубли вара акҳои ман. Акай Шорух 2 да вара медорем 75. Дехонбача акай Дамир 5 холия шерпаланго. 5 холия. Ягон кас набошад дар ин 5 кас мерем шерпаланго. Вара шидаи рақами 3 ака. Рақами 6. Акай Шорухҷон рақами 2. Акай Дамир ракета мекунем. Акай Дамирҷон ракета. Рақами 5 акай Боимурод ина медрора. Акай Боимуродҷон ракета. Акай Дамир рақами 1. Акай Боимурод рақами 5. 1 2 3 4 5. Акай Самир рақами 4. Акай Самир рақами 4 ҳеҷ ка набоша мере. Акай Дамирбекҷон акай Шорухҷон майда ракета мешава. Ав мегем мерем нартон бинаме. Дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳои вара вазмин боз даромад дар замин. Ҳаматонда буд бори шерпаланго 1500 рубли кадои мезана он шава. Рақами 6 нишон додагӣ буд ай 7 мерем. 7 да вара нест шерпаланго ай 1 мерем.
6 نشان دادایی بود 7 میرفتیم 7 دواره ما بود 1 میریم همه تونده بود بوری کما بینم سمای کیوما اکای بایمرود 300 دومان اکای شورجان 300 دومان اکای امیر بیگ جان 1000 دومان همون وقت جنوی ما همه تونه سمتون اومد همه تونه سمتون اومده نرتون بینم یادوی ما نرتون بینم شیرپرنگو خیلی اکای کم ترای اکای شورجان چی ازد همه تونده بود بوری پیش باری 1500 بود کدوی میزنه اوشاگی جانو شما شیرپرنگو اوشاگی جان شما دل برآمد از زمین عجب دلی نازنین دید که وضعیت‌های بره وزین باز در اومد در زمین شبرکه یک دو سه رقمی هفته که دوازی نیست میریم اکای سمیر جون 400 روبلت میمونه اکای دهقان بچه نداره و اکای دمیر بیگ جون 700 روبلت میمونه اکای شروق جون او میشین اکای بایمرود او میشین میریم رقمی یک شیرپرنگو 31 2 شیرپرنگو 20 رقمی 3 شیرپرنگو 21 رقمی 4 10 رقمی 5 شیرپرنگو 11 رقمی 6 20 او شما میگه مکه امیر بگم یک با 31 زد میونی همه را شکست نه رقمی که بازیده نبود شیرپرنگو 21 او شما رقم یک هم میگه ما رقم 2 اکش او شما میگیم شیرپرنگو او شما اکای شاروق جان پافتوری اکای شاروق جان ما پافتوری اکای ما دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکای شاروق از بین باز در اومد در زمین رقم 1 اکای دمیر بیگ با 31 اکای شاروق جان رقم 1 رقم 1 با 31 گیری فقط جان ما رقم 1 با 31 گل برآمد از زمین عجب گلی نازنین داشی پرتو اکا جان خودت آقای اکای شروع جان 2 3 4 5 6 7 4 5 6 7 اکا سموت نمی پرتم گم نیست اکای دهقان اکای سمیر جان 300 روبلی خودت میمونه اکای دهقان بچه 1200 روبلت میمونه اکای دمیر بیگ 700 داشتی اکا جان 1500 زدی 2000 آد میمونه 2000 آد میمونه اکای شاروق جان ولی باید رفیق کنه دل برآمد از زمین عجب گلی نازنین اکای شاروق جان رفیق هم یک نمیریم شیرپرنگو همه تونده بود بوری پیش روی نرتون بینیم او میگه میره اکای شاروق خیلی اکو مینوش مینیم مینوشی 200ش مینیم اکای شاروق همینجا باشی اکای رقم 2 اکای شاروق 20 رقم 3 اکای شاروق با 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 شیرپرنگو 10 11 رقم 7 اکا جانوی ما اکای شاروق نه سومو شما اکای شاروق سومو شما یک خودش رفتگیم 11 اکای ورادرو مرحمت 300 روبلی برا باینا اکای شاروق جان 600 دوما 400 موندگی اکای ورادرو سویبوی رقمو 300 روبلی برا 300 روبلی برا اکای شاروق جان خود 400 داری 6 7 4 پاس برادر 4 پاس 1 2 4 یک همه دوری اکای دمیر بیگ
صاحب رقم یک اکای دمیربگ یک مدروری 4 ورا اکای سمیرجان 4 ورا رقم یک دو اکای شروع دو اکای شروع اکای امیربگ نه دو ورا رقم یک خوله شیرپلنگو رقم یک یکم اکای گیرم مرحمه رقم یک اکای بایمرود رقم یک خود تمام اکجان ها یا لحظه می نویسه میریم ورا شید رقمی 3 و رقمی 5 اکای شروع رقم 2 اکای بایمرود رقم 1 اکای دهقانبچه 6 و 7 اکای سمیر رقم 4 همتون دا برد شیرپلنگو برد رقم 3 خشن نشان داد در رقم 4 بریم 1800 روبل کدوم میزنه اوشا جون شما رقم 3 نشان داد در 4 میریم شیرپلنگو همتون دا برد همون میگه میریم گل بر اومد در زمین عجب گلی نوزنین دید که وضعیت ورزنه و عزمین باز در اومد در زمین گلت گلی لوبای چی چشمات همه پوشیخته دوارایش میکنی چشماتون همه پوشیختونه دوارایش میکنی اکای بای مراجعان سمود اومد اکای بای مراجعان سمود اومد شیرپلنگ اکای بای مراجعان سمود اومد میریم برای 1800 روبله او شوه اکای میزده بیده اکای شروع جان ما تو دایی امتحان میشیم که کم طرف وقت میگذاره اکای شروع جان استیلی ما دیگه از اکای نبا حالش بکنیم دل بر اومد از زمین اکای سمیر جان 300 روبل داری آمشی شیرپلنگ اکای دهقانبچه 600 روبلی دیگر میمونه اکای دمیر ندارد اکای شروع جان 400 داری 100 روبلی دیگر میمونه 600 پرداختگی بودی 200 هم مینوس کردم 400 ادمان باید من رقم تگاوردم اکای بای مراد جان رقم 4 میکنم کدام 1800 هم میزنه شوا رقم 4 21 رقم 5 10 رقم 6 شیرپلنگو 11 رقم 7 گل بر اومد از زمین عجب گلی نازنین 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 خاک خنک 12 انا اکا کوی ما چند داریم 21 داریم 10 11 20 11 شام میگیم رقم 4 با 21 اکای سمیر شام میگیم شیرپلنگو رقم 4 با 21 شوشوا اکا 1800 بود او میگه میریم اکای شروع جان پافتوری اکا جانی ما اکای شروع جان بود واتساپ چی نزونه دالشی اکای شروع جان 100 دیگر اکا تمکنی همتون دا بوری شام میگیم اکای سمیراکی یاد دروار یاد ندروار دل بر اومد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت از بین باز در اومد از زمین دل بر اومد از زمین عجب گلی نوزنین دید که از وضعیت اکای بای مراد از بین باز در اومد در زمین 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 میریم شیرپلنگو اما توندا بوری پیش اوی بوری پیش اوی نه تون بینوی اکنون دل بر اومد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های استالی ما از بین باز در اومد در زمین میریم که چیگه میشوه میریم اکای سمیر جون 1700 روبلت میمونه اکای دهقانبچه جون 400 روبلت میمونه اکای دمیربگ 1800 روبلت میمونه
اکه شروع مینوسی 100 میشه اکه جون. اکه شروع جون نمیجایی. اکه شروع جون نمیجایی. مینوسی 100 اکه جونی ما. اکه شروع مینوسی 100. تمام اکه 5. اکه تو سخن که 23. رقم 6. 20. من پروس اکه خطا فهمیدم که در اینجا تمام. 11. رقم 1. 20. رقم 10 کویما. 10. رقم 3. 11. رقم 4 که باشه خاک سنر. بردی رقم 5. اکه را آش میگیم و 23. آش. اکه دمیربگ آش شود. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که لبوی دمیربگ خندان باز درآمد در زمین. اکه دمیربگ آش ها میگه میریم شیرپرنگ آش ها سسه. اکه سنجه بود گوشه آش ها سسه. Доброе пожаловать на наш канал بود رینکت کنم شیرپرنگ. شما ده اکوی مخ شما ده شیرپرنگ همه تونده بود برید. همه تونده بود برید اکوی مخ. شیرپرنگ شما ده که یک کارتا پای رفت داشتی جون. شما ده اکوی مخ. کارتا پای پلاستیک شیده گرفته جون. شما ده اکوی مخ شما ده. بلگددو باز زفان نیمایون میگه چی میگه که کمپانی از هم میزنی که خیلی گوفی اکه کرد چی ترا تبریک نگه که 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 حالا اکه میریم اکه سمیر 1600 روبل میمونه. اکه دهقان بچه ها 200 روبل میمونه. کو اکه شروع اکه دمیربگ 2200 روبل میمونه اکه. اکه شروع 100 700 روبل دیگر میمونه. همه تونده بودی رقم 5. رقم 6. 20. رقم 7 شیرپرنگ. 11. رقم 2. رقم 1. 20. رقم 2 اکه شروع. 20. رقم 3 اکه شروع. 11. رقم 4. 21. رقم 5. 22. با آش ها میگیم 5 با 22 آش ها اکه را. اکه دمیربگ آش ها. همه تونده بود بودی شد. امیربگ بوده ما دمیربگ گفته گشتم باقی. اکه امیربگ آش ها 5 با 22. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت ها وزبین. باز درآمد در زمین. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت های اکه دمیربگ سازه. باز درآمد در زمین. میرم رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 میریم اکه سمیر 1500 میمونه. کدومشون داشتی اکه دهقان بچه آ میشه. اکه دمیر 10600 روبل میمونه. 10600 روبل دیگر میمونه. اکه شاروخ جان 500 روبل دیگر میمونه. گل برآمد از زمین. چشماتا پوش. اکه شاروخ فکر که کی رقم 2 با 31 زد. رقم 3 رقم 7 23. رقم 1 20. رقم 2 اکه شاروخ چشماتا پوش. 11 ببین. رقم 3 اکه شاروخ
اوه 22 23 میلیون شکر. رقم 4 10 رقم 5 خب خنه میره ما رقم 1 7 و 23 میلیون 22 شکست. اکای شروع چشمو تا پوش فکر کی رقم پایدو شما در گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکای دخماچه و از بین بچه اکا 23 برام خیلی که اکا یکم که 22 نبرام آخر 23 برام بیا اکا کشیدن های پیشون خوبه که باید چونی کنه دن اکا رقمو اما کشیدن های پیش خوبه که ستیلی خیمه میتونم کشیده باید گفته بیتا اکا عذاب کشیده سنگی باید کرده بلیف کنیده 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 چالیچ اکای سمیر ای کرم اکای سمیر جون 1400 میلیون اکا ما وقت کشیدیم بگو اکای دهقان بچه 400 روبل میمونن اکای دمیر بی 2400 میمونن اکا اکای شاروخ جون 300 روبل میمونن چشمات پوش حالی میشه اکای اسمت 21 و بین یکه حالی میشه اکا جون رقم 2 چشمات پوش اکای شاروخ 21 و بین رقم 3 10 و بین رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 خاک خنر اکای وردرا من همه 200 روبل ورا رقم 1 2 6 اکای وردرا 200 روبل ورا اکای وردرا اکای اونی بی 3 5 وردا اکای امیر بیگ 5 اکای مونیس هول بی 3 رخولیه رقم 4 4 همه دوره رقم 7 اکای دهقان بچه اکای مونیس 200 روبلی ورای اکای دهقان بچه رقم 7 رقم 7 اکای دهقان بچه هول بکو اکای چی میگه اکای دهقان بچه نباشی رقماتا دا اکای کی میتونه سه را گرفتگی مکا ای اکای شروع سه را پاس کردی اکای مونیس گرفت اکای شروع اکای شروع اکای مونیس رقم درا میگیری ای اکای نه بگی مادم مایل اکای مونیس رقم 7 بگیری رقم 7 میتوند رقم درا سوی بوش گیری رقم 7 اخیر رقم 1 نشان رو دایدو میرین اکای مونیس یا 7 خولیده 200 روبل ورا 7 گیر تموم 7 اکای مونیس 200 روبل رفت اکا جون ما اکای شوروب جون رقم 3 دایخه رقم 7 اکای دهقان بچه ندارو شیر کنم رو رقم 7 سوی بوش نگیری شیر کنم رو گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و همین باز در اومد از زمین میریم 1200 روبل قدر میزنه افت شود 1200 روبل قدر میزنه افت جون شود شیر کنم رو اکای سمیر جون 1200 روبل میمونه اکای دهقان بچه نه اکای دمیر جون اکای امیر بیگ جون 200 میمونه اکای شاروخ جون 100 روبل میمونه اکای که نگاه کنیم تمام او اکا باید راکت کنه اکای مونیس رفت باز میبینیم اکا نه اومد اکای مونیس جون خودت او میشیم رقم 7 اخته اکای مونیس 1200 روبل او شما زدگی ده میریم رقم 2 10 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20
رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 او شما میگم 1 و 22 او میگم میریم رقم 2 او شما 1 و 22 او شما اکی امیر بگم زنده و سربلند خون آباد باشه شما دکو او شما میگم میریم شرپانگو اکی شروع خرد رقم ها پاستو اکی شروع جان خودت سا داری او شما میگم شرپانگو داشتی تمام اکی شروع جان یا 100 روبلا مینوسید میکنی و اکی با پاسفتی توبوش میکنی یا 100 روبلا مینوسید میکنی تمام اکی داشتی بود توبوشی تمام دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکی دمربه تازه باز درآمد بر زمین تمام اکی جان تمام اکی سخانت آینه اکی سمیر جان 1100 میونه اکی دهقان بچه 200 میونه اکی دمیر بیگ 3200 میونه اکی دمیر بیگ اکی شاروخ جان مینوسی 100 دل برآمد از زمین عجب گلی نازنین 20 رقم 2 3 اکی شاروخ 22 برمی رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 خاک خنق 11 او شما میگم اکی شاروخ نکنسته با 22 زدی اکی اوشو شما میگم اوشو شما دو 3 با 22 رقم 4 میریم نارد بینمه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که دست اکی شاروخ زد هرچه امید روید در زمین چشما در پوش اکا فکر که ایس پاس میزنه تا اکا پروستا رو افتادن نشه تمام اکا جانی ما تو پروستا رو افتادن نشه تمام او میگه میریم این نخون بینون همه کدام لای موندگه رقمش میزنه کدام نموندگه رقمش نمیزنه این بدون لای 4 5 6 8 4 اما لای بمونه میدونه که او در پیشروی ما روزی های ما را در پیشروی او روزی میریم اکی سمیر 1000 روبل میمونه اکی دهقان بچه او شیدیم شیرپلان اکی دمیر 3000 میمونه اکی دهقان بچه 300 روبل میمونه اکی شاروخ اکی دهقان بچه او اکی شاروخ رقم زد 300 روبل میمونه رقم 4 11 رقم 5 شیرپلنگو 10 رقم 6 دل برآمد از زمین عجب گلی نازنین رقم 7 دید که ابر آمد باز درآمد در زمین 11 رقم 1 11 رقم 2 11 7 6 5 شما یکا 12 انا اکا کو 20 20 10 10 10 10 10 او شما میگیم 6 با 20 اکی دهقان بچه اوشو شوا 6 با 20 اوشو شوا 6 با 20 نارد بینیم اکا تو باز یا لحظه نمیسی اکا جون که شی پاس بود تستی 6 با 20 اکی دهقان بچه اوشو شوا ما اکا نمیخوریم که تا ایباری اکوی ما بوده رزی اکی دهقان بچه پاستش کنیم اکی دهقان بچه چالیش کو تمام چالیش اکی دهقان بچه میریم شرپا اکی دهقان بچه همجایی
گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزمین رقم 6 را در 7 میدیم 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 یک توش نمیکنم آکه دیکھو بچه آکه سمیر 900 روبل میمونه آکه دیکھو بچه 400 روبل میمونه پس رقمی آکه دیکھو بچه 6 7 قدی بازی میکنی آکه دیکھو بچه آکه دیکھو بچه 6 7 کی میگیره کوی ما 6 7 6 7 کی میگیره کوی ما 4 5 6 7 اکوی ما 6 7 کی میگیره اکوی ما 6 7 ژلتیله 6 7 بگی 6 7 اکای دیکھون بچه خود در دست ما 600 روبل داری دیکھون اکای دیکھون بچه 600 روبل داری تمام وقتا اکای مونیس 6 7 های خود او اکای نوریک 6 7 گیریتن یا لحظه میسیم اکای میشوا اکای نوریک جون پرشید اکای مونیس راکت هم میکنه اکای اکای دمیر بیگ جون 2800 میمونه اکای شروع جون 100 روبل میمونه او اکای مونیس راکت هم میکنه تمام اکای نوریک جون یا لحظه میسیم اکای سنتیا 6 7 گرفته اکای نوریک جون یا لحظه میسیم موزید اکای مونیس جون 400 روبل دیگر میمونه تمام رقم 7 شیرپلنگا میدونیم رقم 7 22 شیرپلنگ اومد 20 او 11 رقم 3 22 بعد نه رقم 4 خاک خنق 10 رقم 5 تمام اکا 21 اکای نوری دو رقم خالی میشه نوبت خطر 10 22 وردرو اکای وردرو 22 رقم 2 ها ورکده 300 روبلی اکای سمیر 4 اکای دمیر بیگ 6 اکای مونیس اکای دمیر بیگ 1 2 5 اکای بیگ 1 رقم 2 5 اکی میگیره 300 روبلا دا 2 5 300 روبلا وره 2 5 شیرپلنگا قدم یکی میبگه هم دمتین 2 5 اکوی من رقم های 2 5 اکای نوریک رقم دی 300 روبلا گیرف رقم 5 اکای سمیر رقم 4 شدرو 600 روبلش میمونه اکای مونیس 300 همینوش میکنم 100 روبل میمونه 400 داری اکای دمیر بیگ 2500 میمونه اکای شروع جون 5 که اکای مونیس 5 هم بگی اکای مونیس 100 دیگر راکت هم 200 دیگر راکت هم همه صاحبو رقم ها پرشید اکای نوریک راکت هم رقم 1 اکای نوریک رقم 5 اکای کی مونیس شیرپلنگو رقم 2 اکای کی درا اکای نوریک رقم 2 اکای دمیر بیگ رقم 1 اکای سمیر رقم 4 اکای مونیس رقم 5 6 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که پلی اکای نوریک نامد باز در اومد در زمین 1800 دولار شوین هرتون گلمه او میگه میری می شیرپلنگو همه تون دا بود معرفه شوید
گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین اکای مونیس 500 روی کرد اکای مونیس 500 دوما چشماتا پوش اکای شروع تو نگاه کی رقمی 3 میزنه ای رقمی 7 رفتگی بدیم شیرپلنگو ای رقمی 2 و 7 ورق کدایی بود ای رقمی 1 میدیم او کرات 6 زد ای رقمی 7 میدیم شیرپلنگ 7 نشان داد ای رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چشماتا پوش رقمی 3 میزنه میریم شیرپلنگو میکخونه اکای مونیس جون چانسی پارتوف اکای مونیس جون اکای کی 1000 دوما اکای مونیس جون 500 پارتوفتی 100 داشتی اکای جون ده رقم درو واردی اکا او شدیم اکا اکای کی 1000 دوما اکای نوری 700 روبلت میمونه در دست ما اکا جونی ما 700 روبل اکای نوری خود داری رقم 1 1800 روبل او شو رقم 1 10 رقم 2 چشماتا پوش 22 آخه اکا ده رقم درو واردی بیادم اکای مونیس 400 پارتوفتی اکا 100 مینوس بودی اکا یکم بار پارتوفتی کو اکا 400 پارتوف ای نه 500 روبله پارتوفتی 400 داشتم 400 داشتی درسی اکا آخی نه 400 داشتی اکا یا رقم تا درو واردم نه 400 داشتی یا رقم تا درو واردم دوباره 300 روبله اکا 100 موندگی بود شاشا گیر آخی 5 هم گرفتی کو اکا 5 هم گرفتی کو اکا نه اکا نه 500 روبل 500 روبل دیگه پارتوفتی اکا ده رقم درو واردی او میشم آخی 100 موندگی بود اکا اکای مونیس جون 65 اختای 6 چنده درو وارد 65 اکای مونیس جون او 500 پارتوفتی 100 داشتی اکا اکای مونیس جون کفانموز 5 اختای اکا 5 گیر نیسوند اکای مونیس 5 اختای ما اکا ده رقم مینوس کدم ایتو اکای مونیس جون او اکا او لابا ورد رو مادی یا رقم تا درو واردی یا رقم تا درو واردی 100 موندگی تمام اکا 500 دیگه پارتوفتی 65 اختای او نمیشیم اکا آخه اکا 65 اختای نه 6 تو قدر رو واردگی اها 100 سمون موند 600 اکا دو رقم دروری آخه اکای مونیس اکا 100 اکا حاجی تو بگفتی خودت 300 روبل داری اکا حاجی 300 اکا ما تو گوش که اکا بعدی ورا گاو میزنه بکی اکا هم اجده دارن
300 داری تمام. بچه ها برای 300 بگو دارم و گفتی خودم نکیم رقم های و چه حساب منو داخل زفت منو باید منو رقم 4 11 رقم 5 21 رقم 4 21 رقم 5 شیر پلنگ تمام نقطه فهمیدیم 11 داری رقم 6 11 رقم 7 اکای خلیق و علیکم سلام خاک خنک 2 با 22 رقم 2 با 22 او شوا اکای نوریک 1800 روبل او شوا چشموتا پور 2 با 22 زد او شوا میگیم انا اکا خودت تمام اکای مونی جان یا داری حالی میشود اکا جان حالی میشود یا لحظه میش نمیشود حالی میشود اکای علی بابا او شوا انا اکا میگیم اکای نوریک 2 و 3 را کدامشا میگیری اکای نوری 1 و 5 کدامشا میگیری اکای نوری جان 1 و 5 اکای نوری کار و نمیشه که در واتساپ چونتا راکت میکنم اکای کی دیوونی مازار اکای دمید بی 2 و 3 اکای شروع خواهد 1 و 5 اکای نوری تمام اکای شروع اکای مونیش با حساب خودت 300 داری اکای نکن 300 داری تمام رقم 3 میریم او شما میگیم رقم درا اکای نوری اکای شروع گفتون که بدرو رقم چشموتا پوش انا اکی میریم شیر پلنگو اکای نوری 2 رقم داخل میتون نوبت اخته اکای نوری او 4 و 5 2 3 اکای شروع اکای نوری اکای امیربیک ده امیربیک همو اکای امیربیک سومی خود دینا راکت همیشه با یا لحظه اکای نوری رقم 1 و 5 اخته اکای شروع جون رقم 6 و 7 اخته اکای شروع رقم 2 و 3 اکای مونیس رقم 6 و 7 اکای سمیر رقم 4 همه تونده بوری پیش روی همه تونده بوری یا صفحه نویس کنیم شیر پلنگو یا لحظه اکای شروع جون اکای شروع مینوس 300 میشه 100 داری مینوس 300 میشه 2 و 3 اکای شروع مینوس 300 اکای دمیربیگ رفت اکای نوری که میدروریم با جوش یا لحظه اکای نوری 1 و 5 700 داشتی 1800 زدی 2 و 300 میمونه 2 و 300 میمونه 2 و 300 میمونه اکای مونیش جون اکای مونیش 6 و 7 اخته اکا جونی ما انا 300 داری 100 روبلت میمونه اکای سمیر جون اکای سمیر رقم 4 600 روبلت میمونه تمام گل برآمد از زمین عجب گلی نازنین دید که همه تونده بوری پیش روی پاس کنه تمام میریم رقم 3 شیر پلنگو رقم 3 اکای مونیش 100 روبلت موندگی اکا خوش رو گوش کن 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 رقم 2 21 اکای ورادرو مرحمت 300 روبلی ورا اکای کیا میدروریم رقم 5 اکای نوری اکای ورادرو مرحمت اکای نوری رقم 5
یک پنج اکای نوری شیرپلنگا صویبوی رقمو 7 6 4 اکای سمیر 6 7 اکای سمیر اکای شروع ول به کوچمگا و علیکم سلام میشه اکای سوز چور ورا دو سه اکای شروع پاستا یوز به کوچمگا اکای خلیق نگیرم اتمون اکای خلیق جو نگیرم اتمون اکای مونیز دو سه پاستا دا ورا اکای مونیز دو سه پاستا دا ورا کده رقم 1 رقم 5 اکای مونیز 6 7 100 روبل دوری اکای سمیر رقم 4 رقم 2 3 اکای شروع رقم 2 3 اکای شروع جون رقم 2 3 اکای مونیز جون اومد اکای شروع 2 3 پاس تمام اکای خلیق 2 3 خد دکا جون راکتا اکای خلیق 2 3 خلیق اکای خلیق 2 3 اکای خد 600 روبل راکتا همه توندا بوری پیشوی رقم 5 شما دیگه 6 میریم گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت و وزمین باز در اومد در زمین نه تو بینوی خلیق چشماتا پوش تا در دوریز بیربان نیست که گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های 6 7 1 2 5 6 7 1 2 3 5 6 3 5 6 7 اکای محمد جان او چی را دمزم او خلی میشه بعد اکای کیختی اکای علی بابا اکای خلیق یا لحظه میسنیم اکای جنوی ما اکای خلیق اکای مونیس گوش کو اکای سامیر جون 300 روبلت میمونه اکای مونیس 100 داشتی 500 دیگه راکتا کدی اکای شاید رقم رو وردی او شدی اکای نوری 2000 او میمونه اکا رقم 5 اختا اکای خلیق 600 پرداختی اکای 2 3 اختا او میشه اکای خلیق آمدی گل برآمد از زمین اکای خلیق آمدی کفوندم 1800 او شود رقم 6 10 رقم 7 20 رقم 1 اکای نوری 22 رقم 2 اکای خلیق 30 رقم 3 اکای خلیق 20 رقم 4 اکای سمیر 20 رقم 5 اکای نوری 22 او شما مگه رقم 2 باسی 2 باسی او شو 1800 روبل اکای خلیق او شما اکای شروع راکتا او اکای شروع اومد او شما مگه مکرا اکای شروع درا پاس نکنی اکای شروع درا پاس نکنی اکای شروع 300 دومد اکای جو 400 دومد گل برآمد از زمین اکا دارشی گفته دارشی بریم رقم یکرا دارشی گفته دارشی میریم شیرپلنگو میمونه میریم گل برآمد از زمین این 2 رقم خالی مونده اثر میشون اکای خلیق جون واتساپ نمبر 1800 روبل در دستی من داری اکای خلیق جون اگر بازی کنی اکا او چی را تختار اگر بازی کنی خالی شوا او چی را تختار اوکی
تمام اکا اگر بازی کنی او چی را تیخته اکا جان یا لحظه میسیم رقم خودش هم میتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 او چی را تمام من نویسیم اینجا اکای خلیق خلیق اکای خلیق جان در دست ما 1800 داری گل برآمد از زمین اکای سمیر جان 200 موند اکای مونیس پافتوری اکای مونیس اکای مونیس پافتوری اکای مونیس او شیدگم اکای مونیس پافتوری اکای مونیس پافتوری اکای مونیس او چیراد اکای مونیس او اکای نوریک 1800 میمونه اکای شاروخ جان 100 روبل میمونه 400 پارتوفتی 100 مینوس بودی 100 دیگر میمونه اکای مونیس پافتوری اکای مونیس پافتوری شد پلان اکای مونیس نباشد اکای کی میتین اکای مونیس نیست در اکای خلیق 6 7 ایخدد اکای خلیق 6 7 ایخدد اکا جانی ما 1600 روبل میمونه گل برآمد از زمین رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 23 رقم 7 10 رقم 1 21 رقم 2 اکای شروع خاکخنه او شوا 6 و 23 اکای خلیق او شوا او میگه میریم نارتون بینمه اکای شروع خیلی میشوازی اکا کم ترک خبر که میشو اکای اگم چنه 100 دیگر داری اکای شروع گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزین باز در اومد در زمین اکای محمد همینجا باشه او چی را داری گل برآمد از زمین عجب گلی نازنین دید که شای زد ای هفت میریم همه تونده بوری پیش روی نه تون بینیم اکای ما زنده و سربلند باشه اکای سمیر جان 100 روبلت میمونه اکای خلیق 2000 روبلت میمونه اکای نوریک 1600 میمونه اکای شاروخ مینوسی 100 میشه گل برآمد از زمین خاک خنک 20 رقم 1 22 رقم 2 31 میگیم با پدرکش خاک خنک رقم 4 او شوا اکای شاروخ با پدرکش 11 رقم 5 20 رقم 6 اکای شاروخ ایستادی اکای مورا با انفراد شدی او شوا میگه 3 توز درم 800 روبل 800 روبل او شوا اکای شاروخ نه نارتون بینیم زنده و سربلند و خانواباد باشه گل برآمد از زمین عجب گلی نازنین اکا همی کارات چی در کاره که بسته توز اکا همی مورا چشم جانه نکنی تمام بعد دی ای کان رقم 4 نزنه خاله شیر پلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت رو وزین باز برآمد از زمین اکای شاروخ ای کارات در یک ورق اکای سمیر خیلی بیا اکای یک مینوت دیگه به تمام با او شیده اکای سمیر اکای خلیق
1800 рубль меона. Акай Нурик 1400 рубль меона. Акай Шорух ну 100 буди 800 700 500 меона. Акай Шорух 500 мерем рақами 3. Тамом. Назана ба. Рақами 4. 21 рақами 5. 20 рақами 6. 11 рақами 7. 21 рақами 1. 10 рақами 2. Ау мегем 32. О шава ке буҷон. Рақами 4 якай ки 2 ба 32 о шава. Рақами 4 якай Муҳаммад. Шумо якай самиҷон 1000 раҳмат ки дуромад хатимо ҷанг гидӣ. Ау мегем мерем гул баромад аз замин. Аҷаб акай сунта ракета ки ягон сумеки 3 комбра якай Муҳаммад кайфаро наши. Акай Нуриҷон 1400. Акай Нуриҷон 1400. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки корои акай Шорух сосид. Боз даромад дар замин. Хушомади акай Самир. Хушомади акай гул ман 1000 раҳмат ки дуромадӣ бозӣ кардӣ. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳои акай Шорух соз. Боз даромад дар замин. 1.5 акай Нурик. 1.5 яхта. Акай Самир рафт акай Муҳаммад. Акай Муҳаммад рақами 4 ракета 100 рубль мемона. Акай Холиқ 1600 рубль мемона. Акай Нурик 1.5 1200 рубль мемона. Акай Шорухҷон 900 рубль мемона. омад ака 100 рубль мон. Рақами 3 шерпаланго. хок хунуд рақами 4. 11 рақами 5 акай Нурик. 10 рақами 6. 12 рақами 7 акай ки. 20 рақами 1 акай Нурик. 21 рақами 2 акай Шорух. 20 дия мегем ҳама о шава акай Нурик 1 ба 21. о шава акай Нурик 1 зад айду мерем. гул баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки рақами акай Нурик зад. боз баромад дар замин. о шава акай Нурик. Акай Нурик ти здесь. Акай Нурик ти здесь. гул баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки бо корои акай Шорух розеки. боз даромад дар замин. Тамом ака биши тамошо ку кайф ка ака бозия. Бозия биши тамошо ку кайф ка ака набуро нара ҳами хидат. рақами 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7. ҳами варода ака рақамои хита метум ака мезана хида нести. о мешем. Акай Холиқ 1400. Акай Нурик 1600. Акай Шорух 500. гул баромад аз замин. 20 варода чико кунам ака варода 3 20 4 11 5 акай Нурик. 26 акай Холиқ. 12 7 акай Холиқ. 20 1 акай Шорух. хок хунуд 20 11 ия мегирем. 20 ина ия мегирем. 200 рубли вара. 200 рубли соҳибои рақамҳои 6 1 4. 200 рубли вара.
Akay Muhammed rakam tame dururi. 200 rubli vara. Şerpanango 200 rubli vara. Tamam raket Akay Muhammed rakami 2. Yak Akay Nurik. Akay Nurik. Yak Shash. Akay Kholik. Akay Nurik. Akay Kholik. Akay Nurik. Akay Nurik rakami yak. Rakami Shash. Akay Kholik. Akay Nurik Jon. 1400 میمونه. Akay Kholik Jon. 1200 میمونه. Akay کی raketa. Akay Muhammed. او شیدگیم Akay Muhammed. 1200 روبل کدوم بزنه آش شوا. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت های همه تربای باز در اومد در زمین. Akay Muhammed 200 روبل پرتافتی او شیدگیم اکا. او شیدگیم Akay Muhammed. 1200 روبل کدوم بزنه آش شوا شرپنانگو. Akay شروع چشماتا پوش. خطا فکر که وارا در رقم خود دومانه گرد. او شوا. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت های همه تربای باز در اومد از زمین. نرسون بینیم آمو میگیم بریم. چبر کدی لبر کدی لیبر کده لوبر کده لبر کده رو. همه تا او کدگیم میریم. 1200 روبل رقم 3. 11 رقم 4. 21 رقم 5 شرپنانگو. Akay Nurik. 20 رقم 6 Akay Kholik. 20 رقم 7 Akay Kholik. 12 رقم 1 Akay Nurik. خاک خمر رقم 2 Akay شروع. 11 او شوا Akay Muhammed 1200 روبل با 21. او شوا ای نرد بینمه Akay Muhammed. او شوا Akay Muhammed 1200 روبل. گل برآمد از زمین. عجب گلی نازنین. همین 5 رو رقم 5 کی میگیره شرپنانگو. رقم 5 رقم 5 کی میگیره اکوی ما. رقم 5 شرپنانگو اکوی بازیگر باشه مرحمت. رقم 5 گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت های 4 زد میره مایکان. رقم 5 اگم اکوی بازیگر هست. رقم 5 اگم اکوی بازیگر هست. رقم 5 رقم 5 گل برآمد از زمین. عجب گلی نازنین. Akay Muhammed جان 1100 روبل میمونه. رقم 5 کی میگه Akay Kholik 1000 روبل میمونه. Akay Nurik 1200 روبل میمونه. Akay شروع 300 روبل میمونه. او دودار جون. او دودار. الو. الو. Akay شروع جون 900 داشتی؟ اه 900 Akay شروع جون هو 500. تمام برین شرپن. رقم 5 جایش که نگریف. رقم 5 جایش که نگریف. خولیای 22 یا لحظه که جون هدو دا. الو هیچی کار دایم دو دار جون. باز دیرتره زنگ میزن مایل دو. اکوی ما 5 یکم. تمام رقم 5 Akay Muhammed. 10 رقم 5 Akay Muhammed. 20
رقم 6 اکای خلی 11 رقم 7 لما اکای نوری که 200 روبل حساب دادم 3 تا 10 رقم یا اکای نوری خود دکا 1300 داری 20 رقم 2 خاک خنک آش هم میگم 7 با 3 تا 10 رقم 5 کی میگیره شیر پلنگو اکای بازینگر من همان رقم 5 اکا جنوی ما رقم 5 اکای محمد جان خودت 1000 روبل داری رقم 5 اکای ورز اکن 5 خود دکا راکتا اکای ورز اکن گل بر اومد از زمین عجب گلی نوزنین و علیکم سلام دید که وضعیت ها وزمی باز در اومد در زمین همه تونده بود باری شیرپرنگو شف امام مدینه پولی او برکه سرشید همه تونده بود باری اکای ورز اکن راکتا اکای 5 خود شما دیکو گل بر اومد از زمین عجب گلی نوزنین دید که رقمی 7 زد میریم رقم یا همه تونده بود باری پیش اوی شیرپرنگو آن میگه میریم نه کنیم زنده و سربلند باشه 4 5 آه بچه اکای ورز اکن 4 و 5 میگیری اکا واتساپ نویس 1000 روبل راکت هم میکن اکای ورز اکن تیز دیز اکای ورز اکن واتساپ نویس اکای محمد راکت هم میکنم 1000 روبل داری شیر پلنگو اومد چی زنگ میزن الو اکا نویس روز روی میکنم 1000 روبل تمام واجه اکا واجه روی میکنم رقم 4 هم اکای ورز اکن گرفته اکای ورز اکن 4 و 5 خده اکای ورز اکنی ما اکای ورز اکن 4 اکا 5 اکای ورز اکن اکو میبینیم چیگر میشوه اکای ورز اکن جون 200 روبل میمونه اکا حاضر این سومی خطر راکت هم میکنم اکا حاضر سومی خطر راکت هم میکنم اخی اکای محمد اکای محمد امیجایی تین کوف تمام اکا یا لحظه اکای خلیق جون 1400 روبل میمونه اکای نوریک 1100 روبل میمونه اکای شروع 300 روبل میمونه گل بر اومد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های هم اکربای باز در اومد در زمین رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 21 رقم 7 خوب خنه تمام زنده باشه اکوی ورادرو مرحمت رقم 2 رقم 5 ورکت 300 روبلی سویبوی رقمو اکوی ورادرو مرحمت میریم شیرپلنگو ورا را پر میکنه میریم نارتون گنون زنده باشه اکوی ما زنده باشه 3 ورا اکای شروع 3 ورا گفته رقم 2 خشنشان دو در رقم 3 میریم 3 ورا 6 7 ورا اکای خودی 6 7 رقم 4 1 اکای نوریک شیر پلنگو 4 1 ورا 4 ورا اکای ورز اکن رقم 1 شیر پلنگ اکای نوریک تیز دیز ورا شیده شیر پلنگو رقم 2 رقم 5 میریم اکای
خلیق 67 اکای کی شاروخ رقمی 3 اکای ورزکن رقمی 4 رقم 1 رقم 1 ایش که نگیری رقم 1 ایش که نگیرم میریم ویگیش 1500 روبل میمونم گل برامد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت و عزیز باز در آمد در زمین شیر پلنگو شیر میگه شما را کرتون افتامد به شیر پلنگو من نفهمیدم گل برامد از زمین نه بخدا این مرد یادم خوم بود که گل برامد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت و عزیز میریم شیر پلنگو رقم 1 مستانه میریم رقم 3 4 5 6 نه تو بینم اکوی من گل برامد از زمین عجب گلی نوزمین دید که رقم 1 در بازی نیست ندرو اکای ورز اکن جون خود دکه صد دیگه رکت اکای ورز اکن رقم 4 اکای شورغ جون او میشیم اکا جونی ما او میشیم 300 داری اکای نوریگ ندرومد اکای خلیق 800 روبلی دیگر میمونه اکای ورز اکن اکای ما روزیه که رقم 1 بکفونو اکای ما روزیه که همه رقم همه نمیگه تمام اکای نوریگ ای کن 1500 روبل او شوا اکای کی سون پارتوفتی اکای ورز اکن جون 100 مینوس بودی اکا نه 100 دیگر میمونه میریم رقم 3 کدوم میزن 1500 او شد تمام اکا جونو 3 11 4 شیر کنم رقم 4 تمام اکا 12 رقم 5 کدوم میزن 1500 او شد نرتون بینو گل برامد از زمین رقم 15 رقم 6 11 رقم 7 10 رقم 2 11 انا اکا کم میبینیم که چی گپ شیدگی 10 همه گیریم 11 همه است 10 همه گیریم 11 همه است این ای 10 همه گیریم این اکا باورا اکای ورز اکن جون 11 اکای ورز اکن جون 1 2 4 به هو هول بیوز به اکا یا لحظه که یاتش 12 بود هو اکا بلا اکا ما ندیدم مردک بودی تمام رقم چه یا لحظه رقم چند بود 1 12 بود چون 1 12 نبود رقم 4 چنده 12 او شوا اکای ورز اکن او شوا 12 اکا او شوا رقم 4 با 12 نرتون بینومه زنده باشه او شوا گل برامد از زمین 1500 سوم او شوا اکای ورز اکن جون او شوا گل برامد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت های اکای شروع تر باز برامد از زمین او شوا اکا جونی ما تای شیر پلنگوی خیلی یکی میشوه عصبانی نمیشیم رو افتاده نمیشیم میریم بر سوی پیش گل برامد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت و عزمین باز در اومد در زمین میریم اکای ورز اکن جون 900 داشتی اکا جون 2400 2200 900 داشت یکنیم هزار زد اکا 2400 میشه
اوز یا لحظه آقا جونم یا لحظه 900 یکای ورزا کن 900 جمعی 1500 2400 میشه 2200 میشه تمام اکای شروع 2200 اکای ورزا کن 2200 اوش شوا اکای خلیق 600 روبل اکای نوریک 1000 روبل اکای کی 200 مینوسی 200 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 11 رقمی دی اکای شروع 22 بعد نه رقمی 3 20 رقمی 4 اکای ورزا کن 20 اوشا میگیم زیرا با 22 اکای شروع اوش چهار گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین او شوا اکای شروع خواه گلی او سنک ای دختری ای سنک تکلیف کردیم که با خونه ما بیو اکای نوری جان تا همه جای اکای ما اکای نوری گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین میریم رقمی 3 او شوا رقمی درا ای بچه دست بگیر او شوا رقمی درا میریم انا اکای ورزا کن 10,000 میون اکا جون اکای خلیق جون 6 7 400 روبل میمونه اکای خلیق 400 روبل اکای نوری 900 روبل اکای شروق جون 200 روبل دیگر میمونه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم 3 با 11 باز در اومد در زمین 21 4 5 26 21 7 10 1 12 2 21 200 روبلی با وراش گشه پلنگو 200 روبلی ورا 200 روبلی اکای برادرو مرحمت 200 روبلی 200 روبلی سویبای رقم 1 3 5 7 1 3 5 7 گل برآمد از زمین اکای شروع رقم 3 اکای شروع رقم 3 گل برآمد از زمین عجب اکای خلیق رقم 7 اکای 6 7 دوباره رقم 5 اکای کی اکای زدگی رقم 5 اکای ورزا کن 1 5 اکای ورزا کن گیریش میریم شیر پلنگو میریم اکای نوریک نبود 1 5 در ورزا کن دادیم وارا کدک رقم 3 رقم 4 رقم 6 اکای شروع رقم 2 اکای ورزا کن ور رقم 1 5 اکای خلیق رقم 7 1 2 3 4 5 6 7 توندا برد بوری پیش اوی شیرپنگو رقم 4 کشه نشان دادگه رقم 5 میریم 1200 روبل او شواره رقم 4 کشه نشان دادگه 5 میریم رقم 2 3 ایما اکای شروع 2 3 اکتا 2 دواره 3 تا درو واردی رقم 2 دواره رقم 3 تا درو واردی کمویا اون چی نگفتیم 3 دواره رقم 2 تا درو واردی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وارد 200 روبلای باز در اومد در زمین همه توندا برد بوری شیر کننده همه توندا برد بوری ای نر تنبیلیم زنده و سربلند و کماباد و شرکتونه ما گل برآمد از زمین
عجب گلی نوزنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین همتون را برد بوری پیش روی شیرپلنگو برد بوری پیش روی نکن بینمه اکای ورز اکن 600 روبلت میمونه اکای خلیق 200 روبلت میمونه اکای نوریک ندرواد اکای شروع 200 داشتی آشیدیم قدر بزن 1200 روبل شد رقم 5 10 رقم 6 30 رقم 7 22 رقم 1 11 رقم 2 اکای شروع 20 رقم 3 22 رقم 4 خب شما بردی رقم 6 او شوا اکای خلیق دار او شوا میگیم 6 و 22 ای بسی او شوا گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های 6 وزبین باز در اومد در زمین اکای خلیق 6 7 او شد شوا رقم 6 زده 7 میریم او میگه میریم نکن بینوی 1200 روبل او شوا اکای خلیق دا اکای شروع پفتوره اکای میبریم همتون را برد بوری شیرپلنگو برد بوری پیش روی گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های 6 وزبین باز در اومد در زمین ای نکن بینو اکوی ما زنده باشه زنده و سربلند خانواده باشه اکای شروع او شیدگی بودیم اکا یه بار 200 مینوس بودی اکا کارتا زد رفتم 200 هم مینوس کردم 200 دیگه بازی در رو وردم او شیدی اکا باینا 200 موندگی بود باینا ورد در رو وردم 200 روبلا در رقم قد او شیدی اکا مینوسی 200 اکای شروع مینوسی 200 اکای نوری 800 اکای خلیق 200 داشتی اکا جان 1200 دیگر میمونه اکای ورز اکن 400 روبلت میمونه دانشی تمام اکای شروع جان رقم 5 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 شیرپلنگو 11 رقم 4 20 رقم 5 11 20 رقم 6 11 برد این همی اکای با 21 زد اکای رقم 7 او شما میگیم 7 با 21 نرد بینیم اکای ما 7 با 21 او شما اکای خلیق گل برآمد از زمین 5 اکای نوری 5 اکای ورز اکن داده دگیم اکا کما یا رقم حساب دارم اکا رقم 1 اکای نوری خود اکای یا رقم 1 داری 5 خطی اکای ورز اکن اکای عبدالمالک و علیکم سلام و علیکم سلام تقا جان شما در تقیم ما شما دی شیرپلنگو شما دی شیرپلنگو شما دی اکای عبدالمالک تیز دیست شیری نه تیز دیست اکا جانی ما میریم رقم 1 همون میگه میریم همه تونده بود بوری پیش روی گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها همه وزبین باز در اومد در زمین اکای ورز اکن جان 4 و 5 200 روبل میمونه اکای خلیق 1600 روبل میمونه اکای نوری 700 روبل میمونه اکای شروع کوچیگه پای اکای شروع جان 200 بودی 200 دیگر میمونه اکای شروع 200 مینوس بودی نبا 200 اکانت ادرا واردم 200 دیگر میمونه 200 داری اکای شروع جان میریم رقم 1 20 رقم 2 اکای شروع 20 رقم 3 اکای شروع
Akay Abdumalik خوش اومدی. 20 رقم 4 22 رقم 5 Akay Abdumalik خوش اومدی. 22 رقم 6 11 رقم 7 20 رقم 7 12 Akoy Varadro marhamat 300 rubli vara 300 rubli vara Akay Abdumalik خوش اومدی. Akoy رقم Varadro رقم 1 Akay Nurik Medrori Akoy Varadro Akay Nurik رقم 1 6 7 6 7 رقم 2 3 300 rubli 2 3 Akay Shoru رقم 2 3 2 3 Sherfalango 2 3 Gul baromat azamin ajab gili nozanin did ki vazate vazbin boz baromat azamin 4 5 Kholiq 6 7 Nurik رقم 1 Nurik رقم 1 رقمی 2 3 2 3 Sherfalango vara 2 3 Akoy Varadro رقم 2 3 Sherfalango 2 3 را کی میگیره Akoy ما وارو درو Varadro رقم 2 3 را کی میگیره اکجون ما رقم 2 3 رقم 2 3 Sherfalango هیچ کنست Akoy Varadro رقم 2 3 اکجونو هیچ کند را میریم دمیشه کس میکشیم ویگرش 1000 بول میمونیم ویگرش 1000 بول میمونیم گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت وازبین 2 3 را اشکنا میگیره 2 3 را اشکنا گیره میریم Sherfalango میریم 2 3 خولی مونده وارا درا گیر Akay ور زکن درا میگیرموش Akay ور زکن رقم 10 خود دکجونی ما Akay ور زکن 3 خولی مون Sherfalango 3 3 3 میریم رقم 3 را Akay رقم درا ور زکن گرفت اکجون ما گرفتن ممکن نیست مونبا رقم 4 خشانشون رو در پایین میریم مهم با گرفتن ورقا ممکن نه اکجون ما یک که میبینه Akay تحته بون میزنه Akay Abdumalik رقم 3 را گرفت Akay Abdumalik رقم 3 را گرفت Akay Abdumalik رقم 3 را گرفتن رقم درا Akay ور زکن ده همی ورق می نویسی Akay udavit نکرد چی موس اکجون Akay ور زکن راکت همکنی 400 روبل Akay ور زکن راکت همکنی 400 روبل Akay دوباره udavit نکرد میریم Sherfalango دو رقم اختر دو چور وان ورق دگه Akay o 100 روبل راکت همکنی رقم درا گرفتگی 100 روبل Akay 100 روبل راکت همکنی 100 روبل راکت همکنی رقم درا خودت گرفتگی Akay Nurik جون 400 روبلت میمونه Akay Kholiq 1000 روبلت میمونه Akay Abdumalik 600 روبلت میمونه در دستیمو 600 روبلت میمونه Akay کی Akay ور زکن 200 داری اکجون 100 دیگر راکت همکنی رقم 10 اخته تمام Akay 1800 روبل او شود رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 Akay Abdumalik 21 رقم 4 22 Akay 900 روبلی وارا 900 روبلی وارا
Акои варадро 900 рубли бара марҳамат мекунем. Акои варадро 900 рубли бара акай нурик рақами 1. 900 рубли бара шерпаланго 900 рубли бара. Акои варадро 900 рубли марҳамат мекунем. Аву меге мереме нартон бинуе. Аву меге мереме шерпаланго 900 рубли бара шерпаланго 900 рубли бара. Гул баромад аз замин аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳои 900 рубла вазбин боз даромад дар замин. 900 рубли шерпаланго вара. Рақами 7 акай Холиқ рақами 7. Акай Абдумалик рақами 3 танамедори. 1-7 дромад. Акай Абдумалик шерпаланго 900 рубли вара. Акои варадро 900 рубли вара. 900 рубли вара. Акай 900 рубла вародро варадроҳо. Акои варадро 900 рубли. Гул баромад аз замин аҷаб гули нозанин. Дид ки гир. Акай Абдумалик 3. Акай Холиқ 5-6. 5-6. Акай Абдумалик Болтаев ракета мекунӣ. Акай Нур. Акай Нурик 1400 дози дорӣ. Акай Холиқ 3 раву ака дровардагӣ буд 3 раму ака гирифт. Акай Абдумалик ракета мекунем. Акай Абдумалик рақами 6-5 акадомша мегирӣ. Акай Холиқ. Акай Холиқ вара шидаи шерпаланго. Рақами 2 рақами 4 вара гирифта. Акай Нурик рақами 1. Акай Абдумалик рақами 3. Акай Холиқ рақами 7. Холиқ рақами 7. 5-6 акадомша мегирӣ. Акай Холиқ рақами 2 нишон додага аз 3 мерем. 5-6 акадомша мегирӣ. Акай Холиқҷон 3 ра буд. Акай Холиқ рақами 5-6 акадомша мегирӣ. Дил баромад аз замин аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо вазбин. 900 рубли акай Алиҷон. 900 рубли 5-6 холият. Шерпаланго 5-6. Акои варадро рақами 5-6 холият. Аву меге мерем я рақами дига мегирем. 5-6. Салом алейк ва алейк салом. 900 рубли акай Холиқ намегирӣ. 900 рубли акаҷонои ман. 900 рубли вара 6-5 холият. 6 бигӣ. Акай Алиҷон 6 худуд шерпаланго 5 ишка нагирифт мерем. Гул баромад аз замин аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо вазбин мерем ай рақами 3-4. Акай воз акон 500 рубли 900 рубли мегирӣ. Акай воз акон ба ҳами ако ҷавоб бутан. $900 рубли вара воз акон рақами 5. Акай Али ракета Али рақами 6. ракета. Акай Нурулло расумуш омадагии тамом. Акай Абдумалик 300 ракета. Акай Абдумалик 300 ракета. Акай Абдумалик акай воз акон 800 ракета. Акай Алиҷон 600 ракета. 900. Гул баромад аз замин. Тамом 3 бор мебуримш ози ака. 3 бор мебуримш. Ако ракета шерпалангоз. 3 бор мебуримш. Акора сумуш дар менем тамом. Омад. Оли мебинем акай воз аконҷон 900 рубл домад. Акай ки бо партоф. Акай воз акон худат 1000 аст такади. Акай воз акон 1000 рубл тамом. Майли акай Раҷаб биё 900 рафт. Акай Али 900 омад. 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2. Ҳама рақамҳо пуршид.
Aka Ali رکه تکه باشی تمام اکا قطیم اونجا انگناگی 5400 روبل 5400 روبل میشه اکا رجب جان خود سازی رفت اومد گفتستم اکا علی 1000 رکه تکه رقم 6 اختا اکا ورز اکن 1000 رکه تکه 100 روبلی دیگر میمونه رقم 5 اختا اکا خالق جان 1000 داشتی اکا جان 100 روبلت میمونه رقم 7 اختا اکا عبدالملیک سرازا 300 دیگر رکتا اکا عبدالملیک 300 دیگر رکتا اکا عبدالملیک 300 دیگر رکتا اکا نوری چانس مونه 1000 رکتا کدی اکا جان 500 روبلی دیگر میمونه 5400 روبل او شوا سویبای رقمو اکای علی رقم 6 اکای ورز اکون رقم 5 اکای خالق رقم 7 اکای عبدالملیک رقم 3 اکای نوری رقم 1 5400 روبل او شوا 26 یاسمی میریم او 26 یاسمی رفتیم تمام میکفونو و رقم 3 رفت اکای عبدالملیک جان اومد 900 اکای عبدالملیک جان اومد 900 رقم 3 21 رقم 4 خاک خنق 10 رقم 5 11 رقم 6 رقم 5 10 رقم 6 23 رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 او شوا میگیم رقم 6 با 23 اکای علیا او شوا 5400 گل بر اومد از زمین عجب گلی نازنین اکای شروع فافتور باشه او شوا میگیم همه تونده بود بوری شیرپلنگو بود بوری پیش اوی نارتون بینیمه او شوا میگه اکای علی را تمام اکا راکت ها 200 داری اکا جون 200 داری اکای شروع یگان چی راکت ها باکت ها نه 200 داری اوه گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت های اکای علی ورزین باز در اومد در زمین میریم او شما میگیم رقم 6 7 میریم او میگیم میریم نهتون بینیمه زنده و سربلند و خانوار باشه اکای عبدالملیک خود 600 دست ما داری اکای عبدالملیک خود 600 داری اکای علی اکای کی دمتون اکای ورز اکن 1000 روبل میمونه اکا اکای خالق پفتوری 100 روبل داری اکای خالق پفتوری اوکی راکت هم میکنی حاجی میشوه اکای علی جون اکای خالق مینوسی 100 حاجی میشوه اکای نوری 400 اکای شروع او حاجی میشوه اکای جون ما میریم شیرپلنگو اکای علی جون خودت 4400 داری اکای 4400 اکای علی جون 4400 داری علی 4400 گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین اکای علی جان 4400 باز در اومد در زمین رقم 7 3 تا بالت رقم 1 20 رقم 2 شیرپلنگو 20 رقم 3 همه تونده برد بوری 20 رقم 4 20 رقم 5 20 رقم 7 رقم 6 اکا یگان سون شبگی راکت هم میکنیم او شوا رقم 7 با 3 تا ولی دکر او شوا دالشی اکا شروع تمون دالشی اکا جان بنویس چانس میبگوی راکت هم میکنیم اکا جان ما بنویس چانس میبگوی راکت هم میکنیم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزنین با اکا شروع میگه دالشی میریم
گل برآمد از زمین عجب گل نازنین دید که وضعیت ها وزبین باز در آمد از زمین همتون بود بوری شیرپلنگو بود بوری پیش از میرین شیرپلنگو همتون بود بوری او میگه میریم نهتون بینومه زنده و سربلند و خانواز باشه رقمی 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 تمام اکاجانی نه حاضی اکای باز اکان 800 روبل میمونه اکای خلیق مینوس 300 بودی 500 300 روبل میمونه اکای نوری 300 روبل میمونه اکای شروق جان مینوسی 200 گل برآمد از زمین اکای شروق پرت افتاد آمش 200ش میمونه اکای شروق جان 200 میمونه خاص اکا بنویس سر نمیرود بیا تمام اکا بنویس رقم یک اکای شروق جان 200 روبل میمونه خاص 22 رقم 1 رقم 2 11 رقم 3 22 رقم 4 شیرپلنگو 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 اکای ورادرو مرحمت ورا 300 روبل 1 2 سویبای رقمو 300 روبلی ورا گل برآمد از زمین تمام اکا جان 4 و 5 اکای ورز اکن 4 و 5 2 ورا اکای شروق 2 ورا رقم 6 و 7 سویبوش 6 و 7 اکای خلیق 6 و 7 6 و 7 اکای خلیق 300 دیگر راکت ها اکا جونو راکت اکنیم همه کفونو با راکت همه کنیم اکای شروق 100 روبل اکای خلیق 300 روبل کدوم میزنه اوشک جون شما 1800 روبل گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین تمام رقم 1 نشون داد در میریم او میگه میریم نهتون بینومه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین گلت گلی آلوچه رقم 3 نک بچه گلت گلی بادام رقم 4 چی گپی میشوه همه تون را بوری شیرپلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت های همه وزبین باز در آمد در زمین همه تون را بوری شیرپلنگو بوری پیش روی او میگه میریم نهتون بینومه زنده و سربلند و خانواز باشه همه تون را بوری پیش روی شیرپلنگو میریم رقم 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 1800 روبل او شما اکای میزدگی دا اکای خلیق جان 300 دیگر میمونه اکای خلیق جان 300 دیگر میمونه اکای ورز اکن 200 دیگر میمونه اکای کی او کی دروا اکای شروق جان مینوسی 100 اکای ورز اکن 4 و 5 دروا اکای 200 مون اکای خلیق جان 500 راکت اکادی 300 داشت اکا جان 200 مون یا آدم دیگه دروا 2 3 4 اکای شروق 5 میریم 1800 روبل او شوا 1800 روبل شیرپلنگو رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 31 رقمی 7 اکا روید کدوم 10 رقمی 1
21. او شوا که خلیق جون با 31 زد او شد شوا شد کنم رقم 6 با 31 ولی کوبه ابو رقم بینم بیاوز بیا اکل جون اکل جون یا لحظه ها کو اکل جون دانا part of team 4 سون راکتا اکل علی 4 سون راکتا tamam اکل علی دو سه رمه گیری اکل شروع جون خوش آمدی اکل علی دو سه رمه گیری اکل علی دو سه رمه گیری گل برآمد از زمین عجب گلی نازنین اکل علی 400 داری اکل جان دو سه اکل علی دو سه 200 روبل میمونه اکل خلیق جان 200 روبل داشتی 1800 زدی 1800 روبل میمونه تمام اکل مسده اکل وار زکن رقم 4 و 5 اکل وار زکن رقم 4 و 5 شرپلنگ او مشیم اکل خلیق رقم 6 و 7 اکل نوری رقم 1 اکل نوری رقم 1 اکل 100% اکل تو بری اکل همین شید بوده نشید اکل همه 100% نکیم بدرو اکل کانال چاق اکل نوری رقم 1 200 روبل میمونه همه تونده برد باری پیش شد نه تون بینومه شرپنگو او میگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت والبین باز در اومد در زمین نه تون بینوم اکوی ما زنده و سربلند باشه اکو هستی هم اینجا اکوی ما هستی هم اینجا افید یک کس نشون دو دیستم از ذکر دیستم افید یک کس نشون دیستم گل برآمد از زمین عجب گلی نازنین اکل علی 4 تتر کردم باز می شود در زمین اکل علی 4 تتر روی کردم رقم 6 زد رقم 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 6 میریم حساب کتاب کردگیم رقم 7 میکفونیم 7 12 1 11 2 22 3 3 tavale 4 3 dama 5 10 6 خب او شوا میگیم رقم 4 با 3 دما او شوا اکل باز کن 4 کرد 4 اکل باز کن او شو شرپنگ او شوا همه تونده بود بوری پیش اوی شرپنگو گل برآمد از زمین اکو افیر کار کدسته اکوی ما افیر کار کدسته اکو ما کاستا اکوی ما یکم چوبنه شکو اکوی ما شرپنگو اکوی ما او میگه میره می نارتون بیرون اکی نه این همی زرگوزکای همه اکا ما بلان کردیم چون که افیر کار کدسته که زرگوزکاش دستس بربانده اکا اوزی سمود میره اکا چوب تغام نباشه رقم 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم شرپنگو میریم اکای نوری جان 100 روبل میمونه اکای ورز کن جان 400 روبل میمونه اکای خلیق 1600 روبل میمونه اکای علی او میشه زن تبگم
یه لحظه آقا جون ما. حاجی نه کسون تا میپرتم حاجی یه لحظه سون همه اکر پرتم شیرپلنگو با بریم. گل برآمد از زمین عجب گلی نازنین، دید که وضعیت وزبین باز در اومد در زمین. انا کاج ما اکا سومی اکا علی 4000 همش رکت کنم. اکا علی یگان سوم شنمونم برای بازی میریم شیرپلنگو رقم 5. اکا علی یگان سوم برای بازی نمونم 20 3500 تمام اکا 6 21 تمام اکا 7 11 یک این هم یک خونم اکا 3500 رکت 22 23 31 4 22 او شام میگیم شیرپلنگ. اکا علی رفت، اکا علی جون رفت، اکا علی بی او شام میگیم با اکا علی رفت 3 او شو اکا علی جون با اینو زد کرد 3 او شو اکا علی جون گذاشت 3500 او شوا همه توندا بود بوری پیش اوی شیرپلنگو او میگیم میریم نه تون بینومی او میگیم میریم چابر کدیلا رو او شوا اکا سومو درف اکا جون سومو درف اکا تو سومو بگو چور تمام زنده باشه اکا او شخص شوا اکا جون زدی او شوا اکا دیست کدی درمادی زدی او شوا میریم اکای ورزا اکای نوری او میشیم اکای ورزا کن 200 روبل میونا اکای خلیق 1400 میونا اکای علی جون 900 روبل میونا. گل برآمد از زمین عجب گلی نازنین، دید که وضعیت وزبین 10 رقم 5 22 رقم 6 22 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 اکوی ورادرو مرحمت ورا اکوی ورادرو 200 روبلی ورا شیرپلنگو 200 روبلو اکای علی جون 2 تمه داری اکوی ورادرو مرحمت اکای خلیق رقم 7 2 3 اکای علی رقم 4 اکای ورز اکون 200 روبلی 200 روبلی ورا اکای رقم 4 اکای ورز اکون مینوس منی با بریم اکای ورز اکون او شیدیم شیرپلنگ اکای خلیق رقم 7 1200 نون اکای علی جون 500 نون همه توندا بود بوری 1200 روبلا کدوم میزنی او شوا رقم 4 رقم 5 شون دو در 6 میری او میگیم میریم نه تون بینم گل برآمد از زمین عجب گلی نازنین، دید که وضعیت رقم 4 وزمین باز برآمد از زمین نه تون بینیم 200 روبلی 1200 روبل او شوا میریم تمام اکا تمام اکا خلیق 3 بار نه 4 بار میبرونه تا اکا باید 3 بار میزنی تمام اکا جون 3 بار میبرونه او میگه میریم نه تون بینیم اکا خلیق جون تمام اکا خلیق جون عصبونی نمیشوه نه 1 2 3 اکا خلیق دیدی اینایی میریم رقم 6 او میگه میریم اکو دلیل نکو اکا جانوی ما اکا جانو دلیل نکنه میریم 1200 روبلا کدوم میزنه او شوا رقم 6 20 رقم 7 اکای خلیق 20 رقم 1 اکای نوری کار 10 رقم 2 اکای علی جون 21 رقم 3 اکای علی 20 رقم 4 اکای ورز اکون 11
رقم 5 اکای ورزا کن. او شوا اکا جون 5 او شوا با 22 با رقم 6 میریم. او شوا میگیم 5 با 22 اکای ورزا کن جون. او شک جون شوا 1200 بود. او میگه میریم نه کنم اکای نوری. اکای نوری گمیجای اکای نوری جون. اکای نوری گمیجای رقم 1 خولی شیر پلنگو رقم 1 خولی رقم 1 خولی شیر پلنگو گل برآمد از زمین عجب گلی نوزنی رقم 1 اکای ورزا کن گفته بگی او شا اکای ورزا کن رقم 1 هم اشد همه تونده برد دوری پیش یاری شیر پلنگو برد دوری پیش یاری او میگه میره من نرتون بینم زنده و سربلند بودی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 میره باقی اکای نوری جون رفت رقم 1 خولیا اکای نوری رفت اکای ورزا کن اکای ورزا کن 4 و 5 اکای ورزا کن 4 5 1 900 روبل میمونه اکا جون اکای خلیق جون 1000 روبل میمونه اکای علی جون 300 روبل میمونه همه تونده برد باری پیش یاوی رقمی 6 3 تدام رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 شیر پلنگو 22 رقمی 3 20 رقمی 4 10 11 رقمی 5 خنک 20 او شما میگیم 6 با 3 تدام رقم 6 او شو چواکا جون او شوا 3 تدام گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های 6 وزنین ورز در اومد در زمین او میگه میریم نه تون بینیم او میگه میریم همه تون در برد بردی شیر پلنگو برد بردی اکای خوری قاو شما میگیم شیر پلنگو همه تون در برد بردی گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها وزنین باز در اومد در زمین همه تونده برد بردی پیش های شیر پلنگو رقم 7 میگیم زنده و سربلند و خانواده و تنفیت و فیروز باشه فیروز باشه اکای زد و اکای دیخون باشه میریم رقمی چند 16 اکای ورزا کن جون 600 روبل میمونه اکای خلیق جون 1400 روبل میمونه اکای علی جون 100 روبل میمونه همه تونده برد باری رقمی 7 رقمی 7 شیر پلنگو 22 رقم 1 10 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20 او شوا 7 و 22 میریم رقم 1 7 و 22 او شوا اکای علی جون پافتوری اکای علی جون پافتوری هر دو رقم اکای علی جون پافتوری گل برآمد از زمین عجب گلی نوزنین اکای علی جون پافتوری اکای علی جون همینجا هستی شیر کنه اکای علی جون او شوا رقم 7 اکای علی جون پافتوری شیر کنه اکای علی جون گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت های همه تر باز در اومد در زمین 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای علی جون پافتوری اکای ورزا کن جون اکای ورزا کن 300 روبل میمونه اکای چشماسور و علیکم سلام اکا جون خوش اومدی اکای خلیق 1800 روبل میمونه او 1800 اکای چشماسور خوش اومد اکای علی جون پافتوری
Aka Alijon پفتاری شیرپلنگ. اکای چشمسار خوش آمده اکا جان، ساز خوبی اکا. با فکرم خود داریم پیش در کانال بازی میکنیم. اکا علی جان پفتاری شیرپلنگ. اکا علی جان پفتار باشی می نویسیم پفتار. اکا علی جان رقم دو تامه دارم، رقم سید خالی میمونه. اکا سوما راکتا 100 روبل داری اکا، راکتا میکنیم اکا علی جان. 100 روبل داری اکا علی جان. 100 روبل داری راکتا میکنیم. گل برآمد از زمین، عجب گلی نازنین. اکا علی دو سه اخته شیرپلنگ راکتا. اکا یا لحظه میستیم اکا علی جان سون راکتا که نمیریم. اکا علی جان یگان سون راکتا که مقصد بوزی کنی. 100 روبل داری اکا جانی ما. شما ده اکای ما خوش آمده. خوش آمده شیرپلنگ ها حاضر باشتن. شما ده اکای ما خوش آمده. شما ده اکای ما. اکا علی جان اجدر میکنه میریم. اکا علی جان اجدر میکنه میریم. یا لحظه اکای ما، یا لحظه. اکا علی شیر. اکا علی جان اومد. علی جان اکا اومد. 100 روبل داشتی اکا. 400 روبلی دیگر میمونه. همه تونده ورود داری پیش روی. اکا جان اومد. رقم 1 21. رقم 2 شیرپلنگ. 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 شیرپلنگ. 20 رقم 6 20 رقم 7 11 اکای برادرو مرحمت. اکای برادرو مرحمت 300 روبلی واره. رقم 1 و 3 اکای برادرو 300 روبلی شیرپلنگ و سویبوی رقم 300 روبلی واره. اکای خالق جان 6 و 7 وقت کنم. 6 و 7 اکای ورز اکم 4 و 5 اکای ورز اکم جان 300 دیگر راکتا. رقم 2 رقم 2 رقم 2 اکای علی رقم 2 را میداری. اکای ورز اکم 300 دیگر راکتا میکنه اکا جان. اکای ما اکای علی جان راکتا. رقم 2 را میداری 300 روبل واره. اکای ورز اکم رقم 4 و 5 اکای خالق جان رقم 6 و 7 رقم 2 رقم 2 رقم 2 رقم 2 نداره میرین شیرپلنگو. اکای علی جان ندارش میرین بگی. رقم 2 اکای علی جان. رقم 2 اکای علی جان بنویسیم تمام. علی جان رقم 2. او اومد رقم 1 شونی چون دادگه دو میرین کدو میزنه 1800 او شوا. 1800 کدو میزنه او شوا شیرپلنگو. همه تونده برد داری پیش روی. گل برآمد از زمین، عجب گلی نازنین. اومد اکا جان 300 روبل اکا جانی ما او میشین. اکای ورز اکا رقم 6 و 7 اخته. رقم 1 هم اخته. اکای ورز اکا 6 7 1 میرین شیرپلنگو. همه تونده برد داری. یک دو 500 روبلی میرین گفته. یک دو 500 روبلی میری. اکای علی قطعی اکای ورز اکا میری. 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 قبول. اکای علی گفته قبول. اکای ورز اکا جان او شده. اکای خالی 1200 روبل میمونه. اکای علی جان 100 روبل میمونه. همه تونده بود باری 1800 روبل او شما رقم 1 2 500 روبلی قبول. 2 22 3 10 4 3 تا 10 5 ترینکه کده
11 6 22 7 11 یک یکی ورزه کن 30 او شوا رقم 4 با 3 تا 10 ترینکا او شوا 14 در 5 میره 1800 روبل اکی ورزه کن اکی علی جون پافتوری اکی اکی علی جون 100 روبل داری اگون سمیدگر اکی تمیکنی اکی ورزه کن او شوا اکی علی جون او شوا اکی علی جون پافتوری هر در رقم پافتوره 200 روبل داری اکی علی جون اکی علی جون همتون را برد بوری شیرپناه برد بوری پیشوی گل برآمد از زمین عجب روی نازنین دید که وضعیت ها وزین باز برآمد از زمین او میگه میریم نرتون بینم شیرپناه نرتون بینم اکی علی جون پافتوری اکی علی جون میریم رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 میریم اکی علی جون باید سون پارتنم اکی ورزه کن جون 1600 روبل میمونه اکی خلیق 1000 روبل میمونه اکی ورزه کن 3 رقم داری 1500 اکی ورزه کن 3 رقم داری اکی علی جون اکی علی جون شیرپناه پافتوری اکی علی جون اکی جونی ما پافتور باشی 100 دیگر اکی تمیکنی اکی علی جون دارو 100 روبل داری اکی 100 روبل داری اکی 3 توقع باشه رقمی چند خولی های رقمی 2 رقمی 2 را خیلی کن خمون میریم اکی علی جون او میشی اکی علی جون او میشی همه تونده برد بوری پیش اوی رقمی 5 رقمی 2 ای بازی رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 رقمی 2 ای بازی اکی ورزه کن گفته درا بگی درا ما خده 11 رقمی 7 11 رقمی 2 30 رقمی 3 20 رقمی 4 که باشه اکی ما خب خیمه بود رقمی 2 او شما میگه انا اکی علی جون پافتوری 7 6 پاس اکی خلیق 7 6 پاس کرده رقمی 1 2 خلی های او شما اکی ورزه کن و هردمون پلان گرفته بودیم که تاب گرفته بودیم که 360 ما اکی ورزه کن پاپای کن شما دی اکی خلیق جون در واتساپ نویس 1000 اکی تا اکی علی جون هر 2 3 پاسای اکی ما شما دی اکی ورزه کن زید نشو اکی هوای نه بگو اکی ورزه کن قطیمون جنگ نگی اکی ورزه کن قطیمون جنگ نگی نه کوزی همون رقم مینوس میکنم اخیدت 1400 داشتی تمام اکی راکت هم میکنیم اکی ورزه کن 1400 داشتی 2000 میمونه حوزی اکی یگم چی یگم کس یگم چی نکدگی انا اکوز بیا اکوما یا سلکه میپارتم یا رقم را میتونم یا سلکه تقسیم کنم اکوی ما اکا 2 3 اکی علی هو اکی خلیق 1000 روبل تا تمام از روید میکنم او اکا جون او خیلی کیف نمید اکی ورزه کن 4 و 5 میگیری یا یک درا یک چنده اکی ورزه کن رقم میگی اکی ورزه کن رقم میگی اکی ورزه کن رقم میگی
بچه روز ممتعدم که روی کدی اوخه اکا به روید میکنم بچه کر طبیعه کنم اکا ورز اکن اکا ورز اکن چور پنج یک شش هفت یک شش هفت یک شش هفت اکو یا لحظات صحبت میکنیم اکا جون این رقمو پر شود با بوزی کیف کده بوزی کنیم اکا مرده گوری یا لحظه اکا جون ما یا لحظه میستیم اکا یک هفت شش خولیار یک هفت شش خولی یا لحظه اکا علی جون میشینیم بوزی میکنیم اوزی اوزی اکای بوزیگرو دا پارتون یا لحظه میستیم اکا جون اوزی خولی میشوند تمام اکا اوز به همش پول میشود اکا اکا جون ما یا لحظه میستیم اوزی همش پول میشود همین سومی اکا رو ما پا او اکا شیر اینا رو ماد و علیکم سلام و علیکم سلام اکای ما مرحمت میکنه رقمو یک هفت شش هفت یک شش هفت یک شش پلنگو رقمو هفت یک شش باز اینا اومده است چنکه یا لحظه یا لحظه یا لحظه هفت یک شش شیر پلنگو اکای بوزنگرو مرحمت هفت شش یک هفت شش یک هفت شش یک شیر پلنگو رقمو هفت شش یک ای بچه ها مرحمت میکنیم ای بچه ها با پیش غمتان همیش رقم ها را پر میکنیم دیل پر شور میکنیم رفتیم میریم دوبای با گل میچینیم او بای با بیا اکو مرحمت اینا باش شیرم میگم کانکان شیرم میگم اکو نه اکو خیلی کارتکه شاید جو میوی پادکایف میگزنم اکا شیرتون میگم اکا جونوی ما رفتیم میریم دوبای با گل میچینیم او بای با بیا اکو مرحمت میکنیم شیر پلنگو او میگه میریم این نرتون بینیم اکوی ما نرتون بینیم زنده و سربلند و خونه آباد باشید اکوی ما شما دی گل در بلوی автомат میپرونه تق تق اکای ورز اکو помни акам гавза нихидида не ака майдача ака ман хеле коро пиёдаем ака ман хеле хидим акам шухтабият омадагим ба ҳаёт ман ака марда вори қатиам брато мешинем ака қати чахчах мекунем ба худо қасамҳои безеб метаҳам ки ту задагӣ мегум не ман ака ман хеле чизора вообще-то ака зинда бош ака мо мехоҳем бо ту як акс бигирем ака мо мехоҳем бо ту як акс бигирем ака вор закон ака ака маънеш чӣ мешавад ака акай вор закон маънеш чи ака ҷони мо мара ба худо як борам хеле чӣ нависондагӣ будам дар пеш буд хеле чӣ менависам хеле модда буд ку ака вор закон авбе павбе корча порча финка пинка мегардонди ака ма
طلبای مکتبم فهمیدی اکا طلبای مکتب خیلی به عقل دا هم خیلی کار میکردم اکا گویا زور بودم با گفتی خودم فهمیدی اکا دام مکتب با یه روز یا جو رفتیم شیشتیم با یا اکا قپید با گفت پیجا بیشت شای گفتم هم خیلی با گفت چای گفتم هم خیلی با گفت زوری گفتم او حتی نلاد گفت میزنم گفت 7 درجه نیت پاس بیان میگه دفعه یک قدری دست پانجا گفت با خدا کن دیگه کو اکا زنده کن گرفت دیگه ورزا کنی آیا دمرو وارم این ورزا کن اخا مقصد همی با خدای گپ گانده اکا چی دورا تامی کروگ هم خیلی بخری اکا گپی گفتگی پشایمونت میکنم مقصد بای با خودش قویده داشته فهمیدی اکا جون این همه آدمای شیشتگی هم نکه همه بخشم قویده داشتن رقم ها 1 7 6 نه اکا ما با خدا گوه ندیدم اکا ما در خیلی خونه دا ندیدم در رو دیدم اکا خیلی پیشش خیلی چی نکدگی اکا مرا اکا عشق زدگی ده حیات عشق پچک میکدگی اکا شما ده کوی ما اونای دختردو را بگم اکا آیو دا اسم میزدن اون خوب با خدا اکا یعنی اون زدن اکا اکا دیگه اکا بگم اون زنی پدری دختردو را بگم لپیز دست اکا جقی دا جقی شما ده کوی ما شما ده شیر پلنگو شما ده آیو دا اکا آیو زدن دا میفهمم دا اونا اکا زن شگم قصه خونه میرسی یعنی اون دیم کاد که او شگم اکا ترک خونه کدگی میریم دوبای با گل میچینیم کی بای با بیرون برو از خونه ما بینم تو را ادختا اونای عشق شب گم اکا نپرس چی گریه میکنی؟ تمام اکا تمام ما ایسی پاس خطا اکا ورز اکا میگم چی پرابلم چی کدام طرف دا یکا خده این طرف های مسکو دا اکا پرابلم شده میگم ما اکا نم خیلی اکا ور دارم بزن بیا یا اکای ما محتمل میکنیم اکا یه لحظه بشی چک چک کرنش شوی کل دنیای اکا همی بابای ما اکا بابای خود دمی حیات کار کدن اکا کار گفتن کار کدن گیجا را گرفتن اکا این خودت بگو گیجا را گرفتن صاحب یگام چی نشیدن اکا اکا گرزک برو خواه قلان اکا بگو که اکا سن تو زدن همه استین شما ده اکای ما یا لحظه میشنیم اکا شما ده اکا جونای ما شما ده شیر پلنگو زینده و سربلند باشه اکای ورز اکنم نه اکا بچه ما وقتا قسم زورم و اکا سنگ پنگ میرسه اکا بچه ما حریفی بعد نیستم اکا خطا پارتون بگریزم بچه اکا ما حریف نیستم که اکا پشتی ما ویستوپاد کنی اومد اگر ما اکا را ترک نبگریزم زورم با سنگ پنگ میرسه اکا شما ده اکای ما شما ده ما اکا حریفی بعد نیستم که خطا پارتون او میگه میره نرتون بینم شیر پلنگو نرتون بینم اکا ما با تو روحان جسمان همه طرفا میفخریم ما اکا خطا داریم اکا جون ما یه لحظه میسیم اکا هم سیلکر ما یه لحظه پرفته هم میگیریم اونا شو برای اکا خیجرم آدم کم هم نیست اولم آدم های شاو
шав ку ака ба худо яхе шав меша ака зур моню яхе мо мекишем хай мегем акоро миҷгонара чиза киша автомат ака худат медонӣ ку инои ту ака буляр қати кияш инои ту шарш қати кияш ака так так мепаронем ино миҷгонара делингаҳай даҳани лӯзара чилика мемони ака туф мезани шар қуб медура қуб мекуна шаро лӯзош ҳамқа кишо чидагаяки ака лӯзош чанқаши таъмира надага соҳибои рақамо марҳамат мекунем шерпаланго соҳибои рақамо марҳамат мекунем ин нартон бинуми акои ма зинда бошед хушомаде акои ма хушомаде шерпаланго зиндаву саломату хонобод боша акои ма ҳаматонда бурд бори пешави шерпаланго бурд бори пешави аву меге мерем нартон бинуме зинда боша акои ма лӯзои ӯ ака ба таъмир ниёз дорад лӯзои ӯ ба таъмир ниёз дорад ака лӯзои ӯ ягон одами соз бурдан дар кор таъмир кардан дар кор ака ҳаматонда бурд бори пешави нартон бинуме ака як лаҳза местем ку акаи алӣ ба фикрам рафт акаи алӣ ба фикрам рафт рақами 1 драм холия хушомаде акои ма як гарми бад кунем ин время ҳамин время ҳаст ки инам хеле одам танқисӣ мекаши ака ин время ҳар рӯз ана мехелаем ада мерем зинда боша акои ма мерем шерпаланго мерем нартон бинуме акои ма шуморо кертон автомат ака миҷгонара хали пистолети овшапак зинда боша акои ма зинда бошед ҳаматонда бурбори акаи бозёда ҳар як арӯс меояд ки ба худо ака як духтар душанбе ситиаш фаҳмиди ака любой варада медурояд ба худо ака як намуд арӯси гизалай дар хуҷандай дар гиҷоай фаҳмиди ака бо рӯзятай дига омад бо рӯзятай дига омад ака вам хуҷандӣ дар Москва буда на гуфтум ки гуфт ман нав бозӣ кардаистам гуфт нав инами се рӯз ман гуфтум бухоҳӣ ки ҳамин тиллоот бимонӣ ту худта дар ҳамин раҳ уфтода мекунӣ ака шомаде акои ма мешавози ака зиғ наша арӯз кама чӣ гирья мекунӣ ака пури киса шомаде акои ма чӣ гирья мекунӣ шерпаланго аву меге мерем нартон бинуме ака як хелеш духта гуфта менависад мақсад гап мезанад натемуд ака ягон мардак буроя ба бихези моро бихапӣ ака чӣ гирья мекунӣ ҳаматонда бурд бори пешави рақамо 176 шерпаланго 176 аву меге мерем нартон бинем ҳама гуфтестам ака ба худо ман хавотирам ака қати ҳамин духтаро ку ака ман пиздец хавотирам ака 176 шерпаланго як лаҳза мешинем ози рақамо пур мешавад инами ака силкара қариб омадем одамои даркорида қариб омадем шерпаланго қариб ҳаматонда пешави бурд бори шерпаланго пешави бурд бори ҳаматонда бурд бори шерпаланго нартон бинум 156 156
یک پنج شش شیرپلنگو رقم یک پنج شش رقم یک پنج شش شروع نه رقم یک پنج شش او میگه میریم به سوی رقم یک پنج شش زنده و سربلند و خانوباد باشه کوی ما زنده و سربلند و خانوباد باشه همه تونده برد بوری شیروی نر همه تونده برد بوری پیش اوی او میگه میریم نرتون بینو مرحمت میکنیم اکوی ما مرحمت میکنیم شما ده اکوی ما شما ده اکا جونه ما شما ده شیر پلنگو اکای نونجو شکرانه الله اکا جونی ما مرحمت میکنیم و علیکم سلام اکا جونی ما و علیکم سلام خوش آمدی اکای ما شیرپلنگو رقمو یک هفت شش دو سه یک هفت شش دو سه یک هفت شش دو سه شیرپلنگو رقمو یک هفت شش دو سه شیروی نه رقمو یک هفت شش دو سه زنده و سربلند و خانوباد باشه یک هفت شش دو سه یک هفت شش دو سه اکوی بوزینگا رقمو یک هفت شش دو سه یک هفت شش دو سه اکوی بوزینگا رقمو یک هفت شش دو سه او میگه میریم نرتون بینومه شیرپلنگو نرتون بینوم زنده و سربلند و خانوباد باشید اکوی ما شما ده اکوی ما شما ده شیرپلنگو یک هفت شش دو سه یک شش هفت دو سه شما ده اکوی ما یک شش هفت دو سه شیرپلنگو رقمو یک هفت شش دو سه یک شش هفت دو سه شیرپلنگو مرحمت میکنی شما ده اکوی ما اکای باز اکن تمام اکا بنویس راکتا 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 بنویس اکا ده سندوری راکتا میکنم یک شش هفت دو سه یا همه رقمو خلیه شیرپلنگو همه رقمو مرحمت میکنیم رقم میگیریم اکوی ما اکا چی میگم رقموی اکوی رقمگیر مرحمت میکنیم رقم میگیریم اکا جنوی ما مرحمت میکنیم رقم میگیریم او میگه میریم نرتون بینومه شیرپلنگو نرتون بینو همه خبه کردم اکا گذاشت اکوی رقمگیر مرحمت میکنیم شیرپلنگو مرحمت میکنیم اکوی رقمگیر مرحمت میکنیم شیرپلنگو مرحمت نوری دیده تاج بر سر شیرپلنگو اکوی رقمگیر مرحمت میکنیم تمام اکا جون زنده باشی اکا جون ما آشو شما شما ده اکای ما شما ده اکوی ما شما ده اکوی بوزینگر مرحمت میکنیم شیرپلنگو رقم میگیریم مرحمت میکنیم رقم میگیریم شیرپلنگو
اکوی رقم گیر مرحمت میکنیم رقم میگیریم. شما ده اکا جون ما شما ده شیر پلنگو مرحمت میکنیم. اکوی بزینگر باشه مرحمت میکنیم. او میگه میره می نرتون بینومه گل برامد در زمین عجب گلی نوزنین دید که وضعیتو وزبین باز برامد در زمین. اکوی رقمگیر مرحمت میکنیم اکوی ما رقم میگیریم. شیرپلنگا خوش آمده خوش آمده شیرپلنگا خوش آمده. همه تونده برد بوری پیش روی همه تونده برد بوری پیش روی. خوش آمده اکوی ما خوش آمده. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتای همه رقما خالی با افیش کش درآمد. مرحمت میکنیم اکوی رقمگیر. اکای دلیر و علیکم سلام اکا جان. سازی خوبی اکا سلامتی سازی خوبه. اکو مرحمت میکنیم رقم میگیریم. شیرپلنگو مرحمت میکنیم ای رقما دور نمیمونه. ایمی یک تا هفته خالی اکوی ما مرحمت میکنیم. زنده و سربلند و خانواد باشید اکوی ما. اکوی رقمگیر مرحمت میکنیم. شیرپلنگو مرحمت میکنیم. خوش آمده اکوی ما خوش آمده. گلت گلی لوبای چی لوبای رقم بگی میریم. خوش آمده اکوی ما خوش آمده. زنده و سربلند باشه اکا جونای من. زنده و سربلند و خانواد باشه. او میگه میریم این نرتون بینیم مرحمت میکنیم. شیرپلنگو مرحمت میکنیم رقم میگیریم. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که همه وضعیتو خالیه. او اکا ساعت مراد خوش آمدی اکا جونی ما. و علیکم سلام اکا خوش آمدی اکا ساعت مراد. هستی اینجا خودت اکا. ای بچه اکا تو بخدا اکا نه. ای همی یک تا هفته کدومش میگیری اکا همو. اکا سوال مراد همی جا دا هستی اکا. یا توجیکستان رفتی نشیدی دیگه اکا. خوش آمدی اکا سوال مراد جون خوش آمدی اکا. خوش آمدی اکا جونی ما. ای زنده باشی اکا چخه بده وطنا پرگولکو. اکا سوال مراد رقم میکدد انا می رقم مرد اگوزی. اکا بای مراد اکا بای مراد یا اکا میویا شبو می جنگا خودش توقع اکا چوتای خیلی نیتریس میشه فهمیدی اکا. به خودت اکا و خواست ساز نمی جنگا می اگنه بگو اکا همجا بامبید میکنه امورا. شما دی اکا سوال مراد. ای اکا جون ما زنده و سربلند باشی اکا زنده باشی. شما دی اکای ما شما دی شیرپلنگو مرحمت میکنیم رقمای خولی. اکا ساز رفتی اومدی اکا استراحت کردی اکا جون. ساز باشی میشه اکا. شما دی اکا جونی ما شما دی شیرپلنگو شما دی اکای ما. زنده باشه اکا جونی ما زنده باشه اکا سوال مراد. زنده و سربلند باشه. شما دی اکا جونی ما. شما دی شیرپلنگو مرحمت میکنیم. مرحمت میکنیم اکوی ما شیرپلنگو مرحمت میکنیم این نرتون بینیم.
Акай Суадмурод суму дома. Ака ҳами шав марда пул омад ака. Ҳами шав саперникои ту ҳамаш дар инами ҷан. Ҳами шав ку ака. Ҳама марда гури саперникои хитай вақт. Омад ака 1400 акай Суадмурод. Гил баромад аз замин. Шаво ака дар ҷои шаво акай Суадмурод ватсап да бинависа бор. Номерои худат ака гум шуда чи хеле чида неста. Ватсап да бинавис ака ҳами шав ака омаданд ба махта ака я паспуртчат кунум хатиш. Акай Боимуродам ҳозир да пеш акай Боимуроди ака. Акай Суадмурод. Хати акай Боимуроди акаҷон. Хушомаде акои ман, хушомаде шерпаланго. Хуш қилайсиз. Хуш қилайсиз акои ман, хуш қилайсиз. Ҳаматонда бурд бори шерпаланго, бурд бори пешравӣ. Хушомаде акои ман, хушомаде шерпаланго, хушомаде. Хушомаде. Хуш омадетон. Хушомаде акои ман, хушомаде шерпаланго. Хушомаде акои ман, хушомаде. Хуш қилайсиз. Хушомаде акои ман, марҳамат мекунем рақамҳои холӣ. Ака инами 1 3 4 5 6 7. Ака кадомшо мегирӣ? Як инами ҳама рақамҳо холият беғарз аз рақами 2. Беғарз аз рақами 2 дига ҳама рақамҳо холият шерпаланго. Ҳама рақамҳо. Шерпаланго ҳама рақамҳо холият. Натон бинаме зиндаву сарбаланду хонобод бошед. Акай Суадмурод. Акай Суадмурод рақами 2 1400 дорӣ. Оҳ акаи нури чашмон модар. Тамом ака. 3 5 7. Акай нури чашмон 3 5 7. 3 5 7. Тамом акаҷон, тамом. 1 6 4. 1 6 4. 1 6 4 ако я лаҳза мешинем шерпаланго ба мерем ба сӯи рақамҳо. Ҳаматонда бурд бори пешрави шерпаланго. Я лаҳзаак сабр мекунем акаҷонои ман. Я лаҳзаак сабр мекунем. Ҳаматонда бурд бори пешравӣ. Бурд бори пешравӣ.
در کوما شما ده شیرپلنگو مرحمت میکنیم گذشت اکا حوضی میبینیم یا لحظه اکا جانی ما یا لحظه بخشیش هم بیرون رفتیم حوضی میبینیم اکا یا لحظه هم میستیم اکا جانی ما یا لحظه هم میستیم بخشیش زیاد اکا حوضی اکا دمو نیستن یا لحظه هم میشنیم اکا جانی ما یا لحظه هم میشنیم همه تونده برد بوری پیش روی اکا نوری چشمان مودا نه اکا جونوی ما یا لحظه میشنیم اکوی ما اکا نوری چشمان اومد اکا جون 600 اومد اکا اومد 600 دوری اکا ولی اکا جونوی یا لحظه میشنیم یک 6 هفته اگم اکا بگه التیموس بخشیش زیاد اکا یا لحظه میشنیم اکا جونوی ما یا لحظه بخشیش اکا کیو زیادمون نیستن اکا جونوی ما اکا ترک میشنیم اکوی ما اکا جون سمود اومد اکا نوری چشمان اومد اکا جونوی ما اکا سوال مراد همی اکا 4 رقم دورا اکا سوال مراد جون همی اکا 4 رقم 3 رقم دورا اکا جون یا لحظه اکا سوال مراد جون یا لحظه ما اکا نه این سیلکا پارتوفته سم اکا اکا سوال مراد جون یا لحظه میشنیم اکا جون ما شیرپلنگ یا لحظه همو اکایی که مقصد بازی میکنن همو اکا دا سیلکای نا فریده استم اکا جا اکای بازی اینجا رکای رجب افتاد اکای ما یا لحظه کیو چدا که رجب افتاد شما ده اکای ما یا لحظه صبر بینه یا لحظه صبر بینه اکا جونوی ما از اینا ما همه دسته اکا دا پارتون چدا نی که رجب یا لحظه اکای ما یا لحظه یا لحظه اکای ما که رجب افتاد بیاون اینه یکا که رجب اینه یکا رام سوزه یا لحظه اکا جونوی ما نه یکا یا لحظه اکا جونوی ما یا لحظه صبر میکنیم میشه و جامعش آخی اکای ورز اکان خوش اومدی ورز اکان خوش اومدی اکا 3 رقم اخده تمام میریم تنجی اکا خود دا سیلکا پارتوفتون کی نمی بیوی 3 رقم بری اکای ورز اکان راکتا نه پراستوی بازی زکون رقمی 146 میریم شیرپلنگو ای رقمی 3 میریم شیرپلنگو ای کن دو زدگی بود ای رقمی 3 میریم دو زدگی بود ای رقمی 3 میریم همه تونده بود بودی
پیشوی شیرپرنگ او میگه میریم نرتون بیدیم ارتجونا ارتجونا زنده و سربلند باشه ارتجونا ما هرکای ور زکن راکت همکنه میریم شیرپرنگ هرکای ور زکن همه خونده بود بوری پیشوی او میگه میریم نرتون بیدیم ارتجونا نرتون بیدیم زنده و سربلند و خاناباد باشه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم شیرپرنگ میریم همه تونده بود بوری اکای ور زکنی ما راکت هم میکنه اکای نوری چشمون 300 روبل میمونه اکای ور زکن 600 روبل راکت کده اکا جان 300 روبلش میمونه اکای ساعت مراد 1300 میمونه همه تونده بود بوری پیشوی اکای آمد اکای ور زکن اومد رقم 3 22 رقم 4 30 رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 او شما او میگه میریم نهتون بیدومه او شما رقم 4 با 30 اکای ور زکن او شما او شما میگه او میگه میریم نهتون بیدومه شیرپرنگ نهتون بیدومه زنده و سربلند و خانوار باشید شیرپرنگ چوپا شما دفتر شما او میگه میریم نهتون بیدوم شیرپرنگ نهتون بیدوم زنده و سربلند و خانوار باشه میریم 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای ور زکن جون 600 روبل میمونه اکای نوری چشمون او میشیم اکای ساعت مراد 1200 روبل میمونه همه تونده بود بوری رقم 5 اکای رقم 5 20 اکای فیل سوزا اکای ساعت مراد سوزا که میگن اکو سوزا اکای ساعت مراد رقم 5 20 رقم 6 31 رقم 7 20 رقم 2 چند رو من میگه رقم 2 22 رقم 3 30 رقم 2 رقم 2 حزب اکای ساعت مراد بگم رقم 2 رقم 2 21 اومد اکای ساعت مراد رقم 4 اکای 30 اومد اکای ساعت مراد رقم 4 30 اومد اکای جانی ما اکای ساعت مراد نه اکا 31 نبود اکا 31 نبود اکا 31 نبود اکا جانی ما
Aka Sivyak nabud nekim aka. Sivyak nest. Akay hami bozingaro akay nuri çaşmo. Akay soğanro Sivyak nabud aka canima. Sivyak nabud aka. Ol be akay aka mega Sivyak bud aka. Sivyak nabud. Akay soğanro hami şahesar boş aka. Akay soğanro. تا 1600 میمونه راست کمی وقتا ما دروغ میگیم تا 1600 میمونه میریم شیر کننگو رقم 1 21 رقم 2 10 رقم 3 23 رقم 4 21 او شوا رقم 6 او شوا میگیم با سیویا اکای نوری چشمون پافتوری 6 با سیویا او شو چوا Akay soğanlı sivyak ne budu ne ki ben kıdı damla yutundum. Akay bor zakondam. Tamam akay khşamadı akay ma. Khşamadı akay. Azor damat ki omadi can gibi. Rakamı ra taksim ekinim şey falan go. Rakamı 7 5 5 6 1 4 Akay Amir Beycan rakamı 4 zanita 6 zanita 1 Akay Amir Beycan rakamı da akay soğanlı da 3 7 5 Akay Amir Bey 3 7 5 3 7 5 7 7 rakamı 5 rakamı 5 kime girer? Rakamı 5 kime girer? Rakamı 5 Akay Amir Bey braketa sразу. Tamam akşam yakın kududa mı girin? Tamam yakın akşam burada kududa mı girin? Akşam şarj zat ay haf mı? O şama gemerim şey kanwa olma gemerim ne atom bilmem. Akşam bir begyon raketa. Akşam bir begyon raketa. Ama gemerim ne atom bilmem. Ne uçak bana lütfen. Merim şey kanwa buruma girin merim rakam haf yazdı 3 4 5 6 4 5 haf yazdı 3 4 5 Ana tumerim. Akay vorza kum. Akay Amir Bek suma me parto.
آمد سومن اکه امیربگ جان 100 روبلت میمونه 3 و 7 100 روبلت میمونه اکه ورزا کن 5 هم اخته اکه جان نه 100 روبلت میمونه ای 4 رقم داری اکه 600 داشتی اکه جان 800 روبلت میمونه 800 روبلت میمونه میکفونم شیر پلنگو رقم 7 20 رقم 1 22 رقم 2 رقم 2 20 اکه سوال مرو رقم 3 21 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 22 و 22 وارا اکوی وارادرو اکه سوال مرو خود 1400 روبل دیگه داره اکه 1300 1500 روبل دیگه اکه سوال مرو رقم 2 اکه سوال مرو رقم 2 وارا 300 روبل اکه امیربگ رقم 7 اکه ورزا کن رقم 5 4 3 4 و 5 اکه ورزا کن 3 خوله اکه رو چاکوی ما 3 خوله می اکه امیربگ خود دکه 200 راکت هم میکنی اکه ورزا کن 2 رقم درو وردی 200 دیگر میمونه اکه سوال مراد 1200 میمونه اکه امیربگ 200 دیگر شد نگاه میکنه میکفونیم کدام میزنه آو شوا یکنی مزو اکه سوال مراد 3 را درو وارد اکه سوال مراد میمونن 100 روبل دیگر 2 و 3 2 و 3 وارد اکه سوال مراد ورکت شیر پلنگو رقم 1 رقم 5 رقم 6 اکه سوال مراد رقم 3 و رقم 2 اکه وار رقم 4 و رقم 6 اکه امیربگ رقم 7 اکه امیربگ او شدیم اکه امیربگ او شدیم کدام میزنه 1800 روبل اشاق جان شما همه تونده بول بوری پیش روید او میگه میریم رقم 1 نشان داده که رقم 2 میریم همه تونده بول بوری پیش روید شرپنگا 1800 روبل اشاق نه تون میدونی اکوی ما زنده و سربالا مشاکل ما شما در اکوی ما خوش برسید خوش شما در اکوی ما شما در شرپنگا زنده و سربالا مشاکل ما زنده و شرپنگا زنده و همه تونده بول بوری پیش روید شرپنگا شما در اکوی ما او میگه میریم نه تون میدونی نه تون میدونی زنده و سربالا مشاکل میریم رقم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میکفونم رقم 2 کدای میزنم 1800 روبل شد رقم 2 21 رقم 3 شیر پلنگو 20 اکه سوال مراد رقم 4 شیر پلنگو 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10
رقم 11 بردی رقم 4 اکا با 22 زد اکا را آشا میگه میریم رقم 5 نارد بینو رقم 4 اکا برز اکن آشا کجا میشود اکا امیربک پافتوری اکا امیربک پافتوری آشا اکا امیربک پافتوری اکا امیربک پاس 1000 همه است که اکا اومدی بازی کردی خوش اومدی اکا جان نیما زنده و سربلند و خانوادار باشی خوش اومدی اکا آنا رقم 3 و 7 خولی اکا 3 و 7 پاس خوش اومدی اکا رقم های 3 و 7 خولی است رقم چند هم رقم میرسیم ده هزاری او 2000 او اکا 2000 او اکا ولی یه لحظه میشنیم اکا ما رقمو تا میگم همه قریب رقمو خوله بین اکا اکای ورز اکن 1 6 4 اکای سوال مرو 2 7 3 اکا پر می نمیرین اکو یه لحظه میشنیم رقمو 7 3 پوش هم میرین اکای اکای امیربک 7 3 را بو میگیری باز بیادم اکای امیربک 7 3 را بو میگیری اول بیا اکای نوری چشمون یه لحظه بی اکای امیربک 7 3 را میگیری اکای امیربک 7 3 اکای امیربک 5 اکای ورز اکن تمام همه همون رقمون دا کرد اکای نوری چشمون به بعدی کن خودت بگی اکای نوری چشمون یه لحظه بیا اکای امیربک رکت 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 اکای ورز اکن ما 4 رقم داری اکا 1600 روبلت میمونه اکای امیربک 3 و 7 اکتا آیم راکت باید کنی اکای امیربک با او شدیم انا اکای مراد 800 روبلت میمونه میریم شیرپناهگاه رقمی 5 20 رقم 6 شیرپناهگاه 3 تولد رقم 7 10 رقم 1 21 رقم 2 اکای سوانمرو 20 20 20 اکا رقم 3 11 رقم 4 12 او شوا 6 با 3 تولد یک کنی دیگه بکن اکای امیربک یک کنی دیگه پافتورا اکای امیربک یک کنی دیگه پافتورا رقمو اکای امیربک
بله یک کنی دیگه پاسدار باشه یک صدای دیگه یک صدای دیگه راکت هست خشومده اکتر من بگم خشومده اکتر ساعت مراد اکتر نوری چشمون خشومده اکتر ما خشومده شد پرنگاه همه تونده پیش همین بوری 5 6 7 1 رقم 6 زد یا دای جمعونه بیا دای جمعونه یا دای جمعونه بیا دای جمعونه بو یا دای جمعونه بیا دای جمعونه بیا دای جمعونه یا دای جمعونه ای 7 میریم کرخینا میریم شد پرنگاه اکای برزا کنو 1800 روبلت میمونه اکای امری بیگ بو باید راکت کدام شد اکای امری بیگ جون با اوشنی انا با اکای ساعت مراد 700 روبلت میمونه رقم 7 میریم شد پرنگاه بود بوری رقم 7 21 رقم 1 20 رقم دی اکای ساعت مراد 12 31 نه 12 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 که باشه اکوی ما 20 اکوی ورد مرحمت دیکده ورا تیقی کده ورا میدوره 300 روبلی رقم 4 7 اکای سالمورو رقم 2 سالمورو 2 1 3 6 5 1 3 6 5 300 روبلی ورا 300 روبلی ورا اکای امری بیگ رقم 5 300 رکتا 1 6 3 برزا کن 1 6 3 اکای برزا کن چند 3 را خولیا 3 خولیا 3 اکای برزا کن 1 3 رقم 6 خولیا 1 3 رقم 6 کی میگیره رقم 6 اکای سوال مراد میگیری دست 300 روبلا اکای نوری رقم 6 خودت راکتا اوه شما دی اکای نوری جون اکای امری بیگ رقم 5 اکای سوال مراد رقم 2 اکای ور رقم 1 3 اکای نوریک رقم 6 ورکت رقم 7 4 میریم اکوی ما راکت شود تموم امری بیگ اکای امری بیگ سمود اوما اکای ورزا کنو 1200 روبلت میمونه اکای امری بیگ اویم اکای سوال مراد 400 روبلت میمونه اکای نوری کسون شبینم تمام اکای نوری کسون شبینم تمام شد کنم اکای نوری کام سونو شما اکای نوری 300 دیگه 1800 روبل او شما میگیم رقم 7 خشن نشون دادگه رقم 1 میریم 7 خشن نشون دادگه رقم 1 میریم اکا خود چانسون پرداختگی چانسون پرداختگی اکاز اینا گذاشته اکا جون 400 خود دکاز اینا اومده ایمودا حاج اینا وای سر میدونو میبینیم اکا 400 اختا میبینیم حاجی میبینیم اکا جون یا لحظه
لحظه به تمی کورا بکنم حالا به اکا بدرونز به من بینم چکم به اکا نشما دا بوشن خوز به زنده باشه اکا من زنده باشه همه خونده پیش تایی بود بوری نرکن بینم اون میگیم بریم شیر پلنگو اون میگیم بریم همه تونده برد بوری شیر پلنگو برد بوری گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت برای وضعی باز در اومد در زمین گل برآمد از زمین میریم اکای نوری او شیدگیم تمام اکا میکفونو مای رقم یک 11 رقم 2 که ساعت مراد 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 11 12 را میگیریم 20 یا میگیریم انا اکا 600 روبلی برا 600 روبلی برا اکوی برادرو 600 روبلی برا استه اگم اکا 600 روبلی برا اکوی برادرو برا که رقمی 2 رقمی 4 رقمی 7 600 روبلی برا اکا 400 خود دومدگی اکا اکا 400 دومدگی اکوی برادرو نسته اگم که 600 روبلی برا شیر پلنگو اکا ساعت مراد اکای نورو رقم 6 1 3 5 اکای ساعت مراد اکای ورز اکم بچه اکو اکای ورز اکم اکای نورو اکای امری بی اکای ما مرحمت 1 3 5 نباشد این همه اکو دا میکشم 4 اکا دا رقم دخشن نشون رو دا 3 میدونی 3 نیست از 4 میکشم از 4 میکشم شیر پلنگو ویگریش 10,000 کدوی میزنه آشو شوا 3 4 6 7 2 4 6 7 2 4 6 7 کدوی میزنه اوشک شیون شوا 2 4 6 7 همه تونده برد بوری پیش روی شیر پلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین 2 4 6 7 2 4 6 7 2 4 6 7 خلیه 2 4 6 2 4 6 7 بازی کده است 2 4 7
2000 میریم شیطان 2000 آشو رقم 4 6 7 2 6 7 2 4 6 7 2 další rakamı ki bozina duru ne kafonum şey falango akay nurik o oşrege ve rakamı 4 2000 o 11 rakamı 4 rakamı 6 22 rakamı 7 22 rakamı 1 rakamı 2 20 aka 20 варадро марҳамат 1000 рубли ҳаста ягон акай варадро 1000 рубл набошад дар ҳардуш мегашм кадомиш мезанам шавад ҳаста ягон акай варадро акай соатмурод рақами 2 акай ворзакон рақами 4 тамом ака дигриш 3000 мезашавад рақами 7 хиша нишон додага 6 акай ворзакон рақами 4 200 рубл мемунад акай соатмурод 600 дигар ракета мекунӣ акай соатмурод 600 дигар ракета мекунӣ 400 дори 600 дигар бояд ракета кунӣ мекашум шерпаланго 2 4 7 акай соатмурод омад 1000 2 4 7 3000 кадомиш мезана ошавад омад 4 акай игор ва алайкум салом 60 братан пустой места нету 60 вара братан вара после вара можешь ҳаматонда бурд бори шерпаранго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазато вазбин боз даромад дар замин э духтари шугнонӣ 4 ясмӣ мерем оқ гуфта бёна як тай дига мебуремуш оқ мешавад ака ҳов мерем шерпаранго 7 2 4 6 4 6 7 2 4 6 акай соатмурод 400 рубл да бозӣ простой дорӣ акай ворзакон 200 рубл не ака ман амоли ҳамин қашар зиёд кардам 7 3500 оша задагия 20 2 акай соатмурод 20 акай соатмурод рақами 4 акай ворзакону 20 рақами 6 нурик ау мегем 3500 акай нурик ошу чава ака ба 21 ошу чава 6 ба 21 акай нурик ошаки ҷону чава ау меге мереве нарад бину акай амирбек пафтори акай амирбек пафтори акай амирбекҷон пафтори зинда боша акай нурик ошу чава акай холиқ ва алайкум салом ҳоз я ака ответ натаметуну даки рақам бинавис ака 3500 ракета чап мекунам акай холиқҷон я лаҳза метени акай амирбек акай ворзакон рақами ягон рақамта ҳаст ку акай ворзакон
یک چهار شش پنج اخته اکای ورزا کن نه رقم تا دو رقم تا پاس کی اکای بگیره اکای خالق جان دو رقم نگیری من نویسی اکای نوری یک پنج پاس یک پنج هم نگیری اکای خالق اکای نوری رقم نمیگیری خودت یک پنج اکای خالق اکای نوری سه و هفت نمیگیری اکای نوری سه و هفت نمیگیری اکای نوری اکای امید بیگ رفت اکای نوری سه و هفت نمیگیری اکای خالق سه توقع تمام اکای نوری سه اخده چانسım şabımonum aka. Çansım şabımonum dayıca. Akay xolik. Yagı panç. Rakami hafت خولی میشه رقم هفت تا یگم کن تو یگم اکا گرفتن اخده میگیدم اکای نوری چانسım şapartımız çansım şabımonumuz sevnim azı هفته اکای ورز اکن خودت 200 روبل داری اکا اکای ورز اکن 200 روبل داری اکا راکت اگنه 200 روبل داری 100 روبل دیگه راکت اکا جون 100 روبل دیگه راکت اکای خلیق چانسون تمام اکا اکای خلیق 400 دلار اکا میریم شیر فرانگو همتون دا بوری رقم هفت یک دو سه چهار پنج شش هفت یک چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش اکای نمک بودی دینا انگینا رفت با بربود دینا اکای فیر چسبید اکا خود دیگه همسون نداشتی اکا اکای خلیق 200 روبل میمونه اکای ور مینوسی 100 اکای نوریک چانسım şapartımı da ka اکای نوریک 3400 میمونه ای 3400 میمونه اکا سیمنیم ازور بود اکای سواد مرود 300 روبلت میمونه همه تونده بود بوری پیش اوی میری مورد میگیر می نارتون بیدومه رقمی هفت ده رقمی یک 20 رقمی دو 21 رقمی سه 10 رقمی 4 33 رقمی 5 11 رقمی 6 21 او شما میگیم 14 با 33 رقمی 4 اکای ورم اوشو چاوا شد کنم 100 مینوش بودی اکای با فکرم پاستگی نه 3000 راکت تمام اوخی اکا بنویش در واتساپ بنویش اکا بنویش در واتساپ اوخی پارت میشه بنویش راکت هست کنم اکا همه تونده بوری پیش بیرایی اکای ورد خودت سون نپارتوستی اکا
5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 акай холиқ о меши акай ворз акун нуни 100 буди ака 100 рубли дигар мемона акай нурик 300 рублет мемона акай саадмурод 200 рублет мемона ҳозир беманам суми акара бупартам я лаҳза биам 3000 риал акарама партам акай нурик ҳамин корои нолозим чӣ лозим акай нурӣ на ҳамин вақти беодамӣ ракета пакета мегӯяд 3000 анами кору дака ганда кори безибад мерем шерпанангои рақами 5 26 акай нурик рафт 27 22 1 31 2 20 3 11 4 20 ош шава мегем яга ба 30 акай ворма оши шава акай ворм оши шава шетонам ҳаво мегем мерем мен натон биниме гул баромад аз замин холиқ 70 акай холиқҷон 70 акай холиқҷон 70 а бача ака 35 ахта ака ҳоли ядама акай холиқи ҳоли бе тамом озинаҷа рақамгириши як 50 пас як 5 пас гуфтагия ҳо як 5 пас гуфтагия яга акай холиқ гирифтагия сера акай ки гирифтагия нурик 4 7 5 акай кия ворза кун 4 7 5 тамом ҳо 200 дига акай вор дорад 100 не 200 акай вор 200 дига дорад акайҷон дусади дига дори се рақам 4 6 7 акай холиқҷон оши чава акаҷони ма 400 рублет мемона худат ош дагиди акай нурик 200 акай соатмурод 100 ҳаматонда бурд бори шерпанго бурд бори пешравӣ акай вор иная минус мекунем ака минуси 100 меши се рақам дори 200 дошти ака мерем шерпанго 100 дига минус дاری ака тамом акаҷон майли акай раҷабов ту бахудо ака дар киҷо мегарди ярум бо хабар монда мегири намегири ман дордар дорум акай раҷабов биё ака дига нагӯи ки бахудо дига ҳоҷати гапам нест бо ҳамроҳи 2 3 4 5 6 7 1 2 3 биё акай раҷабов
تو همین کار را بحث میکنی میکرفونم شیرپانگا رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 رقم پیشکم برایت 21 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 10 اکوی برادرو مرحمت ورا 300 روبلی ورا اکای ورز اکو اکای نوریک اکای خلیق اکای ورز اکون 4 و 6 نوریک 3 اکای نوریک راکت هم میکنیم خود نداری رقمی 7 1 رقم 1 اکای خلیق 7 اکای ورز اکون پاس کدگر 7 کی میگیره 7 اکای رجبوف نردینم بیو راکتا اکای نوریک راکتا اکای ورز اکون مینوس 300 راکتا ورکدای رقمی 2 رقمی 5 اکای رجبوف رقمی 7 اکای نوریک رقمی نه رقمی چنده نوریک 3 اکای خلیق رقمی 1 اکای خلیق جون سوزه خیطره انا بوکی بود خلیق 1 2 3 4 5 یا آدم دیگه اکای ور چورو چانه درو آدم اکای ور زکن اکای ور زکن دوباره چانه کم رو واردی اکای ور زکن 4 و 6 4 و 6 1 2 3 4 5 6 7 انا اکای رجبوف اکای به حرفی نه پارت افته کی 300 پارت افته اکای نورلو اکای نوریک او میشیم نوریک او میشیم دایجا دبوزی 200 داری با کی پارت افته 700 کی پارت افته 700 اکای ورز اکورت پارت افتی اکای ورز اکو 700 اکای خودت پارت افتی او شیده تمام او شیده اکای خلیق 400 داشتی اکا جان یا رقم ندرو وردی 100 موند میریم شیرپانگو همه تونده بود بوری اکای رجب سومش نامد اکای رجب سومد نه آمد اکای رجب سومد نه آمد اکای رجب امایلی سومد نه آمد سوم تپرتو اکا جان میروه من رقمی 3 خودت پریشان چشماتا پوش درونی زبیربند بود رو اکای رجبو و بالای 300 بجو تا دواره حساب که 300 تا 800 میوره 1800 میوره 300 اکای رجبو تو میتونی پرداختم میدونم اکا میدونم تمام شما ده اکا 1800 میزد اگه اوشاکی جانش بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت های نوریک وزمین باز در اومد در زمین چبر کده لبر کده لیبر کده لوبر کده لبر کده لبر کده رو
1800 روبل آشوا مزدگی در رقم 3 4 5 6 7 رجب بود 1 2 3 4 6 7 حرکت رجب بود که ساعت مرو اما او کدگی اون شیر پلنگو میکفونی ما رقم 3 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 اکه رجبو 10 رقم 1 20 رقم 2 22 او شوا که ساعت مرو 1800 روبل او میگه میره گل برآمد از زمین عجب گلی نوزمین اکه ورز اکن پافتوره رقمو سپاس اکه نوری سپاس گفته گل برآمد از زمین ای اکا 2 تا توز بود 1 تا چی بود اکا 6 اکا 2 تا توز بود 1 تا 6 ای بچه بفهمونه ای اکا را ای اکو بفهمونه امی اکا را 22 بود 1 توزی دیل بود 1 توزی کلپی اکا رجب سه خود شما ده اکا نوری آها بچه اکا دو بخدود اکا خالی پافتوری 1 پاند 100 روبل دوری اکا خالی ایمایلی اگر رجب سه خود اکای برز اکو پافتوری بچه هم چه هستی برز اکو بچه تو آواز تا او برو اکای رجب راکتا اومد 3 اکا 300 اکا رقمی 3 4 5 6 7 تمام اومد اکا اکای خالیق پافتوری اکای ساعت مرو با خیلی رقم میتونم خیلی بردارم کو نیم ساعت خیلی میستم پر تا اکا سده دیگه میگم اکای ساعت مرو 22 با اکا تو نمیبینی سیتا تو نگی ولی اکا سموش بیا میکفونه اکای ورز اکن او شده اکای خالیق ساداری راکتا میکنی اکای نوری گراف اکای رجب سوما راکتا سرازا 600 روبل رجب ای 300 اوه اکای رجب فون رقم 3 600 روبلت میمونه ای فقط 300 روبلت رومان 300 روبلت میمونه اکای ساعت مرود 1800 زدی اکا جون 1800 میمونه همه تونده برد پیش روی رقم 3 22 نه رقم 4 اکوی ما 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 شیر پلنگو 20 10 رقم 1 هسته تنو جاب نسکا رقم 2 اکای ساعت مرود 10
ده اینا ده اکای ساعت مراد ده او شوا اکای رجبو او شوا اکای سزا در چور میره انا اکای اکوی ما شما در اکای باز اکون هزار رحمت که اومدید اومده ختیمو بازی کردید اولی اکای اکون میسته میجه رقمو بسیار از خولی اکای خولیق اکای ساعت مراد نرد بیدم اکای با خدا ما اکای یکی هم گفت زن زدی گفتی که من کیف کردم خدا رقم ده اکای ساعت مراد رقمش سه اکای رجب رقم این همه خاله اکای خلیق شما ده اکای ما اکای نوری رفتی تو او شا اکای رجب فابونه زنگی او زن اکای رجب 900 روبل داری 900 روبل اکای رجب جون خودت 900 داری دیگه هیچ کسی نداره اکا 1800 اکای کی داره 1800 اکای ساعت مراد داره جمعی 900 خودت نه اکا از بیچ خپر میشه ولی لحظت بیولی اکا ناو ساعت سه میگه جانواسی چیا بچه اکامو بود خودت میفخرین التیماس یا بوجداد که اکای ساعت مراد ای همون سهره میگونه میکنم و میکنم خیلی که اکا اکمو یا چه بفهمیم شیر فلانگو تو بگم من بگونه میکنم با میکنم اکا تو نکنی ماهی جا تو خطی تو پیش بریم بفخرین تا اکا جا باید بکنی تو اکا وظیفه تا اکی تو باید کارتا بازی کنی خطی موکا اکا یا لحظه مثلا 6 پیک دا پر میشه اکا رجب گفت یک تو دمگه یک هم بگی دا قفو دا باری سه اکا رجب گفت یک هم بگه یک هم بگی شیر پلنگو مرحومن رقمای خولی شیر پلنگو رقمای خولی جان تو گیجا داری مرحمت میکنیم اکوی ما اکا رجب گفت تو میتونی اگه گرفته یک اکا رجب گرفت 7 6 5 4 شیر پلنگو 7 6 5 4 اکوی ما مرحمت میکنیم واه اکای ساعت مراد 2 4 6 7 5 7 5 ما خودم میگیرم میریم 7 5 ما خودم میگیرم میریم 7 5 ما خودم میگیرم میریم این نرتون میریم اکای ساعت مراد اکای ساعت مراد 2
4 6 1500 میمونه. اکه رجبوف رقم 13900 داری اکه جانی ما. که رجبوف 900 داری اکه جانی ما. 800 میمونه. 800 اکه رجبوف 900 خودتو. ای 900 داری یک سه افته اکه 700. ما 75 ای ما رقم 4 میریم 700 بگو. تمام اکه رجبوف میریم 75 ای ما. 75 ای ما یاد سه کن میریم اکه خطیتون. اکه ستار و علیکم سلام 75 میگیری. اکه ستار 75 میگیری. اما تو نری آخه تو شری. اکه هازی نگفته تیکو یا تا سه تا توز میزنه اکه با مو برون پولی میتونیم داتو. اکه ستار 75 میگیری. اکه ستار 75 خیلی راکت هست. اکه ستار راکت هست. ما با شما میفخریم. زن اچه زن پیشروی نویگری. کدام حیوان کدام پرنده میگه میزویا یکه کنگرو اکه میدگی. اکه ستار راکت هم میکنیم اکه جون نیما اکه ستار 75 ستار 75 اکه جون سوما سراده راکت هم میکنیم روکت هم میکنیم روکت هم. اکه ستار اکه ستار اما چه اکه رجب فوزه ما رفته است. اکه رجب جون فوزه ما شنویده استی. گل برامد از زمین و اما چه اکه ستار نمیشنوه. گل برامد از زمین ای اکه رجب فی نازنین. دید که وضعیت های بازی وزبین نزنی گفت کزورا برفت خواهی میکفانم خودم. اکا میکفانم خودم اومد با رقمش نگیریم. رقم 4 75 خما 20 رقم 5 75 ما سموش نامادگی 20 رقم 6 30 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 22 آمد سمودا کازی او شوا رقم 6 اکه سواد مودا باسی اکه سمود نامادا شیرپران سمود نامادا رقم 75 اکه خولیه سمود نامادا اکه سوم گل برآمد از زمین ای اکه ستار فی نازنین. دید که خودت سه رقم گرفتی باز در اومد در زمین. 75 ما میگیرم میرم از سه چور کن. انا نه اومد اکه ستار جون اومد انا نه میگیرم میریم 6 زد ای ها 1 2 3 4 5 6 7 5 6 7 1 2 3 4 5 6 7 اکه ستار جون 700 روبل میمونه.
акай Раҷабов 500 рубль мемонад. акай Суадмурод 1800 рубль мемонад. ҳаматонда буд бори пешавӣ. ака мо хеле канал нестем, ҳози мо майдаем ака. ҳози мо ака майдаем. 21 рақами 7 рақами 1 12 рақами 3 10 рақами 2 рақами 3 20 рақами 4 10 рақами 5 11 рақами 6 22 ошава мегем акара акай Суадмурода ошава. ҳамон мегем мереме наатон бинуме. ҳози монам ака мекунем икора. ҳоди ака мо мекунем ҳам икора ба қарибӣ. меша ҳози акай Саттор бе ҳамон ҳамича ҳар рӯз падарка мегирӣ. садқат бишам да як рӯз 3 та туз мезанӣ. ҳамин 600 сум падарка мегирӣ ҳар рӯз ака ба ҳамин одам ака. барои худат кор мекунӣ ака. мерем 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 акай Раҷабов Алихон ва алайкум салом. ҳама созем. акай Суадмурод Саттор акай Сатторҷон 500 рубль мемонад. акай Раҷабовҷон 300 рубль мемонад. акай Суадмуродҷон 3 рақам дорӣ 2100 рубль мешавад. 2100 рубль. тамом ака мешавози ба рӯзои наздики коро. ин корои ҳалшаванда мерем ай рақами 7 10 рақами 1 диди ака хеле одам буда. 22 рақами 2 то ака мерафта ҳарса. 20 рақами 3 32 4 20 5 10 6 20 ошава рақами 3 ба 32 ошу шава 3 зад ай 4 мерем ошава 3 рақами 3 кия акай Раҷабов ошу шава. оша агар не та ака бояд бой додам бигирӣ. ин рӯз 8600 гирифтӣ. ака този бояд бой додам бигирӣ ҷада. 8600 эмайли ака ягон ҷои не надора ака. ин маҷбурӣ ака худат аст бартофтан мегирим ака. ака задагӣ ай канали мо мезанӣ то 10000 чанда мебурорӣ ака. ҳичи гап не 6800 задай тамом. мерем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 мардак бори акаи дасти ма дати нашитагааст. акай Саттор 300 рубль мемонад. акай Раҷабов 700 рубль мемонад. акай Суадмурод 1800 рубль мемонад. 75 гу
7 5 گل اکای کن ای کن 11 رقم 5 اکای کی ما چند 700 روبل اکای رجب 5 10 6 21 کمی 7 اکای سواد مرو 20 رقم 1 که رجب 23 گفتگی رقم 2 اکای سواد مرو 10 رقم 4 رقم 3 اکای رجب 21 او شوا رقم 1 با 23 او شوا اکا او شوا میگه میریم رقم 2 او شوا اکا بیا تو نه حالی اکا موی الانو را نبرو ورده حالی موی الانو را ما ترا گفتم اکا خطی ما دایی کنال ما خیلی گوشو اکا خود دکا همی روز مونامتی دیگه روز مونامتی اکا برا هم خیلی کرو نیست اکا شما دکا 7 5 گلی 7 5 گلی رقم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم arkadaş حساب کتاب اکای ساعت مراد 100 روبل میمونه اکای رجب 700 داشتی 1000 1100 روبل میمونه ولی اکای رجب ننوشته واتساپ اکای ساعت مراد 1500 روبل میمونه رقم ها زینه نویس اکای رجب تو واتساپ رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 که باشه اکوی ما 20 اکوی ورد رو مرحمت ورد 300 روبلی باشه اگم اکا مرحمت اکای رجب یک سه اکای رجب 300 روبله ورد ده اکای ساعت مرو یک سه اکای رجب 7 اکای کی 300 روبلی مرحمت میکنه شیرپلنگو سویبوی رقمو مرحمت میکنه 300 روبلی اکوی ما 300 روبلی اکای رجب یک سه اکای رجب یک سه 300 روبلی برای اکای سواد مراد دو و چو اوخی اکا بودرو یکون کس ندرومد با پس شمینیم تی یبار بودرو اکای رجب بود برای 2 4 6 اکای رجب 3 و 1 اکای سواد مراد 2 7 6 7 6 7 6 اکای سواد مراد 6 چی 6 چی اکای سواد مراد 6 چی اکای سواد مراد 6 چی 7 اکای کی رقم 7 اکای کی ساتور رقم 7 اکای ساتور تو میتونی درماندا اکای ساتور رقم 7 اکای ساتور واراشی 4 و 5 وارا درماد اکای سواد مراد 2 و 6 اکای رجب 1 3 اکای ساتور رقم 7
Акай Сатторҷон 200 ракета сраза ҳаматонда бурд бори пешравӣ 1800 рубл қадоме мезана ош шавад. Рақами 4 нишон дод ай 5 мерем. Тамом акай Раҷабовҷон. Ҳоли беа ҳисоб китоб кунам бо 400 дигар мемона баъди мара. бача 7 паст гуфта. Тамом 7 холия 1,5 қадоме мезана ош шавад. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки акай Саттор паст кард. Боз даромад аз замин. Ҳоло мегем мерем нар тонбинме шерпаланго 500 намис каса. Охи 1000 дори ду рақаме дори ака. 5 6 1 2 3 4 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 акай Раҷабов 300 дошти ака 23 зади. акай Раҷабов тамом ака ҷанга наги 1100 не акай Раҷабов 500 каса Раҷабов 500 каса 500 ҷе бадбахт. акай ҳозир минус мекунам. акай Раҷабовҷон акай Соатмурод 900 рубл қадоме мезана ошаки ҷон шава 1800 рубл. 1800 рубл ош шава. 1500 рубл 53 500 1,5 ош шава. 5 11 6 20 7 1 20 рақами 2 22 рақами 3 20 рақами 4 мегем рақами 4 ба 30 ош шавад акай Соатмурод. гул баромад аз замин аҷаб гули нозанин. дид ки акай Соатмурод зад акай Раҷабов паст кард рафт. акай Саттор пафторӣ акай Саттор 7-5 мефрем севияга метемад 7-5 холия худо мегирим яъни секунд мерем. ҳаматонда бурд дори пешравӣ. тамом 7-5 ягом ака намегира 7-5 гул баромад аз замин аҷаб гули нозанин. дид ки вазъиятҳо вазбин 7-5 айман мерем шерпананго хумро мегиремш мерем барои шумо нороҳат нашавед. акай Саттор ракета 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 акай Раҷабов рафт 500 каса дора. акай Саттор боз ина омада хайбира мегемад 100 дори акаҷон 3 ай худат. акай Соатмурод 900 дошти 2400 се рақам таминус мекунам 2100 мемонад. ҳаматонда бурд бори пешравӣ. ака расумуш биям мекафонем 7-5 секунд ай бозӣ наомада. гул баромад аз замин аҷаб гули нозанин. акай Сатторҷон сума наомада минуси 100 мекунам мерем 7-5 айма. рақами 5
21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 23 رقم 2 11 رقم 3 10 رقم 4 خاکمه بردی رقم 1 اکای ساعت مراد آشو چاو اکاجان و 23 اکای ساعت مراد اکای سطور پافتوری اکای سطور پافتوری اکای سطور پافتوری اکای ما سومد نامدگی اکای گل برآمد از زمین عجب گلی نازنین یک سایخ تاکا یک سایخ داد اوشو چاو تمام بچه با اکا سون تانا پارتوفتی اکا یک سر گیرتی چوا سون تانا پارتوفتی اکا سطور جان گفتی پارتوفتون اکا سطور جان سومد نام آده اکا جان من بتونم که نمی رقم آده تو نتم اکا نکیم اکا هم اصلا دهمی میگوی می پارتوم اکا بگی پارتو تمام اکا جان هم میگه می پارتوم اکا سون تانا پارتوی جوش دار اکا سطور 500 دوری اکا در اکاونت همه دارم 300 میمونه اکای سواد مراد 1800 میمونه 7 و 5 ایما رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 آکا رقم 1 آکا جون 21 لبا اکا نه گفتی پارتوفتون برام کاکا من نایفاندم کاکا پروس اکا ما همه اکا پارتوفتون خونو فهمیدی اکا اکا همه صدا اینا با رقم زد اوشو چوا اکا جون همه صد خوی زد نه 3 با 22 زده و اکا اوشا میگم اوشا اکرا اوشا اکرا 3 با 22 زد میریم و رقم 4 اوشا شیطانو او میگه میره می نه تو میدومه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در آمد در زمین چبر کدی لبر کدی لیبر کده لبر کده لیبر کده لیبر کده گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت های اکای بازینگر وزبین باز در آمد در زمین نه شیرپنانگو میریم میگیره میبریم رقم 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 5 اکای سطور 700 روبل میمونه اکای ساعت مرو 1400 گل برآمد از زمین رقم 4 میریم 21 رقم 5 اوچه تبولان بزای ابو 20 زنی پدر تگومی رقم 6 اوخی اکا 3 رقم داری 1800 بود 1500 او رقم 6 او اکا ساعت برو 21 اکا رقم 7 اینمی کسی اوچه در کونت بگومه 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20
بیستیک وارادرو مرحمت 200 روبلی 75 مدرا sevdira medrore 75 sevdu sera medrore akay saat murodu sera medrore akay ki bo sator se tamam 200 روبلی 200 روبلی شرپانانگو میریم انا minus میکنم akay sator 500 روبلی میمونن akay saat murod 1300 روبلی میریم کدوی میزنم اشک جان شما 800 روبلی گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت ها وزبین باز برآمد در زمین 1000 روبل او شما 1000 روبل او شما شکلان زدگی دارد 1000 روبل او شما چه 1000 روبل دکست شما 800 روبل اکوی ما 800 روبل گل برآمد از زمین عجب گلی نوزمین اکو رقم 75 خوله شیرپلنگو 4 نشان داد 75 خوله 6 ای 6 میریم 6 1 2 3 4 6 3 4 6 1 2 3 4 1 2 3 6 رقم که در بازی نیست مک شما رقم 6 زدگی 800 روبل شد 11 رقم 7 رقم 1 10 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 با ورشیدکه 400 روبلی 21 یک سه ورکه یک سه ورکه 4 2 6 4 1 6 4 1 6 کمی درودا akay sator یک همه دروری akay سالمرو با فکر مرد رقمش همه دورا 400 روبلی یک پاست akay سالمرو ندروری ده هر بکشیم اما 800 روبلا کدو میزنی akay سالمرو ندروری رقم تا akay سالمرو ندروری رقم تا داخل بکشیم پاست تمام ده هر دو میکشیم دو نشان دو دسته 800 روبل ده دو شد شما ده اکوی ما رقم 75 در بازی پرستای خوله اکجونه ما اکوی رقمگیر 75 در بازی پرستای خوله گل برآمد از زمین عجب گلی نوزمین 75 کی میگیره اکوی بازینجا اکوی بازینگر 75 کی میگیره با شاگم اکا بازی 100 روبل ده خوله گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت ها وزبین باز درآمد از زمین 75 کی میگیره اکوی ما 75 3 2 3 2 3 2 مزدگی ده او شوا رقم 3 800 روبل 20 رقم 2 23 او شوا اکای ساعت مرو گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که 75 خوله باز درآمد در زمین اکوی بازینگر رقم 75 هیچ که نمیگیره شما در تجربه ما رقم 75 رقم 75 کی میگیره شیرپلنگو رقم 75 اکوی بازینگر نباشه هیچ که خمون باید کنیم دیگه میگیره میریم 75 بچه اکو خوب شما رسیده رقم 75 گل برآمد از زمین رقم 3 میریم عجب گلی نوزمین 75 گل میکشیم گل برآمد از زمین عجب گلی نوزمین
34 акай Сатор 300 рубл меона. акай Соатмурод 800 дади 2100 1800 рубл меона. 2100 чи 1800 рубл меона. мерем рақами 3 21 рақами 4 11 рақами 5 12 замошагон рақами 6 11 рақами 7 10 замошагон рақами 1 20 рақами 2 21 акои варадрои на 300 рубли вара 300 рубли вара акай Соатмурод акай Сатор ягон рақами надоре да ҳар бикашон. акай Сатор намедрои 300 рубла. акай Сатор 300 рубла. акай Саторҷон 300 рубла. набошад да ҳар бикашем акои ма. пас тамом. акай Соатмурод да ҳар бикашон. ин хишанчон да эдмере 600 рубла да ҳар рӯз мекашем акои ма. акои ма 600 рубла да ҳар рӯз мекашем тамом. ако баъди меистем виждат мекунем ака агом ака биё рақами 75 абутем мешурем ки хела гирифтем ака қариб 5 кон гирифтем шака. 75 ки мегира акои бозунгар рақамои 75 акаҷонои ма 2 мекафонум 75 20 акай Иван шомади рақами 75 яхиди 12 ошава акай Соатмурода ошава акай Иван 75 яхиди ракета акай Нуриҷон ака гузаштага гуфтумуд ку гузаштага ака намҷа дабе ягон рақам холӣ шид метунад ака гузаштага исмет 75 акай Иван ракета акай Иванҷон хушомади акаҷон ракета гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо ҳама пурбар бод дуромад дар замин. мерем ширпаранго мерем рақами 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 мерем акай Саторҷон 100 рубл меонад акай Соатмурод 2100 рубл меонад акай Иван 75 акай Иван ракета а бача акая намуде гав мезанӣ ки мегӯӣ 1 соат ждат кардестам акай Соатмурод акай Сатор ман 75 қати ака 6-7 кун рафтам ака дурӯғ нагӯ гап дао 200 рубл намерава ака дурӯғ нагӯ ай мардак дурӯғ нага бояд ака ту медонӣ чанд қапеш гуфтагӣ будӣ буромадӣ рафтӣ ака а бача дурӯғ нагӯ ака бао 400 рубли ту ман бой намешам ака а бача мегӯ ман 5-6 кун рафтестам ака чӣ дурӯғ мегӯй акай Иван 300 рубл меонад ака илтимос дурӯғ нагӯ илтимос акаҷон дар кор нест дурӯғгӯӣ ҳози мепартонута ака дурӯғ нагӯ рақами 3 20 рақами 4 акай Иван ҳамиҷаи 12 рақами 5 акай Иван 21
چی خیلی گازانو بخاطی بگی بنویس آخی داد میزنی اکا من خطا تست هم که نبودی تو پوچا تا دایم موزمون داری که من بودم بچه قرض داریم قرض دار نیستیم تو زنگ بزد چی گفت استی اکا با خدا 22 آش ها رقم میده با 22 آشو چابا چی گفت استی تو اکا ما حتی قرض دارم قدیمه خیلی گم میزنی ما ترا زورا کدام بیاد قدیمه بازی که ما ترا گفت استم اکا که من 5 کن خودم بودم گوش کن تو در پا خوی نیسته ما چی خیلی نیستم چی خیلی هستم نیستم ما اعتصابیم ها یک کس یعنی همون گام میزنی برای 400 سم 400 سم تا آزیمه پرتون گفتستم تو گیجا خطی ما خیلی گام زدستی رقم 14 ما ترا گفتم که 400 ما را گوش که زنگ بزا آخی زنگ بزا چی دا پیش پوبلیکا خطانه اکا کلان تیوی رقم 14 دمیازی دو با 22 بزا بودا دو با 22 اوش هوا اکا کلان تیوی اگه خود درسته تا بگی واتساپ دا زنگ بزا اکا ایوان 100 روبل میمونه اکا ساتور آقا شده واسه اکا سوان مراد اکا سوان مراد 1400 میمونه 2400 2400 تو زنگ بزا تو چومه کنی آخی زنگ بزا ما بگم ما چی دا پیشی اوف فاکر کلام تیوی رقم یک دو سه چهار 5 6 7 میره اکا کلام تیوی رقم یک اخده 100 روبل میمونه 100 روبل اکا 250 اومد رقم 3 بنویس راکت اد میکنم 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 هر چه تو در این بازی 1000 2000 نداری 11 رقم 2 22 22 وارا 300 روبلی وارا صاحبای رقم ها 300 روبلی وارا 300 روبلی وارا شرپرنگا اکای سواد مراد اکای کلان تیوی 300 روبلی وارا اکای ایوان اکای ساتور 3 اکای ساتور 3 اکای ساتور رقم 3 اکای ایوان اکای کلان تیوی اکای سواد مراد اکای کلان تیوی رقم 1 اکای کلان تیوی راکت هم میشود 200 روبل اکای سواد مراد 6 2 4 6 اول به اکای سواد مراد 6 نمیداری 7 5 اکای علی
75 رقم 6 نمیگیری و علیکم اکای روما و علیکم اکای سالموراد رقم 6 1800 روبل ol شود چندیا و اکا پرشید واراشی چرپلانگو رقمی 2 رقمی 4 اکای علی 57 اکای ایوان نگیریف اکای کالون تیوی رقمی 1 اکای سوادمرود رقمی 6 1 2 4 5 6 یا odam دیگه کدوم گیریف 6 6 7 اکای علی 57 اکای علی 57 تا گرفتم اکای ساتور رقمی 3 را گرفتم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 tamam اکای علی در رقم گرفتگیم میگم که کی چانسın پارتوف اکای کی اومد اکای کالون تیوی او شدیم کالون تیوی رقم 1 او اکای سوادمرود 2100 میمونه اکای کی مونده گبو ساتور اکای ساتور 900 اکای ساتور 900 اومد اکا جانی ما 900 اومد میموند 700 600 اکای ساتور 600 900 پارتوفتی 300 تا مینوس میکنم اکای علی جان بیا تمام ساتور سوادمراد اکای علی جان شید میپرد 600 روبل اکا 600 روبل رکت میکنی اکای علی جان گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت‌های برای 1800 من آرمانیا باز در آمد در زمین اکای رمضان و علیکم سلام اکا جان ما خوش آمده اکای ما خوش آمده گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت‌های زیبا و وازبین باز در آمد در زمین میگه ادرسو تا بوده من دبانی پوبلیکا ما چی ادرس بتون 36500 کی میروا رفسون اکای ایوان پافتور بسگر اوزی اکا براش دیگر اکای ایوان پافتورا اوزی میبین اکای ایوان جون 500 پارتوفتگی اکای ایوان اوزی 600 میمونه اکای ایوان 600 بول داری اوزی بی اکای علی جان سوما پارتو رقم 5 بینم 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم اکای علی 600 رکتا اکای علی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که 1075 اکای علی 57 اکای علی 57 اکا جان سمود اومدگی اکای علی فهمیده استی شنویده استی منا اکای علی شنویده استی منا 1800 روبل اوشا میریم رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10
رقم دی آکای سواد مرو 10 رقم 3 12 رقم 4 خوک خنود 11 بردی رقم 7 آکای علی جان اوشو چوا 7 با 21 اوشو چوا شیرپرنگو میریم آیا 1007 آکای رومان ره خوش آمده آکا خوش آمده آکای ما خوش آمده همه پافتورا گل آکای کلون تیوی یک پافتورا پافتور تمام او شوا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که آکای علی بغل از آن باز در آمد در زمین گل در بالای تریزه کسی نمی بس آش موشگری منه هاشون یک بریزه رنگی و کنگمون که ادرسو تته اوکی ما ادرسوی ترم چطور ما بتون تو مرا چیکار میکنی تو چیکار میکنی تو یکم ترمیناتور نباشی میره ما رقم یا تو یکم چی نباشی اما چرا میگم دابا صاحب نوی 400 حرکت کنم میگه تو 400 دیمار حرکت کنم تمام آکا جان حاضر کاکای کلون تیوی راکتا آکا کیم آزی آکا جان میشوه حاضی یا لحظه آکا ایوان 400 رو بلونه یا لحظه صبر که آکای ساتو آکای ساتو 600 داشت آکا جان ما 500 رو بلونه اومد حاضر بینم که آکا اومده باشه آکا میگمود که اومد آکا جان اومد آکای کلون تیوی 100 رو بلد میمونه آکای کلون تیوی 100 رو بلد میمونه آکا جان حال شیر میتونه دیدگی آکا میریم آکای سواد مرود 1800 رو بلد میمونه میریم ایوان هم مینوس کردم آکای سواد مرود چانسون پارتو آکای ساتور نه 100 پارتو شیرپرنگو همه تونده بود دوری رقم 20 موزین آکا 1800 راکتا کی پارتو فاکا سوم آکا کی پارتو سوم آکای رمضان جان یا لحظه میستیم آکا جوشید میتمود آکا جان یا لحظه صبر میکنیم آکای رمضان جان یا لحظه صبر میکنیم این نواز آکا 500 تمام آکای رمضان جان یا لحظه صبر میکنیم 500 خود در دست ما داری 500 گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 1 20 رقم 2 10 رقم 3 شیرپرنگو 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 11 آکای برادرو مرحمت وارا برادرو مرحمت 300 روبلی وارا رقم 4 300 روبلی وارا آکا سومد رفت سویبوی رقمو آکای سواد مرود 300 روبلی با وارا
عضبه 5-7 رکورد چی میگم. اکا ایوان 300 روبلی دمه دوری. اکا ایوان اکا سواد مرود اکا کی ساتور 300 روبلی براش لگه شیر پلنگو 300 روبلی برا گل بر اومد از زمین. اکا ساتور 3 اکا سواد مرود 2 بود. اکا سواد مرود رقم 2 7-5 کی اکا علی جون رقم 2-1 اکا ایوان اکا کلون تیوی اکا رمضان 1 رقم 2 اکا سواد مرود رقم 2 تمه دور اکا سواد مرود رقم 2 نرد دور میریم شیرپلنگو اکا رمضان رقم 1 ایختر ورشی شیرپلنگو 6-4 اکا ساتور رقم 3 اکا علی 5-7 اکا رمضان رقم 1 2 3 4 5 6 رقم درا ندروران میریم شیرپلنگو بگیرشه اکنی مزار میمونیم. اکا سواد مرود رقم 2 درومان رقم 4 نشون دادگه 5 میریم اکا سواد مرود درومان گل بر اومد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت برا وزمین باز در اومد از زمین اکا سواد مرود رقم 2 دایخه داد همه پول شدگه 1800 روبل میزدگی ده او شود اکا مایده اکا رمضان دورا تمام اکا جون راکت اکا ده بوشی تمام گل بر اومد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت برای 1800 سومه وزبینه باز در اومد در زمین گلی آلوچه سال ماهیان میریم شیرپلنگو 1800 بود او شاید نه تو بینم زنده و سربلند باشه اکا سواد مرود رقم 2 او این روز مسکن اومد میگه اکا سواد مرود شدی 1500 روبل میمونه اکا سواد مرود اکا رمضان 200 روبل میمونه اکا علی جون 600 اپر دفته باشی او میشیم اکا ساتور 200 روبل میمونه تمام میریم شیرپلنگو میریم اکا رمضان 200 روبل در دست ما داریم اکا رمضان 200 روبل میریم شیرپلنگو او میگه میریم رقم 5800 اوش رقم 5 22 بار رقم 6 20 رقم 7 اکا ما 11 رقم 1 اکا ما 11 رقم 2 اکا ما 11 رقم 3 21 رقم 4 20 او شوا اکا علی جان اوش شوا شیرپلنگ با 22 او میگه میریم نرد بینیم زنده و سربلند و خانوبار باشه گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت های همه طرف میریم شیرپلنگوی نکن بینیم او میگه میریم زنده و سربلند و خانوبار باشه 3 گلی میشون جو ساعت 10 شد پادنالا نبودی گل بر اومد از زمین عجب گلی نازنین 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 میریم شیرپلنگو سومی اکرا خیلی اکای ساتور میبینی اکرا 100 روبل اکای خیلی اینترست میشه ولی 100 روبل داری آخران کن نبا پژمرده بشه اکا علی جون همون نمرو ده
Akay Ali John amın numara da 1800 raket atadım. Merhaba ana minus. Akay Kalon TV o olmuşum. Akay Ivan 200 rubl neuna. Akay Sator minus etkadım. Akay Suadmurod 1200 rubl neuna. Gıl baromat az zamin. Acab gıli nozanin. Bistiyar. Set adama hafت. Rakam ya. Bistiyar. Rakami 2 şer falan o. 20. Rakami 3. Da. 20. Rakami 4. 22. Rakami 5. Bistiyar. O şava rakami 7. Rakami 7. Akay van o şu şava bası. Kadama rakami yargılayın. Akay Kalon TV Paftori. Kalon TV Paftori. Akay Kalon TV Paftori. Gıl baromat azami. Akay Kalon TV Paftori. Akay Kalon TV Paftori. Akay Kalon TV. Akay Kalon TV. Akay bugu açayım ki. Akay Kalon TV John bugu açayım ki. Mere mara kami yargı se çor kan şaş ha. Se çor kan şaş ha. Yargı se çor kan şaş ha. Rakam yaga kime girer? Rakam yaga. Rakam ya kolya. Akay Ivan 600 rubl neuna. Akay Sator o omeşim. Akay Suadmurod 900 rubl neuna. Akay Ramazon rakam ya. Ramazon. Akay Ramazon rakam ya 100 rubl neuna. Gıl baromat az zamin. Rakam ya. İstiyar. Rakam 2. Da. Rakam 3 şer falan bu. 12. Rakam 4. 20. Rakam 5. 22. Rakam 6. 20. Rakam 7. 20. O şamegim panca babıştırdı. Panc o şu çavakta. Gıl baromat azamin. Akay Sator finozanin Paftori. Akay Sator Paftori. Akay Sator Paftori şer falan. Akay Sator Paftori. Akay Satorov. Akay Satorov. Akajon نمیشه و akajon ما. Akajon بخشش نمیشه و. شما در کل شما در شرپلنگو شما در همه تونده بوری شما در شرپلنگو شما در گل برامد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت استال وزبین باز در اومد در زمین رقم 3 خله شرپلنگو رقم 3 اکوی بازینگر رقم 3 را کی میگیره اکوی بازینگر رقم 3 را کی میگیره شما در اکوی Şaşırdım.
گل برآمد از زمین عجب گلی نازنین 100 روبل آقا اینه کن تا میریم آمشی رقم 3 را کی میگیره کویما رقم 3 100 روبل مونده آقا رقم 3 را کی میگیره هیچ که نگیره یا کن کنون میگیریم برای آقا کش برا نشیدم او شما میگیم او شما او شما راکتا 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 گل برآمد از زمین عجب گلی نازنین چیز که وضعیت و وضعین با فکرم اکه ایوان زد با بسیده حوضی با فکرم اکه ایوان زد چون چیزا باید میریم که میبینیم شد کننگا کیزا حالی میبینه 22 6 27 او شما میگیم رقم 5 رقم 6 میریم رقم 5 او شما رقم 6 میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت های نمید گرفتن وزبین باز در اومد در زمین میریم شیرپنانگو رقم 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم اکه رمضان او میشیم اکه ایوان 1000 میمونه 1000 اکه سوال مراد 600 میمونه میریم رقم 3 ایخمونه رقم 3 را عشق نمیگیره اکای ما رقم 3 20 رقم 7 10 رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 22 رقم 5 خوک خنک 20 اکوی ورادرو مرحمت 300 روبلی سویبای رقمو 300 روبلی برا سویبای رقمو 300 روبلی برا شد پلنگو بگی 50 حال بکو چیا میشه اکای سواد مرود دو شش اکای سواد مرود 300 روبلی برا شیر پلنگو نم اکای رمضان پاستی اکای رمضان پاسی دا برا اکای رمضان پاسی اکای رمضان پاسی یک برا 300 راکت اکا یک برا دو شش اکای ایوان 57 همه رقموش گرفت اکای علی جون ورکل رقم 3 رقم 4 اکای سواد مرود 2 6 اکای ایوان 57 اکای رمضان رقم 1 اکای ایوان 400 روبل میمونه اکای سواد مرود او شده اکای رمضان راکتا اکای رمضان راکتا یکم سوم نداری اکا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در آمد در زمین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکای رمضان تربای باز در آمد در زمین 1800 روبل او شوا شیر فلان کدوی میزنم
Ака сразу ракета раками сехта нишон дод ай 4 мерам. ай раками сехта нишон дод ай 4 мекашам. Гул баромад дар замин парт уфт. Моз мебинем. наомада шерпаланг наомада 300 рубл ахир наомада. Гул баромад аз замин аҷаб гули нозанин ҳозир наомада акаҷон. ҳамун пули будагиш. ҳозир ягон кас ягон чи наомад. шамо любое время занг мезан. Акаҷон сумуд наомад хта акай ма. атитан мебуроя. бача атитан мебуроя. мардаки хуб атитан мебуроя. ҳо тамом 400 рубл мепартам гирянак шеф гирянак мепартам. тамом ба 400 рубли тимо бой намешем шеф панам. гузашт 400 рубл. акай рамазонҷон сумуд наомад шеф панам. акай рамазон сумуд наомад. акай рамазон сумуд наомад. хуш омаде акулма хуш омаде. хуш омаде акулма хуш омаде шеф панго. аками 4 5 6 7 1 2 3 тамом. акай рамазон сумуд наомад. акай али даме метмуш акам яга. акай али ракета. ака наомада акаҷон наомада озбе наомада ака суми хиддохи 300 буд ака наомада. ака ба номи де мебуроя. ҳо омад акай рамазон ба номи де мебуроя. де неге оли бе акай рамазон ҳо тамом омада ягана ака ошидаги мерем шерпананго рақами 4 кадой мезана 1800 рубл ошова. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 ако ҳама ҳисоб китоб рақами 4 мекалфону 1800 рубл ошова. рақами 4 12 рақами 5 шерпананго 10 рақами 1 20 рақами 2 21 рақами 3 рақами 1 22 рақами 2 шерпананго 20 рақами 3 20 ошава мегем рақами 1 рақами 1 акай рамазон ошақи чава 1800 рубл. аву мегем мерем ай рақами 2 1800 рубл ошу чава шерпана. акай соатмурод пафтори. акай соатмурод пафтори. акай соатмурод пафтори. не тамом майли акаҷон 1000 раҳмати калон ки ака омади хела қатимон ҷамъ диди ака. худуда ака барори кор кишоиш кор шерпарам 1000 раҳмат ки омади ака як кам тараф шишти қатимон. шерпаранго рақам мегирем акои бозинга рақам мегирем марҳамат. ҳозир ман мегум рақамора рақамо чанду чанд. 1800 рубл акай рамазонда ошова. ҳаматонда бори шерпаранго. гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин. мерем ай рақами чанду чанд акай ван 57 акаи ки рамазон 1
Akay Sato rafت 2 3 4 5 خلا شرپلنگو 2 3 4 5 Akay Ramazon جون 1800 روبل حوزی داری در دستی ما 2 3 4 5 خلا 2 3 4 5 Akay Ramazon 4 هم گرفته 4 Akay Ramazon 2 3 6 2 3 6 2 3 6 Akay جانوی ما 2 3 6 Akay بازیگر مرحمت میکنه رقم 2 3 6 Akay جانوی ما را محمود تا یک کم طرف دام بگیریم Akay یا آرام میکنه شما 2 3 6 رقم 2 3 6 رقم 2 3 6 پلنگو 2 3 6 Akay جانوی یا لحظه میسه رقم 2 3 6 خودش آدم بگیرم بریم Akay رمضان جون Akay ایوان جون یا لحظه هم بشینیم Akay جانوی ما 2 3 5 2 3 6 2 3 6 2 3 6 Akay مرحمت میکنیم یا رقم میگیریم 2 3 6 دو رقمش بگیرم یا رقمش هم میگیرم شاشه نگیری یا رقم دیگه شاگو مکه بگیرم و میگیرم مکه ایوان یا رقم دیگه میگیری 2 3 دو را کی میگیره 2 را کی میگیره Akay ایوان 3 را گرفت 2 را ما میگیرم خودم هم میگیرم یا بود انا اکم میریم حوزی های صبح که تو میکنیم با میکشم Akay رمضان جون نره زینده باشه Akay رمضان 6 4 1 Akay ایوان 3 Akay ایوان 100 روبلت میمونه Akay رمضان جون 1500 میمونه ما رقم 2 رقم 2 ایما رقم 2 ایما رقم 2 او میگه میره نگو مکه باشه مرحمت رقم 2 را بگیره گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین رقم 2 را هیچ که نمیگیره نگیره ما خودم میگیرم یکم رقم 2 را هیچ که نگیره ما خودم یکم میگیرم نه تون بینم اکوی ما زنده و سربلند و خانواباد باشه چه پلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز درآمد از زمین میریم ارچه جون ارچه شادان اومدی ای خونه ما خندان اومدی پدرکه های ازو با ما بیده میریم رقم 2 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20
رقم 5 21 رقم 6 30 رقم 7 20 رقم 1 خاک اوش ها میگیم رقم 6 با 30 رقم 6 اوش چاوا کردن ما ای هفت نه اکا ایوان پافتوری اکا ایوان جون پافتوری هر سه رقم ها پافتورا اکا ایوان هر سه رقم ها پافتورا صدر بزرگی گل برامد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت ها وزمین باز در اومد در زمین رقم اکا ایوان پافتوری پافتور اگنه اکا رکت هم میکنی ده صدر بولی دیگر اکا ایوان جان ده صدر بولی دیگر رکت هم میکنی گل برامد در زمین عجب گلی نوزمین دید که وضعیت اکا ایوان وزمین میره و رکت کنی اکا ایوان جان رکت هم میکنی بیا هم میکفن رقم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم گل برآمد از زمین ولی نه از این اکا ولی بیا میبینم اکا رمضان جون 1800 روبلت میمونه اکا ایوان جون تو بینیم چانسون 500 با فکر نکردش او شوا گل برآمد از زمین عجب گلی نوزنین اوه اکا ایوان اومد اکا ایوان جون 300 روبلی دیگر میمونه 300 روبل اکا ایوان میمونه اومد رقم 7 20 رقم 1 10 رقم 2 23 رقم 3 10 رقم 4 20 رقم 5 30 رقم 6 22 گلد رقم 5 گلد همانا 23 را گلد رقم 5 23 را گلد او شاد اکا ایوان گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که رقم 2 خولیای ایش کنه بگیره رقم 2 را اکای ما رقم 2 خولیای رقم 2 گلد رقم وارا رقم 2 گلد 23 را گلد گل برآمد از زمین رقم 2 را ایش کنه بگیره عجب گلی نوزمین درا بگی اکا علی جون دا اکا چه پلنگ دا اکا دا اکتا عجب گلی نوزمین دید که وضعیت های دستی اصول وزبیدن با گفت برام از زمین که نشید با 23 زدن ما دیگه ما گرد ندور میگده اون نشو باره با 23 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 اکا الیف راکتا رقم 2 اکا رمضان جون 1400 3 رقم داره 1500 میمونه اکا ایوان 600 روبلت میمونه اکا ایوان 600 روبلت میمونه اکا علی جون اجدال میکنه میکفونه گل برآمد از زمین اکا علی جون 300 میمونه عجب گلی نوزمین دید که رقم 6 چیگه پای 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21
رقم 4 21 رقم 5 21 آشوا میگیم رقم 7 بس 22 آشوا که رقم 7 و 22 آشوا که جون ما دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکه ایوان وزمینش گفت که خیلی یه بار بزنم با 22 نه کن بینومه زنده و شرکوان و زنده و سربلند باشه همه تونده برد بوری پیش هوی شرکوان و برد بوری پیش هوی نه کن بینومه شما ده کنه شما ده شرکوان و شما ده دل ده بالای بوم همه اکوده شما ده شرکوان و شما ده هم بگه میرمه نه کن بینومه زنده و سربلند و خانواده و تنسیت پیروز باشه رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 میریم اکه علیشیر جون 200 روبل میمونه اکه رمضان 1200 میمونه اکه ایوان 900 روبل میمونه اکه ایوان 900 روبل رقم 1 20 رقم 2 شیر کننگو 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 خب بردی رقم 3 و 22 زد او شما میگیم 3 را و 22 او شما میگیم اخرا او شما 3 و 22 دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که اکه ایوان زد باز در اومد در زمین شما در کنم همه تونده برد بوری پیش شوید او میگه میریم نه تونده اکه رمضان 4 پاس 4 را میگیره 4 را کی میگیره 4 را کی میگیره شیر پناهنگو رقم 4 خولیا اکوی ما رقم 4 را کی میگیره شیر پناهنگو رقم 4 اکوی بودینگا 6 بودم رقم 4 را نمیگیره رقم 4 اکه تقای شروع رقم 4 اخده اکه علی جان یکم اکه شروع بود اکه علی جان یکم اکه شروع بود اکه شروع راکت اکه شروع جان راکت اکه علی جان 100 روبل میمونه اکه رمضان 1000 روبل میمونه اکه ایوان 1200 روبل میمونه گل برآمد از زمین اکه شروع راکت میکنه اکو ما یا صفحه نویس کنم شما گفت چاپ کردن گیره ما یا صفحه نویس کنم تمام اکا بکش میازی بکشون بیاید سوز اکا اکه ایوان 5 7 3 1200 روبل میمونه میریم دارشی اکه علی رقم 1 علی دای اکه علی رقم 2 100 روبل میمونه اکه رمضان اونجا روشتا گیرم که روشتا مای نویسوندن افت اکه رمضان رقم 6 یا اکه اخته 1000 روبل میمونه اکه شروع اکه نیفزو اول یا لحظه میسته میشه اکه رمضان 6 یا 1000 روبل میمونه اکه شروع اول میشه باش
اکه شروع چند پرتو 500 100 مینوس بودی 300 500 روبل پرداختی 100 مینوس بودی 400 رقم 4 هم بگیریم 300 میمونه 1 2 3 4 اکه علی دو یا اکه علی دو 100 بود میریم شیطانگو 1800 روبل شود اکه نفیس یا لحظه میسه میشود اوزی رقم 4 بعد یعنی کن میشود 10 رقم 5 شیطانگو یا لحظه میسه اوزی میشود 20 رقم 6 شیطانگو گل برآمد از زمین 11 رقم 7 رقم 7 22 رقم 1 شیرپلنگو 10 رقم 2 11 رقم 3 اکه حفیظ 21 او شما میگیم 7 و 22 زد او شما اکه او شما اکه ایوان یکم رقم تا پاس کمی اکه بازی کنه اکه ایوان جون یکم رقم تا پاس که 3 رقم داری پولنی پاس اکه رمضان پولنی پاس که اکه حفیظ 6 یک همه گیری اکه بنویست اکه تر میکنیم حضور کنیم اکه حفیظ 6 یک همه گیری 6 یک اکه حفیظ 6 رقم 1 رقم 1 اکه علی جان میگیری اکه علی اکه شروع کدوم میگیره 4 7 زد رقم 1 میریم رقم 1 میریم شیطانگو 7 زد اکه شروع اکه کی کدوم میگیره رقم 1 رقم 1 رقم 1 اکه رمضان رفت رقم 6 رقم 1 اکه شروع اکه کی اگون تو نگیره یکون خود ما میگیریم اکه شروع 200 روبل میمونه 200 روبل اکه حفیظ 6 بگی اکه شروع 300 دوری 100 روبل میمونه رقم 4 و 6 رقم 1 4 1 یک 4 اخته اکه 100 روبل میمونه اکه حفیظ راکت هم میکنه اکه حفیظ راکت اکه علی جان او میشه رقم 2 اکه ایوان رقم 1800 1500 میمونه اکه حفیظ راکت اکه حفیظ اکه حفیظ شد نه بچه اکه حفیظ اکه حفیظ اکه حفیظ نیست یکم خود ما میگیریم رقم 6 رقم 1 3 تا دمه رقم 2 21 رقم 3 11 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 گذاشت رقم 22 او شما میگیم 1 و 3 تا دمه او شود اکه شروع رقم 1 او شود اکه شروع او شود گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکه علی وزمینه باز در اومد از زمین اکه علی پفتوری
ها ها او همه برا تز براتان کی ما خونه بینام شد گفتم که دینا آخه از گفتن شما تبرا سهار خطی شما در کل وقت شما بشه پلانگو آخه علی نه بلند باش تمام رقمی دو خولیا آخه حفیظ آخه کبینم ها اومد آخه حفیظ رقمی دو بود اول بیادم اکو دو رقم هم میتونه آخه حفیظ یک الو یک هفت سه مال اول به اول بیاگنی اول به انا که بسته آکه حفیظ گفتگه درم میگیرم آکه اول آکهش حفیظ آکه شروع جون بیا یک رقم دیگه بگی یک سه آکه شکریدین اول به سه سویل دورا سه آکه بانای پاس گفتگه سه آخده آکه شروع چورو یک آکه شروع چورو یک شیر پلنگو پنج شش هفت و علیکم سلام آکه شکریدین شما دی هفت شش یک هفت شش پنج هفت شش پنج کی میگیره آکه شروع چور سه چور یک تمام آکه حفیظ دو ایت آکه حفیظ رقمی دو آکه حفیظ رقمی دو یک چور مون بیست یک چور آکه شروع آکه شکریدین رقمی سه هفت هم بگیر دو و هفت شش پنج خولیه شش پنج آکه شکریدین شش پنج یکم چه نمیگیری شش پنج آکه حفیظ چند باختون 400 بمون آکه شروع مینوسی 100 میشه یک 400 آکه شروع نه خود زدی 600 700 داری آکه جون نوزی یکم چی مینوس نکردم 100 روبلی بازی پراستوی 100 روبلی 100 روبلی آکه نه بازی پراستوی بازی پر راستوی آکه جون پر راستوی بازی 100 روبلا شش پنج اکو رقمی پنج یکم خمون میگیری میشکنه گیره رقمی پنج واه اکه شکریدین سه رقم میگیری اکه شکریدین سه رقم میگیری اکه شکریدین تمام اکه شکریدین رکتا انا اکه شکریدین چند گرفتی اکه علی را دو هفت اکه حفیظ دو هفت اکه شروع شش پنج اکه شکریدین شش پنج
3 تمام 653 акай шукридин 653 акай худи 7 зад акай шоруғда добавить кардем 653 ҳози акаме партемуд ҳози я лаҳза акай шукридин сума ракета мекунем то акай шукридин омада намо акара сумша чӣ кунем рақами як зад айду мерем ҳаматонда буд боди пешавӣ акай иван ҳози айдуми кори хитум ака ҳози айдуми кори хитум ака ҷони ман гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазмин боз даромад дар замин гул баромад аз замин аҷаб гули нозанин акай шукридин ракета акай шукридинҷон ракета шери на се рақаму додагим акай шукридин ракета гул баромад аз замин акай шукридин омад 600 акаҷонои ман марҳамат хуш омаде ҳама каса марҳамат мекунем ширфаранго мерем ай рақами 2 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем ширфаранго мерем акаҷонои ман гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин акай шукридин омад акаҷони ман ман ҳаме акнимазораи ҳаме акара партом ман ҳаме акнимазораи ҳаме акара партом душанбе сити омад ака ҳози бия ман ҳам суми ҳаме акара партом гул баромад аз замин мерем шерфаланго акаи ман омад 300 мемонад акай шукридин 300 рубл мемонад 653 айста мерем шерфаланго ҳаматонда буд боди рақами 2 ака сумут гузашт да акаи ман сумут гузашт рақами 3 тазама рақами 4 да рақами 5 20 акай шорух суми хита минус накардам акай шорухҷон 21 рақами 7 22 23 рақами 1 31 ош шава рақами 1 ба 31 ош шава мегем ҳаматонда буд бори акай шорух худат 100 рубл дошти ака мақсад рақаму зад ака рақаму зад ина бозад ош шава мегем ош шава 7 боди будай 7 ки мегира акай шорух худ медони ки қарад ҳисоб накардам акай шорух акай ҳафиз ман хитаму қарад ҳисоб накардагӣ будам акай ҳафиз хитаму қарад ҳисоб накардагӣ будам акай шорух ҳисоб накардагӣ акай шорухҷон ду рақам дори 500 дошти акай набо рақаму зад 1000 акай шорухҷон 1100 900 мемонад акай шорух 900 акай ҳафиз 200 акай шукридин ау мегем сеза акай шукридин сезада бошад ҳози яда мебинам да акай шорух мана исонда ҳол ки бинем я лаҳза ака я лаҳза ба 30 чанд зад ҳози я лаҳза
سه تدم او اکای شروع جون 500 داشتی اکا جون 300 میمونه اکای شروع اکای شکریدی 300 داشتی 600 بولد میمونه آشو چمک اما سه بعد سه دم زد او 31 بودم اما خیالم اما زد شیرپناهگو همه بود بوری اکای شروع جون 700 زدگی بودی اکای اکاونت حساب نکردگی بود 100 داشتی بکن 100 داشتی 600 از زدی اکا من 700 تکردگی مینوس نکردم بود اکای شروع جون درسته اکا جونی ما اکای شروع جون درسته گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین حاجی 300 روبل داری اکا رقمو در بازی ها حاجی 300 روبل داری رقمو در بازی ها 100 روبل بودی اکا رقم زد فهمیدی شیر کنم رقمی 4 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 3 رقمی 2 10 رقمی 3 20 او شوا یک بس و 23 زد او شوا رقم 1 او شوا اکای شروع گل برآمد از زمین عجب گلی نازنین اکای کی 7 پس 7 خوله شیرپناهگو اکای ما 7 خوله رقم 1 مرحمت نکنیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین همه تون بود بوری شیرپناهگو بود بوری پیش او میگه میریم نه کن میگه نه کن بینون زنده باشه گل برآمد از زمین عجب گلی نازنین میریم رقم 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم اکای شروع جون 300 بدی 900 700 میمونه اکای حفیظ 100 روبل میمونه رقم 7 خولیه اکای شکریدین 300 روبل میمونه همه تون دا بود بوری پیش روی 7 خولیه یکم اکا بوشو مرحمت 7 هم میتونیش رقم 7 خولیه اکا جنوی ما اکای رقمگیر 7 خولیه 11 رقم 3 10 رقم 4 30 رقم 5 رقم 7 تا کی میگیره اکای ما 3 تا توز رقم 6 20 رقم 7 10 رقم 1 بوشا رقم 7 تا کی میگیره اکا جنوی ما 20 او شما میگیم رقم 5 با 3 تا توز اکا او شما میگیم اکای شکریدینا 800 روبل او شد شوا رقم 7 یکم اکا نمیگیره 800 روبل او شد جون شوا اکای شکریدین او میگه میریم نرد بینیم شیرپناه نرد بینیم گل برآمد از زمین عجب گلی نازنین بود 100 سومو را بانکروت کرد 3 تا توز اکا دیدی رقم 7 تا کی میگیره اکای ما رقم 7 شیرپناهگو رقم 7 خوده گل برآمد از زمین عجب گلی نازنین دید که اکای شروع با 3 تا توز گفت با بدرام در همون زمین رقم 7 یکم اکا نمیگیره شیرپناهگو رقم 7 میریم شیرپناهگو یکم کس نگیره خیلی میریم یکونیم کن میریم 6 7 1 2 3 4 5 5 اینا 5 6 میرم کو 5 6 میرم کاکا 5 6 میرم اکا 5 اما اکای شکریدین اکای شکریدین اکا
акай Шорухҷон 500 рубл мемонад. Акай Ҳафиз оо мешем. Акай Шукриддин 600 рубл мемонад. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Рақами 6. 7 таишка намегирад шерпаланго. 11. Рақами 7. 22. Рақами 1. 10. Рақами 2. 21. Рақами 3. 11. Рақами 4. 10. Рақами 5. 31. Оши чавад. Акай Шукриддин ту 3 рақам дорӣ. 3 рақам. Акай Шукриддин 3 рақам дорӣ. Ана аки би ака. Ҳозир бе. Акай Шукриддинҷон гӯш кӯ. 300 рубл дошти ака. 3 рақамта дуровардим на. 3 рақамта дуровардим оо. Рақами зад 600 рубл мон. Фаҳмиди ака 600 рубл. Ана ака 600 бо ака 300 ча минус кардам. Фаҳмиди ака? Рақами зад ку 900 рубл шиди ака. 900 рубл шиди на 300 ча минус кардам 600 рубл мон. Акай Шукриддин 3 рақам 300 рубл минус мекунам. Акай Шукриддин ҷо ина бо зади ба 31 ошу чава. Ошу чава бо ба 31 зади пан. Ау мегем мерем шерпалан. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо вазбин. Боз даромад дар замин шерпалан. Ҳаматонда буд бори пеш равед. Хушомаде акои ма. Хушомаде шерпаланго. Акай Шукриддинҷон 600 рубл дошти на 900 рубл менависам бо 3 рақам та минус мекунам ака. 600 рубл дошти 600 рубл зади 1200 рубл 3 рақам та минус менум ака 900 рубл мемонад ака дили ма. Акай Ҳафиз Пафторӣ. Гул баромад аз замин. Акай Шорухҷон худи 500 рубл дорӣ. Акай Ҳафиз Пафторӣ. 5 6 7 оли беами ако чӣ мегам? Ако пафтор набошанд иққар ждат мекунем ки ко ако биён рақам бигирам. Шерпаланго рақамҳои холи марҳамат. оли бе ако. оли бе рақамона дар ҷамъон картома. Я пури дигаш кунем акай Шорух бурем. Я заправка кунем бо бозира. оли ма як силка бутам. рақами 41 акай Шорух. 6 5 3 акай ки 2 я лаҳза бес ма як силка метам миёям тамом. Я лаҳза. Я лаҳза акаҷонои ма. Акай Шорухҷон худи 500 рубл дорӣ. Акай Шукриддин 1200 рубл дорӣ дар дасти нози ака. 1200 рубл. Я лаҳза меистем ака як силка падалица кунам чӣ гап мешавад? Я лаҳза мешинем акои ма. Я лаҳза мешинем. Я лаҳза сабр мекунем ако. Рақами 27. 27. Рақами 27. Рақами 27 марҳамат мекунем шерпаланго 27. гул баромад аз замин. Аҷаб гули нозанин. дид ки вазъиятҳо вазбин. боз даромад аз замин. хушомаде акои ма хушомаде. ин акай Тигр дар ҷо бошад. акай Абдумалик дар ҷо бошад. гул баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки рақами 27 холияи боз даромад аз замин. рақами 27 шерпаланго 27. рақами 27.
دو و هاف اکا جنوی ما دو و هاف رقمای دو و هاف اکا جنو مرحمت میکنه دو و هاف دو و هاف رقمای دو و هاف شیر پلنگو اکوی بوزینگر مرحمت رقمای دو و هاف دو و هاف شیر پلنگو مرحمت میکنه رقمای دو و هاف رقمای دو و هاف تا کی میگیره دو و هاف دو و هاف رقمای دو و هاف دو و هاف شیر پلنگو رقمی دو و هاف شما در اکوی ما دو و هاف تا کی میگیره دو و هاف رقمای دو و هفت تا کو یا لحظه میسیم میتیم یکون کس میریم رقمی دو و هفت دو و هفت شیر پلنگو رقمای دو و هفت دو و هفت رقمی دو و هفت تا کی میگیره اکوی بوزینگر مرحمت دو و هفت اکوی بوزینگر مرحمت دو و هفت دو و هفت شیر پلنگو رقمای دو و هفت این نرد بینیمه اکوی ما رقمای دو و هفت دو و هفت رقمای دو و هفت رقمای دو و هفت اکوی ما مرحمت میکنه رقمای دو و هفت تا کی میگیره اکوی ما شیر پلنگو مرحمت میکنه میریم با سوی رقمای دو و هفت دو و هفت دو و هفت اکوی ما مرحمت میکنه دو و هفت دو و هفت تا کی میگیره اکوی ما دو و هفت رقمای دو و هفت اکا جنوی ما مرحمت میکنه شیر پلنگو رقمای دو و هفت میریم با سوی رقمای دو و هفت و یا او میگه میریم این نهرتون بیدمه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در آمد در زمین دو و هفت دو و هفت شیر پلنگو رقمای دو و هفت دو و هفت دو و هفت تا کی میگیره که جنوی ما رقمای دو و هفت دو و هفت مرحمت میکنیم اکوی ما دو و هفت شیر پلنگو رقم دو و هفت خولیا که جنوی ما مرحمت میکنیم رقم دو و هفت گل برآمد از زمین رقم دو و هفت خولیا بازی پرستوی داد عجب گلی نازنین دید که رقم دو و هفت خولیا باز در اومد در زمین شیر پلنگو مرحمت میکنیم اکوی ما چوکدشمو اکوی ما چوکدشمو دو و هفت رقمای دو و هفت دو و هفت تا کی میگیره اکوی بوزینگر باشه مرحمت رقم دو و هفت دو و هفت شیر پلنگو دو و هفت دو و هفت دو و هفت اکا جنوی ما مرحمت میکنیم رقمای دو و هفت رقمای دو و هفت شیر پلنگو دو و هفت
گل برآمد از زمین، عجب گلی نازنین. پرتوفته استمکینا. یه لحظه بیاکا. گل برآمد از زمین. رقم 27 کی میگیره این مرد کوی نوزنی؟ 27. هیوز یادم پس پر میشه. 27. شیرپلنگو رقمای 27. 27 کی میگیره کوی من 27. 27 مرحمت میکنیم شیرپلنگو رقمای 27. 27 شیرپلنگو مرحمت میکنیم رقمای 27. گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید رقم 27 خلیه باز در اومد در زمین. او میگه میریم اخه جون ما، او میگه میریم این نهر تو میدیم زنده و سربلند و خانه آباد باشه. 27 اکه امیر بیگ 2. اکه امیر بیگ رقم 2. رقم 7. رقم 7 امیر بیگ راکتا. اکه امیر بیگ راکتا. رقم 7 شیرپلنگو رقم 7 کی میگیره؟ رقم 7 خلیه دوازی پرستوی. اکوی ما مرحمت یکم اکه رقمگیر. رقم 7 کی میگیره اکه جونوی ما؟ رقم 7 خلیه دوازی صدرالله مرحمت میکنیم شیرپلنگو رقم 7. اکه امری بیگ سون تا پرتفته هم میگه اکه. رقم 7 کی میگیره؟ شیرپلنگو رقم 7 خلیه. زنده باشه اکوی من زنده باشه. رقم 7 هیچ که نمیگیره. رقم 7 رقم 7 رقم 7 رقم 7 بچه هیچ که نمیگیره. رقم 7 هیچ که نگیره اکه امری بیگ سون شپارت خمون یا دسه کن میبریمش. رقم 7 خمون یا دو کن میبریمش. گل برآمد از زمین، اکه امیر بیگ سمود اومد. اکه امیر بیگ سمود اومد. اکه امیر بیگ 500 روبلت بمونه اکه شکریدین. 900 روبلت میمونه اکه شاروخ جان. 300 روبلت میمونه. میریم شیرپلنگو میریم. اما تونده بود بوری رقم 7 خلیه شیرپلنگو نگم اکه اومد میتیمش بوزی ما نشوه. نگم اکه اومد با میتیمش بوزی ما نشوه بازتون. شیرپلنگو ای رقم 6 میریم. اما تونده بود بوریش پیش شوی. شیرپلنگو ای رقم 6. گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها وضعی باز در اومد در زمین. او میگه میریم این نهر رو بیدومه زینه و سربلند و خانه بود و پیروز باشید. رقم 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 4 5 میریم شیرپلنگو مینوس پینوس کدگی ما رقم 6 میریم. رقم 7 خلیه. رقم 6 تا رقم 7 شیرپلنگو 31 رقم 1 21 رقم 2 21 رقم 3 شیرپلنگو 10 رقم 4
20 رقم 5 20 aşağı میگیم رقم 7 رقم 1 میریم aşağıya 7 و 31 aşağı میگیم اون میگه میری رقم 7 کی میگیره رقم 7 کی میگیره شیر کنن رقم 7 خوله اون میگه میریم نرتون میدیم زنده و سربلند و خانوباد و شکوی ما دل برآمد از زمین عجب دلی نازنین دید که وضعیت از بین باز در آمد در زمین رقم 7 کی میگیره کوی ما کوی بازیگر باشه مرحمت رقم 7 خولی نه کن زنده باشه کوی ما زنده باشه میریم رقم 1 کوی میزنه باشه که جان شوا رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 اکای شروع جون 100 روبل میمونه اکای حفی اکای کی امیربek 400 روبل میمونه اکای شکریدین 600 روبل میمونه اما توندا برد بوری رقم 7 هیچ که نمیگیره رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 11 20 10 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم ای همه گیریم او شوا رقم 1 اوشو شوا اکا با 21 اوشو شوا اکا جونی ما اوشک جونی شوا اکای شروع جون اوشو شوا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها خولی با رفت در زمین میریم شیر پلنگو رقم 7 هیچ که نمیگیره اکا جونوی ما رقم 7 هیچ که نمیگیره او میگه میریم نرتون بینم او شوا رقم 7 درون پس نباشه خیلی بخون میگیریم میشه اکنون میریم شیر پلنگو میریم رقم 11 2 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 میریم اکای شروع جون 500 روبل میمونه اکای امیربek 300 روبل میمونه اکای شکریدین 300 روبل میمونه او شما میگن رقم 7 هیچ که نگید یک کن دیگه خونو میگن 2 21 3 32 4 20 5 22 6 27 20 یک باشه کوی ما خب خونو 11 او شما سره بسیده او شما سره بسیده رقم 3 اوشک جان شما دل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم 3 بسیده زد باز در اومد در زمین اکو رقم 7 خولی از شیر پلنگو اکوی بودیگر مرحمت میکنه رقم 7 خولی رقم 7 شیر پلنگو رقم 7 یگو مکان نیسته بگیره رقم 7 یگو مکان نیسته بگیره اون میگه میریم نه کن بگیره زنده و سربلند و خانواد و پیروز باشه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم 3 زد میریم رقم 4 اکوی بازیگر مرحمت رقم 7 هیچ که نمیگیره او شما میگه میریم اون میگه میریم نه کن اکای شروع جون 300 روبل میمونه اکای امیربek 200 روبل میمونه اکای شکریدین 600 روبل میمونه او شما میگه رقم 7 خولی هیچ که نمیگیره رقم 4 21 رقم 5 21 رقم 6 کنم 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2
21 رقم 3 خب خنور اکای ورادرو مرحمت ورا 300 روبلی ورا 200 روبلا ورا شیرپنانگو 200 روبلا 163 163 200 روبلی ورا صاحبای رقمو 136 136 اکای شکریدین 200 روبلی ورا 200 روبلی بچو خولی 763 200 روبلی ورا 200 روبلی شیرپنانگو 26 یک پاس تمام 26 چنی 36 یک اکای امیر بیگ رقم 7 یک کدامشو میگیری اکای امیر بیگ 1 7 کی میگیرم 7 کی میگیرم اکای شکریدین 400 روبلت میمونه اکا جون اکای امیر بیگ او میشیم رقم 7 ایش که نگیریف میریم رقم 4 خوشن نشون داده 5 رقم 7 ایش که نگیریف میریم بیشه 1000 روبل میمونه گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 7 خولیه ایش که نگیریف مرد امیدون زنده و سربلند و خانوار باشه بگیریش 1000 روبل کده میزنه اوشک جون کنه گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 7 ایش که نمیگیره 300 روبل 200 روبل ورا رقم 7 ایش که نگیره میریم شیرپلنگو هممون خمو با خمو میریم کده میزنه اوشک جون شما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم 7 ایش که نگیره گل درآمد در زمین همه تونده بود بوری شیرپلنگو بود بوری پیشوی رقم 5 6 1 2 3 4 5 6 1 2 5 6 1 2 3 4 نه سه رقمی که بازیده نیست رقم 7 میکروفونم 1000 روبل او شوا رقم 5 اکای محمد و علیکم سلام 12 شما ده اکا جون رقم 6 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 شیرپلنگو اکای محمد جون رقم 7 خولیه 10 رقم 1 رقم 7 خولیه رقم 4 خاک خنود 20 10 11 12 او شوا رقم 6 با 20 او شوا اکا جون ما 7 خولیه رقم 6 زد 1000 روبل او شوا رقم 6 اوشک جون شوا اکای ما رقم 7 اکای محمد رقم 7 اکای شکریدین او شوا اکای امیر بیگ پاسکوری پاس اکای ما 27 خولیه اکا جون ما اکای محمد 27 کدامشو میگیری گل برآمد از زمین عجب گلی نازنین اکای شروع دارشی گفته شما در اکای امیر بیگ شما شیرپناه 1000 آمد که اومده کشنور زده اکای محمد 7 درا کدامشو میگیری اکای محمد شما 7 خولیه با شیرپناه 7 خولیه کمان میگیریمش تو آدم شدنه شما ده اکای محمد سونتا راکت میکنی اکای شروع جون 100 روبلت میمونه اکای محمد راکت گل برام رقم 7 خولیه شیرپناه اگه مکه نمیگیرم اکای شکریدین اکای شکریدین 6 5 3 1400 میشه 3 رقم داری 1100 میمونه اکای شروع 1 4 100 روبل میمونه اکای محمد شما راکت میکنی محمد اکای محمد 200 پارت افتی اکا رقم 10 اختای 100 روبل میمونه رقم 7 خوله شیرپنانگو میریم نگون کاس بگیرم مرحمت رقم 7 22 رقم 1
سه تا 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 خاک خنه 10 رقم 6 خاک خنه آش ها میگیم یک با سه تا دم آشو چوارده آشو چوارده جون اکای شروع آشو چوارشد کنم همه تونده بود بوری پیش اوی نه تون بینومید رقم 7 هیچ که نمیگیرم رقم 7 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد از زمین رقم 7 هیچ که نگیره خونم گریختنش میگیره رقم مقام آدن ها بریم شکرانگو میریم نه تون بینوم زنده و سربلند و خانواباد باشه میریم رقم 2 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 اکای شروع جون 500 روبل میمونه اکایش محمد او میشین اکای محمد او میشین اکای شروع جون 500 روبل میمونه اکای شوریدین 800 روبل میمونه 800 روبل میمونه سه رقم داری اکای ما رقم 7 خوله شرپرنگو اکای بازیگر باشه مرحمت رقم 7 خوله 20 رقم 3 11 رقم 4 7 خوله شرپرنگو 10 رقم 5 7 خوله 10 رقم 6 22 رقم 7 22 رقم 1 7 تا کی میگیره اکا جون خاک خنه 22 300 روبلی برا 300 روبلی برا مرحمت اکای ما 300 روبلی برا شرپرنگو 300 روبلی برا 1 2 3 4 5 اکای محمد برا دا پاستی اکای محمد برا 300 روبلی دا پاستی اکای شروع چی گفتنی داری 1 4 اکای شکریدین چی گفتنی داری شرپرنگو 300 روبلی برا او میگه میره بسوی 300 روبلی برا 300 روبلی برا اکای ما 300 روبلی برا شرپرنگو 300 روبلی برا گل برآمد از زمین صاحبای رقمو 300 روبلی برا دا کی میدروه اکای محمد رقم شد رو برده اکای محمد جون رقم 2 اکای محمد رقم 2 اکای محمد جون راکتا کدی 400 اکای محمد صدت میمونه شرپرنگو رقم 1 2 3 4 اکای شکریدین اکای شروع پاس باشه اکا بنویسه پاس 4 5 3 1 4 5 3 1 5 4 3 1 اکای شروع ورشیده که 6 5 6 7 ورکه رقمات همه داری 300 روبله داکا ورای 300 روبله اکای شروع اکای شکریدین 500 داری اکای شکریدین پاس باشه بنویس پاس ما اکا بکشم ده هستش شرپرنگو پاس باشه پاس 300 روبله ورا مرحمت رقمای خولی 300 روبله ورا شرپرنگو مرحمت میکنیم رقمای خولی دای گل برآمد از زمین عجب گلی نازنین دید که 300 روبله دا کی میدروه هیچ که ندرومد خودش پاس کن ندروه میریم شرپرنگو میریم یا اکای محمد رو بر تموم دیگریش 800 روبل کدوی میزنه اور شود اکای شروع ندرواد اکای شکریدی ندرواد میرین شرپرنگو 800 روبل اور شود اکای شروع درواد رقم 6 شن ای رقم 6 شن نشون داد در هفت میرین
شرپرنگو 300 روبلی برام همه 300 روبلی شرپرنگو 1 2 1 3 4 5 1 3 4 5 1 3 4 5 300 روبلی کلیه شرپرنگو نبوشم بریم دامی 3 kadar رقمی 2 7 6 بگیریش 800 روبل کدو میدوزنی او شوا بریم 7 2 6 7 2 6 2 6 بریم شرپرنگو میکرم خونه من رقمی 7 800 روبل او شوا رقمی 7 3 تا باله رقمی 2 22 رقمی 3 که باشه کوی ما 20 او شام میگیم هفتی استولا 800 روبل رقم 1 میریم او شام میگیم او میگیم میریم نه تون بینیم زنده و سربلند و خوناباد باشه دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وضبین باز در اومد از زمین رقم 7 خلیه کی میگیره رقم 7 خلیه شرپرنگو کی میگیره رقم 7 شما ده اکرم شما ده همه تون دا بود بوری شرپرنگو بود بوری پیش روید او میگه میره می نتون بینمه زنده و سربلند باشه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وضبین یک دو سه چهار پنج شش هفت من نمیخواد یک نفر yok tıvayman ti çok böyle akuyes tu akay Muhammadcan o şidi akay şorukyon 300 memuna akay Şükridin 800 oli 500 memuna gül baramat az zamin acab gili nozanin rakam ya haf kolya şerpalango 11 rakami yak 2 10 rakami 2 20 rakam 3 şerpalango 20 rakami 4 12 rakami 5 11 rakami 6 او میگم 3 تا توز او شوا rakami 7 خاک خنت او شوا rakami 6 akay Şükridin'e با 3 تا توز 800 بود او شوا میگم شرپرنگو میریم او میگم میریم نتون بینم دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وضبین باز در اومد در زمین akay Şükridin او شوا 800 بود او میگه میریم نتون بینم زنده سیسان Tamam, niye şey yapmadın? اینه جدا 200 بود 600 500 11 از اون ما دیگه خوازمز بخواه بشه همونجا پیش جدید دو پاس فکر انو شما در کوز میریم اکویا آدم جمع نمیریم بیا اکو مرحمت رجب میکنیم 500 دارم او رجب 500 200 اکای کی ایزاد 600 اکای کی دهقان ماچا دهقان ماچا 600 او اینجا پرکور دانش اینجا جام کریس ها بخیر او زیاد هم او 800 دونه زرکت دونه بود شروعی دواره بودم اکای کی شکریدین شما در کویا لحظه میسیم اکویا جوباجو میکنیم داینه درو اینه درو دا او 800 حکمتی 12 شما در کویما اکای حافظی نه سلامتیش برقرار شده گه اکا جانو خیلی ما خوشحالیم که برادری ما ساز دوباره برخواه آمد و بروی سری ما ما اکویا و بورشا میریم اکایوی ما میریم شما در کوز بشنیم بوده ببرید اکای شکریدین رو سویت نکن اما کوز نیست خوب
تو odam yapıyorsun. O otomatik ki ben de oradan bulacağım. Bakalım. Ama bak trafik. Yol baraman adamı. İki. Yok bak şöyle devam et. Bak ki. Her şey olur koyacağım. Şu anda akıllı yani kanka mesela şu kartı yapacağım. Ne canım? Ne şey var? Yok zaten. Arkadaş şarul tozu bir hemen kiden canım onu. Da o kanal mı baksana bir şart yapıyordu sevgili. Akşam çanza. Bakalım yine yakazar bu neyse. Şöyle bir arkadaş şurat yani tam çanda. Ha arkadaş kurayım. Şarj panse. Arkadaş kurayım şarj panse. Rüçka bir şunu mesela. Okuş onu ne? Her üç ne yapıyor? Now işte gidip Şarj panse. Pansa dost arkadaş kurayım. Cami haşsal. میمونه 1000 دکتر سه رقم دا بود. اگر شکلی با رقمو تا پاس که شهر نگم تاشم انا odam farkı müzik neyim? İlk neymiş arkadaş şoru. Rakam ya ki çoray. Sesa doğru sadece ona. Do odam da buzi. Rakami dil xoliyayı çan xolişi bu. Du ha. Akadını du ha xoliya marhama. Şeruna rakamı du ha xoliya. Nereye? Ola komese ya silka pilkami partoya jobajo meşen. Bir çekelim hadi. Ha? Siker tabii ki. Bilmem işte. Ha koyma zaten ki bırak. Daha koyuyorsun. Bunu Halişa sim şabır tamam. Arkadaş şuracon. Arkadaş kurdijon şeyden agora kanta pas kın arkadaş şoru khal bir rakam duran arka odan farokine bozuk bado odan bozu nmeşe şehir falan ko. Bado odan bozu nmeşe baço faro mekan hama kasa bozu mekan. Çünkü sen cümle ma. Saat na 5:53 o zaman meşe var. Hama kasa şöyle şehir falan ko hama kasa şöyle obodu sarbolandı. Onu obodu şeyin. Merem darlışı boluşimiş. Ve sen baço da silken partner şerinar با چاکو دست سیلکگی می پارتیم بوجه سار میکنیم همه کسا شما ده اکای شروع دیگه چهل داری شینا سلامتی و سوز سینجا خوب کور برو سودا که اکای شکردین همینجا اکای شکردین همون تو میره نه؟ اکا اومدن رقم 7 خوره او اکای شکردین جان سوزی خوبه که جان علیک سلام مزه کام ترو اکای شروع جان نیست اکا دیگه هم اکاسا سوزی خوبه اکای شکردین جان در رقم بگی بچه ها چه جان رقمای خوله بمونیم بچه ها فریاد کنیم همه کسا بازی کنیم اکا جان و اصلا بازی سیریوز میباریم ورم مراده همه پر کنیم اوز رقمای 7 دو خوله اکای شکردین 6 5 3 داری در رقم شو بگی اکا جان رقم شو پاس کن همینجا خیلی میرسیم که جمعه روز خولی شو بازی میکنیم تمام اکای شکردین جان زنده باشه که با خدا چند خشم مازنه نه رفتم کپ پاپ اون دستور هم مونده شو پای کولا نه کپلای نه کپ گذارو او تا تا و کولا با وینم زمان بعد کجا روی کار میگم نرفته سم یک گاد نیتا بینه یا بعد کیش خالی بخدم دکتر همین درسی هم هست دکترای تاجیکی که بعد خاورستان میفهمم میدونیم اکاو میدونیم اکام میگیرین کو اکای شکردین جو رقمو تا بگیم از این چون کنم بازی یک سریوز میبریم بچه ما سیلکا پافتان گیم بدوریم بازی کنیم با خدا اکا مردم خربی شما دوام کسا شما شرپلانگو گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزتات وزمین بوز درمات بر زمین
میریم دالشی بولشی میش. او میگیم زنده و سربلند باشین شیپلنگو. Onlar sonra John'un devam میکرد. John رو حل میکرده. John'u نبود که. John'u نبود که جونی ما. Gabnes که John Gabnes. O da adamı büyüyen şey ne? O da adamı büyüyen. همش میشه شیپلنگو کم داد. صبر میکنم که جونی ما. میشه. دیگه ama اینجا کچان کنه بودیم اون باخدو. کارت کشی هم یاد کردیم. کارت کشی هم یاد کردیم. چند خشی نیستیم خریب. آه. که بچه سرکار پارک میدونن. بازی کنن. کیفشون رو بگیرن. نبودگی ما چیگه خبر بلا که شکردین جان اکای شروع اما تینجی بدوخی انشاءالله یکان کمبودی پامودی نبود او نگیم گل بار من از زمین عجب گلی نازنین دید که وزد ها وزبینه باز دارمد بر زمین وزبین میرم و کجانوی ما هم و کسخ شماده شیپلنگو هم دا دوری و هم دا پیشروی میدوریم و کار رقمو خوله و چند 6 5 3 1 4 و دیکن 7 و 5 هم خول میشن میدوریم و کجانوی ما میدوریم رقم میگیریم شیرین میدوریم رقم میگیریم هم و کسخ شماده کجانوی میدوریم رقم میگیریم بوزی سر میکنیم او میگیم شیپلنگو گل دا اوتر کردیم که خونه سر کردیم کوی رقم درو میدوریم رقم میگیریم شیرین اکو رقم گیری میدونیم رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بینای باز برآمد بر زمین میدونیم کجانوی ما میدونیم شیپلنگو اکو میدونیم رقم میگیریم شیرین گل ریزه میدونیم رقم رو میگیریم باز میگیریم کو کجانوی ما میدونیم شیپلنگو میدونیم هر کی ما رو یاد کرد از آنش برخدار رو میگیم میریم دال شکجانو میدونیم رقم خوله میگیریم بوزی میکنیم کجانوی ما گل اوتر کردیم کفون سر کردیم گل تریزه کس همون نوز کنه خوشم جونش ریزه میریم دالشی بولشی میشه کجانوی ما میریم دالشی بولشی میشی کو رقم گیر میدونیم رقم میگیریم شیرینه میرین زنده و شکجانو زنده و سربلند خونابور بشین همه دا بوری و همه دا پیشروی خانه میریم او میگیم شیپلنگو این نر تامینو شیرین هر کی ما رو یاد کرد از آنش برخدار بود تا توانه دوستان رو گونه کنه دوستان مهربان رو گونه کنه در جهان به دوست بودن مشکل است
مشکل آسان کنید و کسان را گم نکنید. می‌دویم اکاجون ما 7 2 7 2 7 خالی می‌دونیم اکو رقم میگیریم بعد یک رقم 5 هم خالی میشه بچه بازنگر باشه مرحمت لیودی جنتلمنی رقم میگیریم با نگه ما به کور شدیم اکو ما سیرکا پرستن ما هم برابر شما هم به صبری کشیدیم که آدمو بیاین و ساعت شهر روز یکون این تا پزم و جمع میشه کم ترک صبر کردن نکره میریم دالشی بولشی میش دالشی بولشی میش گلید تریزا ریزا کسایمون نوز کنه خوشون جوشون بریزا او میگیم شوی پلنگو او میگیم میدوریم دالشی بولشی میشی شما در کجونه شما ای هاوی توز میرای تو در کسات نویج داشتم شما در گوش مو ندارم اخدو برای پاک سال کو اتو ساعت چوت میخوی انی میخوام برای کو پاک کارو میخوام میرم پلیام نبود دانا کو دخوناش واسه تی خال ساعت 12 لبرنش خب بیو داش بیچو کرده معلوم نمیدونم نمیدونم سال خودش میگم پاک نشی پرابلم داره دوستان شاوسون بیو جان برام آی فیرداوس بگیریم میدونم اکو میدونم رقم میشه نه اکاجون میدونم رقم میگیریم رقم گیرم مرحمت اکو رقم گیر مرحمت میدونم شوی پلنگو میدونم اکاجون ما میدونم رقم میگیریم کو اکاجون رقم گیرو کجوشن اکو رقم گیر میدونم اکاجون ما هم اکساخ شما شوی پلنگو زنده و سربلند خانه آباد باشین او زل بارمان از زمین عجب کنی نوزنین دید که وزدها آزمونه باز برمد بر زمین زنده و سربلند خانه آباد باشین بریم اکو رقم میگین شیر پلنگو رقم میگیریم همه کساخ شما دین ای جان شا کردیم مایده بشین توته دیلاوته توته میدونیم اکو ما میدونیم رقم میگین شیر پلنگو میدونیم رقم میگیریم بوزه را سر میکنیم خوش آمدین او میگیم شیر پلنگو میدونیم اکاجون ما رقم میگیریم شلینا هر کی ما رو یاد کرد از اونش برخدار بود میگیم میریم دلش یه زنده باشین شیرینار می جنگیم اکاجونو می جنگیم او گل داغتر کردیم کفان اثر کردیم گل بارمان از زمین عجب گل نوزنین دید که وزدها از بین باز درمد بر زمین شور میدونیم اکاو میدونیم شیر پلنگو میدونیم رقم میگیریم اکاجونو هم اکاسه میدونیم رقم میگیریم اکای شروع اکای انا کجا نمیجای شیرینار من این ساعت بعد میدگی مشتگی میده وقت دوغتام نیست 5 تا 6 تا 7 پا میگه میریم دالش میدونیم اکاجونو میدونیم رقم میگیریم شیر پلنگو میدونیم رقم میگیریم بوزی را سر میکنیم شیرینار مرحمت اکاجونو ما میدونیم رقم میگیریم گل بارمان از زمین عجب گلی نازنین او اکای شروع میگم من همینجا با
اکه شروع زنده باشه او بگیم گلت ریزه کس همونوز کنه خوش جوش و ریزه زنده و سربلند خونابود باشیم تو در این خونه اکه امیربگ هفت افتای تمام اکه امیربگ هفت حقیقه راکت کدام گشه نه میریم دالشی اکه امیربگ راکت هم بکنیم میریم دال اکه شکریدن همجا اکه شکریدین اکه امیربگ جان اکه ما حقیقه شه راکت بکنیم اکه شکریدین همجا اکه شکریدین میریم او مگه شیر پلنگو همون دا بود دوری و همه دا پیشروی خواهونیم اکه امیربگ راکت هم بکنیم بوزه ما یک رقم خود میگیم افتار میگه خیلی بوز کدام اگه اکه شکریدین دوری بوزه اکه امیربگ بوز کنیم میریم اکه شکریدین همجا می شما و کجان شما همجا باشید نه اکه شکریدین شما همجا با او میگیم شیرینه گل داغو تر کدیم کفون از سر کدیم گل برمد از زمین عجب گل نوزنین دید که وضعیت ها از بین باز درمد بر زمین اکه شکرین اکه انا امیربگ کو کجا حرکت که خود برین کو اکه امیربگ 307 اکه شکرین همجا اکه شکرین اکه شکرین همجا می شما میرم اکه رقم اکه شکرین همجا اکه شکرین میرم اکه سخ شد اکه سخ شده زنده و سربلند خدا آباد باشید نه میرم اکه جانوی ما گل داغو تر کدیم کفون از سر کدیم اکه شکرین کجا با شما میرم اکه شکرین کجا با شما اکه شکرین اکه امیربگ اومده اکه امیربگ میریم اکه رقم میده مرحمه شیر پلنگو میداریم رقم ها رو میگیریم شیرینار اکه میداریم رقم ها رو میگیریم بوز میکنیم کوچیگاب میشه پولی کافوی نه بگی دیگه یا ای обод бشه که یا ты здесь да брат мой اکه شکریدین همجا اکه شکریدین اکه شروخه همجا اکه شکریدین همجا کجا شدی شیر پلنگ تیگ دیش براد موی تیگ دی اکه شکریدین براد موی تیگ دی اکه رقمگی مرحمه داری رقم درم بگیریم و تا اکه شکریدین مدنم انا نمشه ببادی رقم 5 خورمی شوخی میدوریم بوزی میکنیم شیرین میدوریم بوزی میکنیم او میگیم شیرین او میگیم گل داو تر کدیم کفون از سر کدیم گل برمد از زمین عجب گل نوزنین دید که وضعیت ها بالبینه باز درمد بر زمین میدوریم اکه جنو میدوریم او میگیم رقم ده اکه جو اکه شکریدن جا بشو بیاد دو خود تو بچه ها مدن اقید خیلی اصل کپ حرف دو برای من خمس سه رقم تا کو بگیم همین رقم در اخذ میگیریم بوز میکنم که تو دام درمون چی گفت اکه جنو ما
اگر اکای شروع خود بازی کردن بگیره هم میزنیم میریم اکای توی آدمو شدنه رفیره فقط پیش کنه شرینا تمام اکا گفته اوکی گاب نیست فقط رفیره پیش میکنه شرینا انا اکا بازی رو نچیناد میکنیم آو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزده و از بینای باز درآمد بر زمین تمام اگر بریم خمای دیگه چیکار میکنیم دیگه چیکار میکنیم زنده باشه کجانی ما همو دا بوری و همو دا پیشروی خواهانیم او اکو رقمگی باشم مرحمت شیران رقم دو خوله اکو رقمگی باشم مرحمت میکنم رقم دو خولیه میریم دالشی همه دا بوری و همه دا پیشروی خواهانیم شیر پلنگو همه دا بوری و همه دا پیشروی اکو رقمگی باشم مرحمت رقم دو خولیه اکو رقمگی مرحمت رقم دو خولیه میریم اکجانو رقم دو خولیه شیرینه او میگیم گل بارمان از زمین عجب گلی نازنین دیدی که وزده و از بین خود پارتگون یک میریم اکجانو ما میدونیم رقم بگیریم شیر پلنگو کنم این رقم دیره یس کتانی بود یس نباشه خیلی بگیریم بریم اک مایده تو اتامو شدنه این ساعت خیلی ساعتی کمتر به اتمی ایده ساعتی به اتمی های کو پاره کو یک دو پیش رفت نکنم کو رپریش هستم چه ما دوستا رپر میشم چون نشو برم حافظه پرتم کارت کشن پرتم رپر میشم چی او میگیم شیر پلنگو او میگیم گلا دا او تار کردیم که خونه تار کردیم این دید که وزد ها از بینای باز درآمد بر زمین میدوریم اکجانو جانانه باها نگین شده است و کای می آی راستی گریتن شده است و کای می آی ایخ شما در کجانه ما هم کسا خوش آمدین همه در بوری و همه در پیشروی خواهانیم او میگن شیرینه هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید اکا امیربگ همینجا اکا رقم دو خوله مرحمت اکا امیربگ همینجا شیرینه اکا امیربگ همینجا اکا شروع اکا انشکویده همینجا اکا شروع همینجا اکا جنوی ما کو اکا جنوی آوازی همینجا شیر پلنگو ایهی میگه میریم دارش او اکای تجکه در اگیلیتا اکای تجکه در تمام اکای تجکه به پارتیم بوزی میکن شیرینه اکای تجکه شما سازش رو کرد رقم میده اکای خیلی بوزی رو سال میکنیم رقم یک کارت رو میکشن شیر پلنگو یک کارت کشه سال میکنیم میریم خیلی کسی زد اوش جان شما میریم آن اکا امیر بگ رقمی
7 تا گرفتی نه اکنون بگه رقم 7 تا گرفتی شیرنا انا 300 پاند 200 نمونه شگیر الا اکه تجکه جون اکه شو واسو تجکه شیرنا رقم در اکه تنکه رقم کارتا کشیدن میگیریم همه دابور دوره ما همه در کشاره شیرنا همه کساخ شماره گل از آور گیم تر کردیم و تفاهم کنیم سال کردیم میریم دالشی بولش میش بخور چند کارتا کشیدن کارتا کشیدن نمیتونی میریم زنده و سربلند خانوابود شکرین ما همه دابور دوره ما در کشتاری خونه او میگم داشته همه کساخ شماره نه دوست آن باشه که گیره دست دوست یک عروض برای خود گیره دیگری با دوست ما هم اکا رقم یک کارتا میکفونو بیا حالا چی صحبت کنیم و کد صحبت میکنیم رقم ده شتای بچه های نو دارن میره در شهر رقم ده رفتیم کسی میره آشی جون شهر دارگی و او میگه میریم اینده و شاکو همه کسا شما که تجه جون راکت هم میکنیم رقم ده اشتاکن میریم دارشی بولشی میشه همه دا بود دوری و همه دا میشه اگر اکه رقم ده بچه مرحمت یا کسی رقم دارن بعد همی رقم شد بتونیم دارم کار اگر نباشه اگر خیلی بود کلام میگیرم دیگه اکه میریم دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار شش هفت یک کو اکه تجکه جون جوش اکه تجکه یعنی نوت پارت 300 دیگه اکه تجکه 300 پارت 200 روبل دیونا خا اکه شکودی $1000 شل پرانجون اکه شورو $100 اکه جون اکه امیر بیگ $200 اکه تجکه $200 سالگی او شاشر پرانگو میده دالشی رقمی ده کو چند خانم ده جوش شروع رقمی ده 20 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 20 بخدا چند کارتونشون داخل لازمه رقمی 7 10 رقمی 1 باشه کویما 22 وارش 300 روبلی رقمی 1 رقمی 4 اکای شکردین ای هر جا گدومه وارا دورو اگه خودشون مرحمت نباشه در اون تو برو 300 روبلی وارا اکای وارا دورو باشه مرحمت 300 روبلی کوشه پالاگو کیا رقم 5 بکشون یک 4 وارا که هر جا که نه باشه که بتیم برو یاگم کاز وارا 300 روبلا میدونه شه پالاگو یاگم کاز وارا چنده وارا 300 روبلا اکای جون خوش اومدی دسادی وارا 300 روبلی وارا 300 روبلی اکای جون بهش بگی که باشه رقم تیم بعد وارا بوز کا کجون از کیا آدم ادرون بودره آدم درون اکای شکردین یاگم رقم تام میدونه کجون اکای شکردین یاگم رقم میدونه اکای انا تجکه نه باشه تو میرا بعد دیکو رقم 5 اکای جون دابوزی پراسو داخل میتون موزیک بریم اکای شکردین نسی بچا کنه باشه هر جا کمی توش میرا میریم نستای اکای شکردین جواب نداده ساعت کارتون میکشه اگر جامعتا داکای خلی باشه که او اکای قهرمان شان شد نه اکای قهرمان سوزی خوبه سلام اکای قهرمان جون میاد اکای علی رقم 5 دابوزی پراسو نگیره داخل میتون اکای قهرمان جون سوزی خوبه که قهرمان اکای علی دابوزی پراسو 5 بگی اکای شروع خوشو چا اکای انا علی دابوزی پراسو 5 بگیری شیدا هیچ خبر ندارم اومد میره دالشی اکای شکردی 5 تا پاس میکنم 800 روبل نونا شیدن اکای شو 500 نونا اکای بیگ 100 نونا اکای تجکه 100 نونا میریم تمام اکای علی رقم 5 800 اکتا میکنیم اکای قهرمان جون سلامتی و کار بود خوبه کجون اکای علی جون رقم 5 شیدا کو اکای جون راکت که سرازو بریم هم کسا خشون اکای جون هم کسا خشون زنده و سربلند خانواباد بشین اکای علی جون اکای قهرمان جون میسیم خوری شما رقم بهتون شیران بوز میکنیم نه اون بوزه ساکتیم نه اوشتیم نه نخیلش نه اون بیاره خود بنا میریم اکای جون رقم هم میکنیم شیر پالانجو 5 اکتا بوزی پراستوی
Akay Ali Can, raket Akay Ali Can. کجا شیشه نه؟ Akay Ali 300 پاونده 200 روبل گشتم. میره دارش. اما لکه 200 رقم 5. 22. چند قدم باخت داشتم دستم لازم کمی 6. 10. رقم 7. 20. رقم 1. 20. باخت رقم 2. 22. رقم 3. 11. رقم 4 باشه که ما 21. 22. بالاشتر شیپارانگو مرحمه 300 روبلی. اکتر برادرو مرحمه برام باز 300 روبلی. یگان کاتوش مرحمه نباشه کارتر باید دک کشتن میگیریم سرازو 300 روبلی. اکای شروق اکای شکردین نمیدونم اکای شروق اکای شکردین. اکای شروق اکای شکردین کجاش اکای شکردین خود همینجا هست که آواز تابرو کوبیدیم تا همینجا هست که جون. اکای شروق میدونم اکای شروق پاس کنه پاس میکنه نباشه در باید دک با کشم مفید. نباشه باید شروق پاس کنه. یک شد آورا پاس شدن میریم دالشی. هر باید دک کم بکشم اگر هیچ کنه باشه. زندگی کنه آشانگی هم در بود گوری و هم در پیشتری خونه هم مثلا شاید شد کنه. پنج شد در کمی دو کارتر میکشه شد. اکش کردیم چیکاری که خود آوازه نمونه که جدا اکش کردیم آواز شدن میرم 2 5 2 5 2 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 آن اکنون دارش اکنون اکای تجکر رقمی 2 10 رقم 5 21 5 او شاکمی دارش رقم 6 اکای علی او شاکمی دارش همه در بود گوری و همه در پیشتری خونه او میگیم رقم 5 اکالیا ای آبول شوی پناهگاه هم مثلا شما در اکش کردین همینجا اکش کردین میریم ای نه شوی پناهگاه او شما رقم 5 آشا میگیم زندگی را آشا نداره یا میشه یک کلی دیگه آبول شما اون میگیم میری دالشی زنده و سربلند خنوغوشین 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 آن که من دارش اکر علی شیپان 100 روبل دیگه دونا اکر تجک ای توی اکر علی 700 روبل دیگه دونا اکر تجک او مشین اکر میبک او مشین اکر شروع 300 روبل دونا اکر شکودی 600 روبل دونا اکر شکودی افیت پیش دو بار وراش نبودی خود 8 رقم 5 تا پاس کردن 600 رقم دونا بریم رقم 6 ده رقم 5 تا پاس کردیم رقم 7 20 رقم 1 20 6 3 اختا تمام رقم 2 22 رقم 3 11 رقم 4 21 رقم 5 بوشه که ما 20 رقم 2 اکای تجکی اوش اکای میلبک پافتار شدن 2 تا رقم 3 اکای میلبک پافتار اکای میلبک همه کسا شون شدن گو از داوس بالا موش اکای میلبک رو پافتار بوشه رقم 2 زد میره رقم 3 اوش اکای میلبک میگه گل تمام اکای شکریون شون چطوری ایزوچش میکشیم رقم 7 پافتاری سلام علیکم جناسیم روزی نورخان برادر ازبکی میکنیم برادر اون موزه بسیار نمیدونم خاطر چی رو بکنم اکای امیربک پافتار باشه و پافتار اکای قهرمان همینجا اکای قهرمان اکای قهرمان همینجا شیران 2 رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای قهرمان همینجا کجا ما موجود نگیرم کنش نموجود براد اکایش بلین گل فرانسه نگو 400 اکایش کردی جون اکای شو 100 روبل اکای امیربک پافتون سر تجکی 500 روبل اکای علی 600 روبل اکا رقمی 7 خوله کنش نموجود براد کنش نه اکا رقمی 7 پستول نمر 3 پستول میریم هر سه هفته بگیر اکو میریم اکا جون رقمی 7 داگون کساسه شیرینه نباشه داد براد نباشه 7 تخون بگیر میره دارشی رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 11
رقم 6 12 رقم 7 30 در نمر رقم 1 11 رقم 2 باشکوی ما خاکنه 20 رقم 3 آشا رقم 4 اکو رقمی مرحمه رقم 7 خالی 1 شیر پلانگو رقم 7 خالی با دمیر دلشی 3 رقم 4 همه بود بوریم همه تشنوی خانه او میگه شیر پلانگو اکادون رقم 7 ما خالی مرحمه بدریم رقم 7 هم بگیریم شیر نمیدونیم رقم 7 هم بگیریم بوز میکنیم بگفتم اکالی 7 بگیریم تا اکالی 7 کنه اصلی 3 اکای شکر دیگه آشوشان شیر پلانگو میریم دالشی بولشی بینشی او میگه میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 آن که میریم دالشی اکای علی شیپانان آن 400 لونه اکای تجکی شیپانان 400 لونه اکای هم بیربه که پس بگیم اکای شروع شیپانان مینوسی 100 میشه اکای شکردی 400 دوشه 800 لونه اکای شروع مینوسی 100 دوشه خیلی خود بروا میریم رقم 4 رقم 4 11 رقم 5 10 رقم 6 میشه ما 11 رقم 7 12 رقم 1 اکای شروع 11 تا نوکن نوربک براد رقم 2 11 رقم 3 20 آن اکای کجا چیکار شد 12 پاری 11 پاری 11 پاری 10 پاری 20 مو 11 پاری 11 رقم 3 با 20 بوزار رقم 4 правильно کو правильно اکای شروع فاکتور اکای شروع 3 رقم 4 بومیر وقتی اکای شروع فاکتور اکای شروع میریم دالشی بولشی میشه اکای شروع فاکتور اکای او میگن 3 رقم 4 رقم 1 4 فاکتور اکای میریم دالشی همه دا بود بریم همه دا پیشروی 1 4 پاس اکای شروع 1 4 پاس اکای شروع شون شد توجه از اون ما اومدی بودی کردی بود زبان بودی نوربک بلند سلام کردم تا اکای شروع جون گاوش کنه انا اکای 3 رقم 4 زیاده باشه اکای شروع نوربک برات نمر 1 strip stories da bilediğiniz них میریم 3 4 5 6 7 1 2 شو اکای شروع جون شد نوربک نمر 1 story بچه شبیه اکای شکردیجون 1200 شد اکای شروع جون خوشون اکای جون اکای تجکی 300 شد اکای علی 200 شد نورخان دوسماتوف номер 1 4 пустой تا اکای شروع 200 دیگه پارتاک شو رخداد ای برات نورخان زاز نه у тебя 100 рублей уже ай хамар сам قط газон мухи او میگه میرم اختراع پارتو تا اکای شروع پارتو میگه برمیش من نه ارسی را میدونم نه ازبکی را میدونم قضیه چی بود میگم آیرم اکای شروع جون پارتوشه نه گفتن رقم 4 ترینکا رقم 5 20 رقم 6 20 شما حافظ پیش حافظ هم خیلی مفتکرگه است که 20 تونا که خونه پلان پای 20 که خونه میگه پلان پارتن با که خونه با هم خیلی چیزا رو 22 رقم 3 دا این خیلی بود رقم 14 رقم 5 میریم او شما کول ما میگیم همه در بود موری با همه در پیشنهادی خونه او میگه شیر پلاگو زنده و سربلند خانوادگی باشین تو در شما مبارک شما میگیم جان شگرگ شورده میریم رقم 5 زنده و سربلند خانوادگی باشین لایک باشید ملاقات بالگوش بدن آن که 14 میریم کوی من رقم 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 آن که میریم اکه علی جون شیپان او اکه تجکی شیپان 200 اکه شروع شیپان اکه شکرین 1000 اکه شروع یک 4 200 روبل گردونا میریم دالشی رقم 5 11 رقم 6 21 رقم 7
خاکی خنک 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 23 رقم 4 10 رقم 3 اوشا رقم 4 اکا علی جون پافتو رقم 6 پاف 50 اکا علی جون 50 پافتو شنا اوشا میگم اکا بریم دالشه همه دا برد بوری و همه دا فشار رقم 3 اوشا میگیم گلی اکا شوکشوزی اوشا 50 اکا علی جون پافتو شنا گلی ترزا اکا سرمون نشنا خوش میگوشون بردا او میگه شیطانگو همه خسته خوشا کنم اکا علی 50 پافتو شیطانگو بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 akımını dalşı akay şükürdüğün 1400 bir şeyden akay şoruk o şeyden akay teceke saat şeyden akay alijon paftora akajon rakay 50 akay alijon 50 paftora şeyden akali rakata mekeni hoz part iç خیلی خالی نبودی خالی چه سال من پارتم اکو بهم کافونه شه پناگو من پارتم با من کافونه نوربک برات все ben tamam mı میرم اکاجون ما akali جون پافتو شنا rakata اکاجون ما بریم کوتو بادام خوشجان شدن او میگیم شه پناگو میریم دالشی بولشی همه دا برد بوری و همه دا پیشروی خونیم میرم akali جون می پارتیم وزیرم میبریم زنده و سربلند خانوار بشین شیرینات همه کسا خوش آمدین گلا دا او تار کدیم و کفون سر کدیم میگیم میریم دالشی اکادون نباشه akali جون وزوی دو کارتا چی میگه اکو بدلی خودش میگه ندبره اوز akali جون значит то загруз طرفتان تمام аккаунт یا аккаунт دیگه کسی یا аккаунт خود میگیره شیدن انا загруз که وچلی پارت مون аккаунт метод بیام هیچ کنه سکی رقم بگیرم نوربک номер 3 у тебя هست ما قطیما هم میفهمم نوربک брат вот номер 7 5 пустой номер 7 у тебя номер 5 сам заберу играем давай рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 11 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 21 рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 12 рақами 3 рақами 3 21 вараш не 300 рубли вара 300 рубли шерпаранго мерем далши больш меш ягон кас варадро боша марҳамат акой варадро ҳаст вара 300 рубли ку акаҷонои варадро боша марҳамат шерина акай шукурдӣ мегам ман шашма медурорум акай шухоз мезанам маро итқадно акай алиҷонҷон михали гап мезака пул набемона мекафунмуш характер ман михалям идо парти бозитан ебар проблем несакам акай шукурдинҷон хта 1100 рубл дига дуна берем ҳеч ка дига намедура чӣ акай таҷика акай шорух намедура акай таҷика акай шорух акай таҷика дра варда 200 дига парту шедар акай таҷика 200 парту шедар 100 дошти акай шорух агон рақам намедура шедар мера дони гавон калта кад мебарӣ نه تو فقط ساعت چهار بود ما بارن ساعت ساعت بعد 10 ها 10 11 ممکن دو 10 اگر بشه کالتا با اگر نشوی 10 11 حالا همون جواب تو اشو خونه چه پرو بتاکسیم اون شده ساعت نمیشه تو اون مالچیکو همین نه акали ҷои до ход метон ход пул болӣ зара хил фесал расму дурагани 7 нишон дод рақами 2 3 6 7 2 3 6 7 2 3 6 7 1 2 3 4 5 6 7 8 9
1020 кадом меза оша. Акай теҷакаҷон пул омада оғош дем. Акай шукудинҷон 1100 шуд. Хай кас мезан 1000 оша. Акай теҷака омада шеда. Рақами 7 нишон дада, рақами 2 шудем, рақами 2. 22. Рақами 3. 12. Рақами 6. 11. Рақами 7. 30. 7 оши чавака 100 рубле ки буд 7 Нурхон оши чавака. Мерем далши рақами 1 ҳамада бурд бори ба 30 гирд шадора. Оша брат Нурхон мерем далши ҳамада бурд бори ба ҳамада пешравӣ хоҳонем. Ау меге мерше параго гула дао сакадем. Кафон кафона сакадем. Ау меге мерем. Нурхон брати пафтор пас мас шалид мерем далши. Акай теҷаке пафтор шена. Акай теҷаке пафтор акай теҷаке. Мерем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. Акай теҷаке пафтор акай шорух 900 миллион. Акай теҷаке пафтори акай шорух акай теҷаке пафтори шерина. Акай теҷаке пафтор боша акай тамекунем. Акай шорух пафтор акаҷон 1 4. Як чор пафторе. Як чор. Мепартем акай теҷаке мепартем акай шорух мепартем пафтор боши. Набоша акой 1 4 5 озраҷа холияк. 1 4 5 марҳамат акой рақамгир акой ҷониса акай теҷаке хитам мепартем шерпаранҷон. Мерем далши болши меши. Мерем акой мепартем акай теҷаке мепартем биг чора. 5 акай аз ку акай али 5 чора бигирем буд. Акай али 5 чора бигирем буд. 300 пафтагӣ. Акай шорух нест рақами 2 пулаш неомадест ана пул партоф. Акай теҷаке 100 пафта омешем. Мерем 1 4 акай али 4 5 бигирем буд. Ду бозӣ кайса 1 4 5 1 4 300 пафтагӣ 1 4 бигирем та 1 4 5 бигирем омеши. Бигирем дакали 1 4 1 4 5. Обугӯй бигирем дакали 1 4 5 бигирем буд. омеши мен теҷаке хитам ошди. Рафт рақами 1 акай али 1 20 2 20 3 тринка 4 23 5 22 6 21 7 да. Рақами 3 оша рақами 4 ку акай теҷаке акай али 7 рақамот пафтора. Акай теҷаке акай али 7 рақамот пафтора шефаго. Мерем далши рақами 3 зад рақами 4 мегирем мерем далши. оша акай мегирем дила дао кардем кафон кафона сакадем. Дил барма аз замин агар гули нозанин дит вазафо мазмин акай али пас кардам мерем акай рақамот холи шуд. Пас брат. Гап мез акай теҷаке ҷо хушон шедан 6 акай ҷо хушон шетанаҷон. 6 3 12 о акай акрам добро пажаловат медонем рақам мегирем. Акай акрам созиш мекард. Акай шукуридинҷон рақами 6 рақами 3 акай 900 дошти 1300 дошта шена. Мерем далши. Рақами 7 акай номуши буд. Дайма нао сакадем Нурхон. Нурхон рақами 7. Мерем 900 дош 800. Анак 1 2 4 5 нао сакад. Хела кас акаҷон саломатио соз тинҷа хуб. 1 2 4 5 мегирем шерпаранго 1 2 4 5 мегирем. Мерем боза давом медиҳем. Зинда боша акой ма ҳама каса хушон шерпаранго.
میریم اکو 1 2 4 5 اکا دیگه 4 داره شینا سلامتی و زندگی و کار بورا مکک نده 1 2 4 5 1 2 4 5 میریم همه کسا خشون اکا جانم از زنده و سربلند و خانوباد بشین او میگیم شیر پلنگو گل دعا تا کدین کفون سر کدین گل برآمد از زمین عجب گل نوزنین دید که وزت ها از مین باز برآمد بر زمین میدونیم اکا جانم 1 2 4 5 مو خولی مرحمت اکا جانم 1 2 4 5 مو خولی او میگیم شیر پلنگو گل دعا تا کدین کفون سر کدین میدونیم اکو 1 2 4 5 میگیم بازی میکنین شیرینا زنده و سربلند خانواباد بشین او میگه میریم 1 2 4 5 1 2 4 5 کو اکو رقمگی مرحمت میکنیم همه کسا جمع شویم رقم میگیریم 1 2 4 5 ما خولیای شرینا او نبودیم او کردیم مجنون نبودیم 1 2 4 5 خولی هی لالا گوشوش کجلا 1 2 4 5 1 2 4 5 خولیای میریم اکا جانم 1 2 4 5 مو خوله شیر پلنگو آباد سربلند خانوباد بشین همه کسا خشمانین شیرینار گل دعا تا کدیم و کفون سر کدیم گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از بینای باز برآمد بر زمین میریم اکا جانم 1 2 4 5 میگیریم بازی میکنین شیرینار 1 2 4 5 مرحمت اکا رقمگیر مرحمت گل دعا تا کدیم کفون سر کدیم گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از بین باز برآمد بر زمین میریم دلشی گلشی میشی او کو اکا جانم میدونم شیرینار میدونم اکا جانم بازی میکنیم 1 2 4 5 مرحمت اکا جانم میدونم رقم میگیم ادین دوا چتی پیاده نه با توجیکی جمع کردیم ادام اکا ما گرم بارسی گه بزنیم ادین چتی پیاده میریم شیف اوی ما شیر پلنگو میدونیم شیفتی میگیم شیفتی میدونم اکو 1 2 4 5 1 2 4 5 مرحمت اکا جانوی ما 1 2 4 5 میدونیم رقم میگیریم بازی میکنیم شیرینار آباد و سربلند خانوباد بشین همه کسا خشمانین شیرینار گل دعا تا کدیم کفون سر کدیم گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از بین باز برآمد بر زمین 1 2 4 5 1 2 4 5 میدونیم شیرینار اکا رقمگی مرحمت شیر پلنگو میدونیم رقم میگیریم بس کنیتون بچویوش رقمگیری سر کنیتون من عصبی نکنیتون او میگیم گل دعا تر کدیم و کفون سر کدیم میریم اکا جانوی ما 1 2 4 5 1 2 4 5 مرحمت اکا میدونیم رقمو 1 2 4 5 میگیریم میریم دلشی بولشی میش او میگیم گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از بین باز برآمد بر زمین
میریم اکوی ما 1 2 4 5 میتونیم رقم بگیریم. مردو اکو رو مرحمت نکنیم رقم گیرو کو اکو بودن رقم گیره کوچیکه میشه شوینار. اکاجونو میدونیم رقم میگیریم. مرحمت شوینار اکو رقم گیر مرحمت رقم میگیریم. بچه ها جمع شوید نه شوید کشیم. میریم اکوی ما رقمو 1 2 4 5 خدا شوینار. رقمو 1 2 4 5 خدا زنده باشین اکاجونا زنده باشین. های اینا همه خودش تو اکاش کلی значит ты داداس ما 1500 دور شینال اکاش کلی جون 1500 دور پول تروی کنو بنویس میدم جبهه چخاله کنم اکاش کلی جون اکاش کلی چخاله کنیشا اکا دلار الکس اکا شما اکا جون هم رقمو خوله اکا دلار اکا دلار هم رقمو خوله سیکا فرگسی فعلا اکا دلار ده داخل زاین میش اینجا جو کتو چخشا کداینا اکاش کلی چخاله کنیش اینا پلیختا شما دکو هم کسا شما شی پلنگو زنده و سربلند خانواباد بشین همه دا بور بوری و همه دا پشکری خواه اکاش کلی نتای پولی ما را که تک تمام که این حاجی پلت میگذره حاجی پلت میگذره پوزینگارو ما برو مدینا کم آمدون شیطان گیردو آمدون خولی بدن عده خدا کم و خولیش خوازی صبر بکنیم میشه لگه سخن کن ولی میشه ساعت نا بگیم هفت فیلستای اینی بوزی های کم تر صبر میکنیم میشه اکای داده اکای داده بیا سلامتو چکار اما سوز اینه و خوب اوه خشام آمدن خشام آمدن اما کسا خشام آمدن میدوریم اکو رقم میگیریم شیرینار اکو رقمگی ملحمت میدوریم رقم میگیریم شیر پلنگو اکا جونو رقمگی مرحمت رقم میگیریم خشام آمده اکو مرحمت خشام آمده همه کسا زنده و سربلند خانواباد بشین او میگیم گل دعوا تر کردیم کفن کفن سر کردیم گل برمون عظمی عجب گلی نازنین اکای شدی سازی خوبه که سلامتی و سوز رقم خولی هست به پولش نیست چیه اکای شدی سلامتی و کار برو اینجا خوب ناست دک دیوی اکا بچه که دیو با تو
سالش اکه شده ساز و سلامت باشی. ساز و سلامت باشی اکه. دروی مکو اکو مرحمت رقم بگیریم. اکو مرحمت رقم بگیریم. خدا شکر که شدی جان سوز چینج الحمدلله گشتیم ایدم کار بار زندگی. خدا شکر میدونم اکو من میدونم رقم بگیرم شاید پلنگو این کار میدونم بسیم سپرده شکر اکو میدونم رقم شروع اکو رقمگیر مرحمت میدونیم رقم بگیریم. میدونیم اکا جونوی من میدونیم رقم بگیریم شاید پلنگو همه کفت شماده چو میدونم او بگیم بریم دارشی بولشی میشه همه در بوری و همه اشتاوی اکو کن مرحمت کنیم رقم گیر اکا داره همجا اکا داره بسون برو رازا دیدم خالی هی مثلا میشیم جا خیلی داشتی کارتا نکشیدم کارتا کشیدم هپ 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 چند شما کارتا نکشیدم بریم اکو مرحمت میکنیم رقم خالیه همه رقم خالیه پشتی او میگن شیرپلنگو همه رقم پشتی خالیه مرحمت میدونیم اکو رقم میگن شیرپلنگو اکو رقمگیر مرحمت شیرین رقم میگیریم همه کسا شما در کل ما بریم اکو دینا رقم میگیریم که کارتا کشیم که خیلی شه کارتا نکشن دست درست نموفی سیاه یا دست میپره رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم بیافید که کنیم سوزه این 21 او اکو میدون رقمو خوله مرحمت اکو رقمگیر شیرپلنگو پنجتا هم رقمو خوله اکای نورخون همجای نورخون اکای نورخون بود بریم نورخون برای چی известен или честь بذار او زنده باشه شیرپلنگو همه در بور بوده و همه در پیشتری شده او اکای نورخون تیزیز براد بود 21 رقم 7 20 رقم 1 دست خراز کنیم چند کشید کارتا نکشیدیم دیگه کارتا گپ نگه دست 21 ای بخدو رقم 2 اکو بدون رقمو خوله همه رقمو پشتی خوله شیرینان همه رقمو خوله رقم بگیریم بازی کدام میگیره شیرپلنگو ما با شما هم نمیفخیم ما دستگار کردیم بی برای دستگار کنی چند دستگار کردیم میدونم اکو همه رقمو خوله شیرپلنگو رقم میدونم بخواه که دلگی رقم دلگی برو بود میدونم اکو رقمگی همه رقمو خوله پشتی همه رقمو خوله میدونم اکو رقم میگیریم بازی میکنیم او بگیم میریم دلشی زنده و سربلند خانه آباد و شکرانه همه در بوری ای مردم گل بارو از زمین عجب گل زمین زید که وزد ها از بینه باز دارم بر زمین اکو رقمگیر مرحمت شیرینه او میگن شیرپلنگو زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد او میگیم گل دعا ترک کنی کفون کفونه سر کنیم گل در بالای ریزه اکو مرحمت میکنیم بدون رقم میگیم شیرپلنگو همه رقم خوره میدونیم شیرپلنگو رقم میگیریم
Akay boynu hafta giritay verin. Ne rakam akay boynu hafta giritay verin daveti bolşimiş. Au begim. Zinda و سربلند باشه. اکای boynucu çoğu şeyler sağlaması çıkar aka. Medir akor akangir medirin. Kor bolun zindagi خوبه که جمع سلامتی ها گفت کرسو کک نده aka. میریم اکا اکنیتون اکا کش شوکنا کن. حدی میدونیم اشتیم و دوم پس. آدمو دو ایمایدون مرحمه اکا میدونیم رقمگیر و رقم میگه شدینا. اکا رقمگیر میدونیم رقم میگیم. اکا رقمگیر میدونیم رقم میگه شدید حالا میریم اکا میدونیم رقم میگه شدید فلانگو. ها اتصال شما داریم زنده و سربلند خانواباد بشین تو در این خانه مبارک شنگه دارشی لبگه ایوه پیشتا بدون سری دیوالی پیشتا ای لبگه جبگه لبگه لو لبگه جبگه لبگه جبگه لبگه لو میریم اکوی ما هم اتصال شما شد پرنگو مخدیم را زنده و سربلند خانواباد بشین همه در بوری و همه دا پیشتای کامل این نارتون گل رزاد رزاد اکو مرحمه 1 2 3 4 6 5 خلیه 1 2 3 4 5 6 خلیه 7 موز تو برا یا که داره درگی تو گو دامو چش برام برا میدالش او بگه شد پرونگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگه بردوز آباد باشین کدوم آباد باشین میدونیم اکنون هم اصلا کنیم میدونیم رقم میگیریم tam makasa damşarı rakam vereyim Meren dalişi bolşi menşezinde sarbalandı خانوما دوشین میدونم اکو رقمگیر مرحمه شد پلنگو رقم میگیریم اکو هم رقم خولی یک کو کدونم بیان رقم گیریم کو چیگر میشوه چیگر میشوه میدونیم اکدونم رقمگیر مرحمه میدونیم اکدونم ما شد پلنگو میدونیم رقم میگیریم اکدونم ما هم اکدونم شما دینیم زنده و سربلند خانواباد تنسیحت باز تنسیحت اکای بویموجو همجای شیدن میدونیم اکدونم ما میدونیم رقم میگیریم اکای رقمگیر مرحمه شیرینار کو شیر پلنگو میدونیم شیرینار دل دعا تا کردیم که خونخون سا کردیم گل باران از زمین عجب گلی نازنین دید که آنها ادمین باز باران از زمین زنده و سربلند خانواباد بشین او بگیم درشی هر کی ما رو یاد کرد ما هم اقلیت رو یاد کنیم هیلالا اوه هیلالا در آخر ایلالا هیچ شکل در جانجا دیخت اگر بمونیم دود نمیشده بریم دلشی درا بگیر میسا که در جانو همجور نباش خیلی درا میتون نباش میکنیم ای شوا کام ترک صبر کنیم ای شوا
صبر کنه میشود صبر کنه میشود صبر کنه میشود صبر کنه میشود تمام شد دو داخل میشن که داخل شده یکم کاسه نمیتونم که داریم دو ay خدت aşağı hihi ödemeyelim. Arkadaşlar marhamat ekşi falan rakam gir yak şarjse çol pan kola. Marhamat akor rakam gir yak şarjse çol pan kola. Şöyle rayon katmışım marhamat ekşi falan gir yak şarjse çol pan kola. Au megeşte falan gir ko akor rakam gir. Medro şöyle nar medro akor rakam gir. Özel krembit şmeklin canan şmeklin duktara çıkar şmeklin duktara. Eli tak şmeklin duktara çak şmeklin duktara çak şmeklin duktara. Canona bahor şudas tu kay da periyediş eli yediş eli prediş yediş Canona bahar şudas tu kay miyay Canona bahar saat çandı işkaliyiz saat haf alek şimdi bunu saat belirttim بدون مکان همه یک شش سه چهار پنج خله شناد و کجا یک شش سه چهار پنج خله شیرین مرحمه بدون یک شش سه چهار پنج مو خوری یک کوه کانگی بدون شیرین بدون یک شش سه چهار پنج مو خوری یک او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز آمد بر زمین میدونیم و کجا یک شش سه چهار پنج مو خوری او میگیم کجا میدونیم شیرپلنگو مرحمت میکنیم اکو مرحمت هم مرحمتوی مرحمت اکوی ما مرحمت میدونیم اکجونوی ما شیرپلنگو او میگیم او گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز آمد بر زمین میدونیم اکجونوی من
میریم مکان دون رقم میگیم شیر پلنگو و هم مدت بور دوری هم مدت پیش روی اینجا چهار جو چی؟ جو آخیر جو آخیر اکا جو آخیر شو اکا جو آخیر اکا جو آخیر شو اکا علیک سلام اکا جون ما علیک سلام شینا علیک سلام رقم خلی 16354 اکا مرما 16354 خلی 16354 میدونیم شیری و اینا میدونیم اکا جون ما رقم میگیریم او بگیم خوش آمده اکا جون هم اکا خوش آمدین سینده و سربلند و خوناباد بشونین میریم اکا مرحمت رقم میگیریم میریم او میگیم شیر پرنگو همه در بور دوری و همه در پیشروی خواهانیم او میگیم گلا دعوا تا کرده کفون کفون سر کرده میگیم میریم دالش زنده باشین شیر پرنگو زنده باشین هر کی ما را یاد کرد اکا رقم گیری است کتانی بود مرحمت اکا 1-7-1-6-5 چکره میریم اکا زنده و سربلند و خانوادگی باشین همه کسا شما اکا یک لایکی میزنیم باز یک لایکی میزنیم باز یک لایکی میزنیم باز یک لایکی میزنیم باز یک او بگیم شیر پرنگو همه در بور دوری و همه در پیشروی خواهانیم اکا جان ما زنده و سربلند باشین میدونیم اکا همه کسا شما دیم او بگیم او شما در اکا همه کسا شما دیم
میدونم اکو مرحمت اکو رقمگیر صحبت یاره کی مدارمه میدونم اکا جونم میدونم او میگم میریم دلش میگم میریم اکو خوش آمده اکا جونم هم اکا خوش آمدین سینده و سربلند باشین او میگم میدونم اکا جونم ما میدونیم زنده و سربلند خانه آباد نوشین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعها از بین دید که وضعها از بین باز آمد بر زمین دید که وضعها از بین باز آمد بر زمین میریم اکا جونوی ما میدورویم اکا رقمگیر میدورویم شروع نر او میگیم کو اکا رقمگیر باشم مرحمت اکا رقمگیر میدونم اکا هیچ کنیز که افری اکشتان دا کرای